سلام أحوات. بعد مزاخم بزتن عبارة عن نقحات كلكم زعبكم زناسكم بصبوت عنا تلون لا تمنه لومي حاونا بروفيسور جرماي نقاش هم قناة رتيب له حاونا جرماي نقاش بعد مزاخنا بزتن عبارة عن نقحات زتن عبارة عن نقحات كلتنا إرتراويان نحور الراد عن خلونا هجرنا إرترا بلغنا حقي تم حدر قسقاسي نايفتحن ديمقراسي نخلوا نحبر الراد أهالينا كنقعز بأنتي عرب نركب جزاينا ما نقاش قرماي زمكير. غسل دحان. أوكي قرم لوبي حاونا بروفيسور قرماي نقاش هاجر كم حساب كون الناس تنزل أرست عزو نسانا يهين مهن بحال مثيلو قرب بزعبان أي حاونا قرماي نقاش منيو نزبل منالبات كلهم كاتفت وقب جن نمقلات زعكل دكتور ግርማይ ነጋሽ ኣብ ኣስመራ ተወሊዱ ዝዓበየን ኣብ ኣስመራ ዝተማሃረን ኮይኑ ናይ ኣፍሪቃ ስነ ፅሑፍን ድሕሪ መግዛእቲ መፅናዕትን ዳይሬክተር ናይ ኣፍሪቃዊ መፅናዕቲ ፕሮግራም ኣብ ዩኒቨርሲቲ ኦሃዮ ቀፅል ግርማይ ወላ قسل ود دحان. ራሺ ግርም ዶክተር ግርማይ ካብ 2001 ክሳብ 2005 ኣብ ዩኒቨርሲቲ ኣስመራ መስራትን ኣቦ መንበርን ክፍሊ ኤርትራዊ ቋንቋታት ስነ ፅሑፍ እዩ ፕሮፌሰር ግርማይ ናይ ምርምር ድሌታቱ ኣብ ዘመናዊ ኣፍሪቃዊ ስነ ፅሑፍ ካብ ቅርሚ ኣፍሪቃን ደቡብ ኣፍሪቃን ኮይኑ ነቐፌታዊ ክለሳ ሓሳብ ወይ ከዓ ክሪቲካል ቲዮሪ ትርጓሜ ትራንስሌሽን ከምኡውን ኣፋዊ ትውፊትን ስነ ፅሑፍን ኦራል ትራዲሽን ሊትሬቸር ኣብ ናይ ደቀባት ወይ ኢንዲጂነስ ኣፍሪቃዊ ቋንቋታት የጠቃልል ኣብ ታሪክ ስነ ፅሑፍ ኤርትራ እቲ ነፃነት ናይ ፀሓፍን ከምኡውን ኣብ መስቀላዊ መንገዲ ማለት ናይ ድሕሪ መግዛእትን ዓለማውን ኣናብባ ኣብ ኣፍሪቃዊ ስነ ፅሑፍን ስእላዊ ስነ ጥበብን ዝሓወሰ 7 መፅሓፍቲ ፅሒፉን ኣርቲዑን ከምኡውን ናይ ገብረየሱስ ሃይሉ እቲ እስክርና ኦር ደ ኮንስክሪፕት እትብል ልብ ወለድ መፅሓፍ ተርጓሚ እዩ እዛ መፅሓፍ ካብተን ቀዳሞት ድሕረ መግዛእታዊ ልብ ወለዳት ብኣፍሪቃዊ መበቆል ወይ ኢንዲጂነስ ቋንቋ ዝተፃሕፋ ሓንቲ እያ ናይ ፕሮፌሰር ግርማይ ፅሑፋትን ድርስታቱን ኣብ መፅሄታት ከም በዓል ኤምኤልኤ ማሕበር ዘመናዊ ቋንቋታት መፅናዕታዊ ስነ ፅሑፍ ኣፍሪቃ ኣብ ታሪክ ህይወትን ኢምቦዞ ማለት ናይ ዙሉ ቃል ኮይኑ ኣብ ደቡብ ኣፍሪቃ ናይ ፖሊሲ ምምያድ መድረክ እትርከብ ዝተራእየ እዩ ኣባል ናይ ሳይንስ ኣፍሪቃዊ ኣካዳሚ ኣፍሪካን ኣካዳሚ ኦፍ ሳይንስ ኮይኑ ካብ ሃገራዊ ውህብቶ ንሰብኣውነት ናሽናል ኢንዶውመንት ፎር ሂውማኒቲስ ካብ ስተሌኖቦስ ኢንስቲትዩት ናይ ምዕቡል መፅናዕቲ ወይ ከዓ ስተሌኖቦስ ኢንስቲትዩት ኦፍ ኣድቫንስድ ስታዲ ግብረ ሓባርነት ፌሎውሺፕ ዝረኸበ እዩ ፕሮፌሰር ግርማይ መስራቲ ፕሬዚደንት ፔን ኤርትራ እዩ ከምኡውን ፕሬዚደንት ማሕበር ስነ ፅሑፍ ኣፍሪካን ሊትሬቸር ኣሶሲዬሽን ኮይኑ ካብ 2020 ክሳብ 2021 ኣገልጊሉ ኣብዚ እዋን እዚ ኣብ ስርዓታት ኣፍሪቃዊ ፍልጠትን ዝምድንኡ ንዘመናዊ ኣፍሪቃዊ ምሕደራን ዘላቂ ማሕበራዊ ግስጋሴን ዘተኮረ መፅናዕቲ ፕሮጀክት ኣብ ምስራሕ ይርከብ እንኳዕ ደሓን መፅኻ ፕሮፌሰር ግርማይ يغني ግርማይ ዘምኬል اوكي اوكي غني لنا. باي. سيداتي سادتي اينما كنتم، مساء الخير. احييكم وارحب بضيفي البروفيسور جرماي نقاش. طبعا، اولا ان اعطي نبذه عن الغرفه. غرفه الحوار الواعي المشترك هي غرفه يعني
تعمل لكي توجد أو لكي يكون لدى الإريتريين وعي مشترك، وهذا الوعي يساعد أو هدفه هو لبناء دولة تحكم بالقانون، أي دولة القانون. وللوصول إلى هذا العمل دائما في كل يوم الجمعة، سواء كانت عن طريق ضيوف إريتريين يتناولوا مواضيع أو أجانب أيضا مواضيع ذو صلة، دائما نكون حاضرين في هذه الغرفة كما هو معلوم لدى الكل. اليوم لدينا ضيف عزيز، لو هو البروفيسور جرماي نجاش. أنا سوف أبدأ لأنه الإريتريين هم متواضعين جدا، لا يذكروا أن أكبر عمل قاموا به في حياتهم ألا وهو كان الوقوف من أجل القضية الإريترية وإعطاء أرواحهم من أجل هذه القضية. أيضا البروفيسور جرماي نجاش في رعيان شبابه كان جزء من هذا العمل، وانضم إلى صفوف جبهة التحرير الإريترية، وعمل كرئيس مدرسة الكادر، وأيضا مدرس في مدرسة الكادر. هذه طبعا بالنسبة لكل الأشياء اللي ذكرت تكون في المقدمة، لأنه الأستاذ البروفيسور وأصحابه الذي سبقونا والموجودين يعني دائما هم يعني متوادعين أن يذكروا قضية أنه هم كانوا منادلين، ويعني وهذا التوادع أتمنى أن لا يكون عادة، ومن ثم أن لا يكون يعني بالنسبة للإريتريين أن لا يكون ثقافة. فبالتالي هذا هو البروفيسور جرماي نجاش قبل أن يصبح بروفيسور. ولكن نبذة صغيرة عن البروفيسور جرماي نجاش. طبعا كما ذكر هو ولد في أسمرة وترعرع في أسمرة. بعد يعني أن كان في الميدان، وبعد ذلك بعد أن حصل ما حصل للساحة الإريترية، اتجه جرماي نجاش إلى الدول الأوروبية وحصل على الدكتوراه. والآن الأستاذ جرماي نجاش يعمل أستاذ الأدب الأفريقي والدراسات ما بعد الاستعمار، ويعمل أيضا كمدير لبرنامج الدراسات الأفريقية في جامعة أوهايو بالولايات المتحدة. الأستاذ البروفيسور جرماي نجاش أسس وترأس قسم اللغات والأدب الإريتري في جامعة أسمرة من 2001 إلى 2005. وأيضا اهتماماته تشمل هي بحثية، طبعا البحث في الأدب العصري الأفريقي من القرن الأفريقي إلى جنوب أفريقيا، أيضا النظرية النقدية والترجمة، وكذلك الأدب الشفهي التقليدي للغات الأفريقية الأصيلة. له 7 مؤلفات حتى الآن، منها تاريخ أدب تيغرينيا في إريتريا، أيضا حرية الكاتب على مفترق الطريق، قراءات ما بعد الاستعمار، والعولمة في الأدب الأفريقي والفن البصري. أيضا قام بترجمة رواية هايلي جبريسوس المجند، من أوائل الروايات الذي كتبوا باللغة الأفريقية الأصلية. له نشرات ومقالات في مجلات عالمية كثيرة، مثل مجلة MLA والبحث في الأدب الأفريقي، السيرة الذاتية، وأيضا في إبزو. وهو أيضا عضو الأكاديمية الأفريقية للعلوم. حصل على الزمالة من الوقوف الوطني للعلوم الإنسانية من معهد ستيلبوش للدراسات النقدية. وأيضا هو رئيس مؤسس لاتحاد كتاب إريتريا، وعمل رئيسا لجمعية الأدب الأفريقي منذ عام 1020 حتى عام 1021، والآن يعمل في مشروع بحثي عن نظام المعرفة الأفريقية وعلاقته بالحكم الأفريقي المعاصر والتطور الاجتماعي المستدام.
أي اليوم سوف يكون معنا وسوف يتحدث في موضوع حيوي يهمنا كثيرا. وكيف لا يهمنا، لأنه هو يتكلم عن على الأمة المتخيلة والواقع. أي الأمة كمجتمع متخيل وواقع. هذا هو العنوان. بعد ذلك أيضا أشكر لوجوده معنا وإعطائنا من وقته الثمين البروفيسور جرماي نقاش، وأعطي المجال لإدارة الأمسية للأستاذ عقباي في الساعات. تفضل. أنا اللي حقول ماي عم سبوق كرمينا بروفيسور جرماي زجزا محب نزوم أما حضرت نايز جزا مسجانا خهباب كندي زوم جزا خيني نايب حق تصعد زجبرو بفلاي صالح أبو ناصر صالح أبو ناصر كبرت هابكا خمجم مريحك ساب حجي الناس جزا بقلبتك يكون بجنزب كان نام حضر كتفيت نحكا كمون أمينو جابر كبرت هابكم الوت أما حضرت نايز جزا بعابيو ግርማይ ዘሚካኤል ልዕል ኩሉ ብናይ ዓረብ ትርጎማ ክእለት ናይ ኩሉ ቋንቋ ፍልጠት ብምህላው ከመይ ዝገዝእ ዓብይ ሃብቲ እዩ። ዶክተር ነቢል እብራሂም፣ ሳልም እድሪስ፣ መዓሾ ሰሎሞን ኣነ ኢና መሓዳርቲ ዘለና። ግን ብዘይ ዝገዛ እዚ ከዓ ክህብትም ስለዘይክእል ኩሉ ግዜ ተሳተፍትና ሶምን ሶምን መፂኹም ነዚ ገዛ ተህብትምዎ ብስነ ሓሳብ ይኹን ብኩሉ ፍልጠት ገዛና ነቲ ኤርትራዊ ዝመስል ኣቃውማ ስለ ዘለና ኩሉ ግዜ ሕቡናት ኢና ይቀኒየልና ማይ أيضا أود قبل أن أعطي الميكروفون للبروفيسور جرماي نقاش أود يعني هو من دواعي سروري أن أقدم شكري وتقديري للقائمين على هذه الغرفة، وعلى رأسهم الأستاذ أبو ناصر، وأيضا أمين، والدكتور نبيل، وأيضا الأستاذ عقباي أعتقد نسى نفسه، وأيضا الأستاذ عقباي، وأيضا الأخ المترجم إدريس. إدريس أيوة، ومعاش سلامون. مع الشيخ سلمون. وعلاوة على كل هذه الشخصيات القائمة على هذا العمل، أيضا أشكر حضوركم أنتم، لأنه لولا حضوركم أنتم وموجودين معنا في هذه الغرفة لما تقدمنا إلى الأمام والقيام بما نقوم به. لأنه يعني وجودكم معنا هو الحافز الكبير الذي دفع هذه الغرفة أن تقوم بعمل ما في كل يوم الجمعة من كل أسبوع تقريبا لأكثر من 4 سنة. فهذا هو دعمكم ووجودكم معنا هو الذي جعلنا نتقدم بثبات وبقوة. فبالتالي الشكر أيضا موصول لكل المتابعين أيضا على منصات التواصل الاجتماعي الأخرى. تفضل أستاذ عقباي. بو هجيب زي مدنواي بروفيسور كرمان نقاش مدرخ نقوبي. تفضل يا كرمان نقاش. أوكي أستاذ البروفيسور قرباي نقاش، أيضا دلوقتي الشاشة كلها لك، وتفضل أمرح وأسرح في هذه الشاشة كما تشاء. شكرا. أغني اللي بزي ما تحقيس له ناتي أكاولا ناتي عدمي بقدام النت ناتي حجر تبلو تصنعهم كل خبرات زقبأنن زي قبأنن مالتيو بلب خمس قندلي قدم حجي زي رغبكم سباتون حج مالتي عقباي
رئي له ودس مرم كاتنا غيبنا نيرنا قال ودأته له مع الشوك أقرب على هذا جزينا على لينا إبراهيم قدم ألمسيم كلهم من لما قدفوا برهانه اتدا هاي مقبار نخينا يمن كوينو سلاز خبراتي هذا اللي يغني اللي كبر دلي كي رسع هو آخر السعونا يكلن ناي أبو ناصر عدمي قومون قرماي زي ميكيل جوان فليت الله مالتي فلا تكون يرانا عواي ناي معشرتهم كلهم أولاد نتزقوركم عدم أبز ركب حسواتي كقرب ككافل مالتيو باللب خمس جندلي اتي حقوس اتي سمع عن زلو مالتيو مو كمزي ولا فيرتشوال تخنا بإنترنت تخنس كمزي أمونغهم مركب عبي نجارينا عاي مغنياتو إزي إناتي كوميونيتي قال لي هم مهارتي قال لي بزعمة بعبمة عبيتي بعبي غاء بصوتي مقالستي كساب حجي مالتيو سلازقونكم بلبي كمسجن دلي إزي ناي زيتي كترقم لي ولا خمينا خنكيت هو ترجمني هراي دحان مغكب أبزيها نزياز بالكام مخن ترجم لهم وندا ترجم كيدينا أب معرفة زجبر كالو بوتا وين أنا وين كابزي أسكت برت عني على الزي أي تخيد أبزي أتطوب للي أنت داعي الأكاونت أو كتب للي خا طبعا الأستاذ البروفيسور جزماي نقاش يشكر الغرفة على إتاحة له الفرصة للقاء بالحادنة التي ينتمي إليها بيقول أن هي هذه حادنتي التقيت بقدم وبمنقستآب وببرهانة وبعقباي وبالآخرين أيضا تعرفت على أن هذه الغرفة أيضا عقباي ومعش هم من ضمن الأناس القائمين عليها ولكن الشيء الكبير التي أعطيتوني اليوم هو أنه أصبحت أو كنت حلقة وصل بيني وبين الحادنة أو الدائرة الكبيرة التي أنا أنتمي أصلا إليها فبالتالي وإن كان هذه هي طبعا لقاء عبر فردي عبر الإنترنت ولكن أحسبه أنه لقاء وجها لوجه أنه بعد كل هذه الفترة سماع الصوت ورؤية الصورة كانت بالنسبة لي كبيرة وأنتم تشكروا على ذلك وزي بحق زي أبزي ناي حوار مالتي زي عبي بروجكت يو ناي ديالوج سلازغوني ناي ببهال سلازغوني قدم حجون تسادفين قدمي قلت شحن بزمسلني أب قلت شحن أسران حدن شعقاء جانواري إنيرو قال أسر شدشتري قال إنير مثلا ولا أسران سلستن جانواري إنير مثلا قلت شحن أسران حدن أجاك آتم ليس له مالتي سلازي خمزي نقولت لنا بس برنامج تقينو دهر أربعة حمد قلت شحن أسران شعتن ويابزي وياب عدنا كم زغن الرغب تسفى قبر أنا قبل يعني هذه هي للمرة الثانية أنا أحضر إلى غرفة الزوم والتقي بالإخوة الأريتريين في 2001 وبالضبط كان أعتقد في مثل هذه الشهر في يناير كنت قدمت ورقة في غرفة أيضا أنا أتذكر كانت في غرفة أخرى كانت يعني أخت لهذه الغرفة هي الوقت لم تعمل هذه الغرفة للأسف ولكن كان قدم ورقة أيضا وبتذكر أنا هذه اليوم فبيقول طبعا اليوم بعد 4 سنة أيضا للمرة الثانية التقي بكم فبالتالي أيضا بعد ذلك أيضا حيكون إذا كان هو كل 4 سنة أصبحت اللقاء ممكن حتى تكون اللقاء الثانية لا سمح الله أنه حتكون في 2029 ولكن أيضا أتمنى هذه اللقاء أن تكون في ربوع الوطن وحجي بزعوا نابتي قم نجر نابت وانا نجر كناتو اتي أرستيه بير اللغو هاجر كم حسابن كون النتن مالتيو
እቲ ክሓስቦ ከለኹ ክንታይ እዩ ነይሩ ኣብቲ ሊቃውንቲ ተመራመርቲ መፅናዕቲ ዝገበርሉ ኣብኡ ተመርኩሰ ኣሓስብ ስለ ዝነበርኩ ብዛዕባ እቲ ሃገር ዝበሃል ኣምር ወይ ኖሽን እቲ ኣነ ናብ ብእንግሊዝኛ ተርጊመ ሰዲድየ ዝነበርኩ ናብ ሕዋር ማለት እዩ ናብዝም ኮሚቴ the nation as an imagined community and reality ይድብል ነይሩ ቁሩብ ክዛረበ ግርማይ ድሓራ ሓፂርካ ዋላ ተትርጉሞ ሕጂ እቲ ቀንዲ ከም ሓሳብን ከም ክውንነትን እንታይ እዩ እቲ ሃገር ወይ ከዓ ኔሽን ድብል ከም ሓሳብ ወይ ከዓ ፍክሪ ወይ ከምኡዳ መሰለ ኢማጂኔሽን እዩ ናብ መጀመርታ ከምኡ ኮይኑ ከዓ ታሪካዊ ምዕባለ ናቱ ኣለዎ ከመይ መፅእ ድሓር ክንዛረብ ኢና ኣስፊሕና ግን ብመሰረቱ እቲ ሃገር ከም ሓሳብ ከልዕሎ ዘለኹ ምክንያት እቲ ሃገር ዝብልሲ ኩሉ ግዜ ከም ዘይነበረ ከምዚ ሓድሽ ምህዞ ወይ ከዓ ምዕባለ ኮይኑ ኣብ 1819 ክፍለ ዘመን ዝመፀ ነገር ተርእዮ ምኳኑ ሃገር ክህነፅ ከዓ ብዝተወሰነ መስርሕ ከም ዝሓልፍ ፀቢቐ ክዛረበ ድሓረ ኣጥቢቐ ማለት እዩ ሃገር ትምኒት ከም ዝኾነ ሃገር ሕልሚ ከም ዝኾነ ሃገር ድልየት ከም ዝኾነ ሃገር ዊንታ ከም ዝኾነ ብሓፂሩ ሃገር ናይ መጀመርታ ብቐንዱ ሓሳብ ስለ ዝኾነ ካብ ሓሳባት ናይ ደቂ ሰባት ክኸይድ ከም ዘይክእል ንዕኡ ኤምፋሳይዝ ንምግባር ወይ ከዓ ንምስማሩ እዩ ብድሕሪኡ እቲ ሪያሊቲ ድብል ከዓ እንታይ እዩ ከም ግህዶውን ክትብሎ ትኽእል ኢኻ ብትግርኛ ግን ግህዶውን ካልእ ነገራት ከምፅእ ስለ ዝኽእል ክውንነት ኢለ ኣለኹ ኣብቲ ትርጉም ኩሉ ግዜ ሽግር ኣሎ ስለዚ ሓደ እቲ ሓሳብ ዝነበረሲ ሃገር ከም ሓሳብ ዝነበረስ ዳሓር ግህዶ ምስኮነ ተግባር ምስኮነ ክውንነት ምስኮነ ብፍላይ ብጭቡጥ ክንዛረብ ተኮይና ከዓ 1991 ኤርትራ ብተግባር ግሁድ ሃገር ምኳኑን ኣብ መንጎኡ ዘሎ ዝምድናታትን ንዕኡ ንምፍላይ ዝኣክል እዩ اوكي جرماي أنا طبعا اليوم سوف أتحدث الأمة كمجتمع متخيل وواقع لأنه هذا أود أن أولا أن أتناول هذا الموضوع من الجهة التي تتناولها علماء العلوم السياسية وهذه طبعا حسب علماء العلوم السياسية أن الوطن هي ظاهرة حديثة لم تكن موجودة من قبل أيضا يعني لا توجد هناك وطن إذا رجعنا أكثر من القرن الثامن عشر الأمة أقصد الأمة لأنه هذه بعدين ممكن سوف نتحدث فيها مع الأستاذ قرماي نقاش في مع البروفيسور لأنه هو بيقول إنه هجر أو الوطن ولكن أنا برضو بالعربي هي الأمة طبعا فالأمة هي فكرة حديثة لم تكن موجودة منذ قبل القرن الثامن عشر والتاسع عشر هذه أولا كانت فكر وظاهر يعني وحلم ورغبة قبل أن تكون واقع فبالتالي هنا يجب أن نعرف أنه الأمة كمجتمع متخيل هي ظاهرة حديثة كون هي واقع انه تسبقها الفقره الحلم والفكره والرغبه لان تكون هذا المتخيل ان يكون واقع فانا حابدا من هذه الزاويه ونتقدم الى الامام لنرى كيف تكونت الأمة وحجي غمزي قرمايون تقصد أنيحو الأمة دي خبهال ويكا الوطن دي خبهال زيتات أكراخرن دي حدا نقرقن كم بحفشقو كنذكرو زلنا دبر حجوين من البات مزار وخون زغل مالتي غمزي أنا حوار خون زغل مالتي بز بروغرام تحسبولو تقوليهم حدا نقر كنذكرو دلنا انت أيو
ቋንቋታት ኩሉ ግዜ ሕዋር ኣለዎን ዳያሎግ ይድኸይድ ኣብ መንጎ ቋንቋታት ዳያሎግ ኣሎ እዚ እንታይ ክብል ደልየ ካብ ሓደ ቋንቋ ናብ ሓደ ቋንቋ ክትርጉም ከለኻ ሓደ ብሓደ ከምዚ ዋን ቱ ዋን ስታይል ዝበሃል ኮረስፖንደንስ ዝበሃል ነገር የለን ከምኡ ኮይኑ ከምዚ ግንፂ ዝኾነ ነገር እዩ እንታይ እዩ እቲ ሓሳብ ኢኻ ትትርጉም እቲ ኢኩቫለንስ ዝበሃል ነገር ኣሎ ማለት እዩ ሓደ እዚ እዩ ካልኣይ ክንዝክሮ ዘለና ከዓ ቁሩብ ክስታይ ማለት እዩ እዚ ፍሌክሲብል መታን ክንከውን ይልአ ዝዝክሮ ዘለኹ ቋንቋ እንግሊዝ 1,000,000 ዝኸውን ቋንቋታት ኣለዎ ናይ ፖለቲካ ናይ ታሪክ ናይ ኣካዴምያ ናይ ኢንተሌክቹዋል ስራሓት ናይ ፍልስፍና ኩሉ ዚታት ኣለዎ 1,000,000 ዝኸውን ቃላት ኣለዎ ቋንቋ ትግርኛ ብዝመስለና ኣነ ትርኢ ተጋጊ ካብ 80,000 ይበዝሕን እዩ እዚ ከማ ናብ ዝሓለፈ 30 ዓመት ገለ ዝመፀ ነገር እዩ ሕጂ ዋላ እቲ መብዛሕትኡ እቲ ሰብ ክስታይ ክብል ደልዩ ሕጂ ኦብጀክቲቭ ተልካ ገለስ ወድዓዊ ንብል ሕጂ ሕብረተሰብና ከዓ ወድዓዊ እንታይ ማለትካ እዩ ሳብጀክቲቭ ትብል በዓል ቤታዊ ገለ ክትብል ከለካ እንታይ ማለትካ እዩ እቲ ናይ ምትርጓም ነገር ኩሉ ግዜ ክስታይ እዩ ማለት እዩ ኣብኡ ፍሌክሲብል ክኸውን ኣድላይ እዩ ሕጂ እቲ ናይ ቋንቋ ዓረብ ኣነ ኣይመልኮን እየ ከምዚ ናይ ሱዳን ከመይ ኣለኹም ገለ ዓይነት ይድለኒ ስለዚ ኣብኡ ኣቲ ይክእልን ግርማይ ሓላፍነት ወሲዱ ዘሎ ግን እቲ ኣብ መንጎ እቲ ስቴት ተባሂሉ ዘሎን ኣብ መንጎ እቲ ኔሽን ተባሂሉ ዘሎ ድበልኮ ኣነን ቁሩብ ፍልልይ ስለ ዘሎ ኣብኡ ቁሩብ መብሪ ክህብ እየ ሓደ ሓደ ነገራት ማለት ሓፂሩ ኣብ መንጎ እቲ ኔሽን ዝበሃል ስታይ ኣምርን ኣብ መንጎ እቲ ስቴት ዝብል ኣምርን ፍልልይ ኣሎ እሱ እንታይ እዩ እቲ ብዛዕባ ኔሽን ክትሓስብ ከለካ እቲ ኣተሓሳስባኻ እቲ ኮግኒቲቭ ስታይ ማለት እቲ ፕሮሰስ ዝመፅእ ኩሉ ግዜ ብዛዕባ ህዝቢ ኢኻ ትሓስብ ዘለካ ባህላዊ ክስታይ ባህላዊ ካተጎሪ እዩ ካልቸራል ዩኒት ኩሎም ተመራመርቲ እዚ ብፍልላይ ዝገብሩ እዮም ማለት እዩ ድሓር ቁሩብ ገልነር ኣንደርሰን ሽሚት ገለት ስማተልዩ ክጥቀስ ከኣል ግን እቲ መፅናዕቲ እሱ እዩ ሓደ ኩሉ ግዜ ኢትስ ፖለቲካል ዩኒት ብባህል ብዛዕባ ህዝቢ ኢኻ ትሓስብ ዘለካ ህዝቢ እዩ ሃገር እቲ ስቴት ዝበሃል ግን ኢትስ ፖለቲካል ዩኒት ናይ ቢሮክራሲ ነገር እዩ ናይ ምሕዳር ነገር እዩ ሕጂ ኣብ መንጎ እቲ ስቴት ዝብል ቃልን ኣምርን ኣብ መንጎ እቲ ኔሽን ወይ ከዓ ሃገር ድብሎ ዘለኹ ኣነ ኣብ መንጎኡ ኦፍኮርስ ኣይፈላለን እዩ ግን ሓደ ነገር ከም መብሪ ክንወስደ ዘለና እንታይ እዩ ኣብዚ ሓደ ስታቲስቲክስ ክበክዐ ቀሲለ ሕጂ ኣብ ዓለም ገለ 3,000 ዝኸውን ኔሽን ክኸውን ዝኽእል ወይ ከዓ ኤትኒክ ግሩፕ ኣሎ ዋላ ናሽናል ግሩፕ ኣሎ ገዳሲ ይኮነን እዚ ናይ አንትሮፖሎጂ ዘፅንዖ ነገር እዩ ሕጂ ብዙ ግዜ ክስታይ የብልናን ግዜ የብልናን ክንከራኸረሉ ግን 3,000 ዝኾኑ ጉጅለታት ኣለዉ ብመትከልሲ ሃገራት ክኾኑ ዝኽእሉ ኔሽንስ ክኾኑ ዝኽእሉ ኣብ ዓለም ግን እንታይ እንድሕር ሓሲብካዮ ተን ሃገራት ዘለዋ ሕቡራት መንግስታት ገለ ተመዝጊበን 193 እየን ስለዚ እተን ኣብ ዓለም ዘለዋ ሃገራት ክንዝክሮ ዘለና እንታይ እዩ 193 ሃገራት እዚኣተን ማልቲናሽናል ስቴትስ እዮም ወይ ከዓ ማልቲ ኤትኒክ ንበሎ ስቴትስ እዮም እተን ኔሽን ስቴት ድበሃላ ግን እቲ ሃገርን እቲ ስቴት ድብሎ ዘለኹ ሃገርን እቲ ኔሽንን ሓደ ዝመፀሉ ድሕሪ ኮይኑ ክኸውን ኮይኑ ግን እቲ ኔሽን ወይ ከዓ እቲ ኤትኒክ ግሩፕ ሆሞጂነስ ክኸውን ኣለዎ ሓደ ክኸውን ኣለዎ ብዙሕ ኣይኮነን ገለ 20 ሃገራት እየን ሕልፍ ኢልፍ ኢለ ክጠቕሰን እየ ዳሓር እውን ከዘክረካ ክእል እየ ከም በዓል ጃፓን ፊንላንድ ፖላንድ ወዘተ ወዘተ ኣብ ኣፍሪቃ ግን ሶማልያ እታ ሓንቲ ኔሽን ስቴት ክትብላ ትኽእል ምስ ትኽእሉ ሽግራ ካልእ ብዙሕ ነገር የለን ማለት እዩ ግብፂ ከዓ ውሎ ሌሶቶ እውን ይጥቀስ እዩ ኣልጀርያ ከምኡ ሩዋንዳ እውን እሱ እውን ስታይ ኣከራኻሪ ጉዳይ ክኸውን ይኽእል እዩ ግን እተን ኔሽን ስቴት ዝበሃላ ብዘይ መጠን ውሕዳት እየን እቲ ካልእ ግን መብዛሕተን ማለት እዩ መብዛሕተን ምናልባት 80 ካብ 100 ይኸውን ተን ሃገራት እዚኣተን ማልቲ ኤትኒክ ወይ ከዓ ማልቲናሽናል ስቴትስ እየን ዝበሃላ ሓንቲ ክውስኸልካ እየ መታን ኩሉ ሓፂርካ ክትርጉሞ ግዜ መታን ከኣኽለና እዚ ስቴትለስ ኔሽንስ ዝበሃላ እውን ኣለዋ ኦኬ እዚ ስቴትለስ ኔሽንስ ክጠቕስየ እቲ መፅሓፍ እቲ ምንጭ ማለት እዩ ከተንብቦ ትኽእሉ ኢኹም ባዕልካትኩም ኣብዚ ለኤኮስ ኢን ናሲዮን ሰንዝኤታ ወይ ከዓ ስኮትላንድ ኔሽን ዊዝኣውት ስቴት ዝብል መፅሓፍ ዝፀሓፈሉ ሓደ ምሁር ፈረንሳዊ ጃክ ልሩዚ ዝበሃል እሱ እቲ ሓሳብ ኣምፂዎ ኣሎ እዚ ስቴትለስ ኔሽን ዝበሃል ማለት እዩ ኔሽን ኮንካ ሃገር ኮንካስ ስቴት ዘይክህልወካ ክእል
ምምሕዳር ማለት እዩ ወይ ከዓ ደውላ ክብል ፈሪሐ እንዴ እምበር ነቲ ስተይት ኣነ ደውላ እያ ድብለ ካብ ዓረብ ተለቂሐ ግን ስተይት وين ክብል ينسو ምድንጋር ከይፈጥር እቲ ስተይት لا ኣብታ ናይ بزح جزية تسريح له بزح جزية بفلاي ኦኬ أماينا زي دفرنا زلنا نمبر هو على إيرتراوين دولان دابلي هو يزاربي ما لسي هو ስለዚ ኔሽን ኮንካስ ስተይትለስ ክትከውን ትኽእል ኢኻ ኣብነታት ኣሎ ኣብነታት ኣብ ቅድሜና ዘሎ ናይ ፍልስጢም ኣሎ ኣብነታት ኣብ ቅድሜና ዘሎ ናይ ትግራይ ኣሎ ትማል ስማሊ ድዩ ቅድሚ ትማል ገለ ሰምዕ ነይረስ በአማርኛ ኢንተርቪው ገብሩ ነይሮም ሕጂ እናንተ ክልል ናችሁ ገለ ኢላቶ ኣብቲ ኢንተርቪውስ ኖ ኖ ኖ ኖ ለእናንተ ክልል ነን ንሕና ግን ሃገሪና ኢልዋ ሕጂ ንሕና ስተይት የብልናን እምበር ንሕና ሃገሪና ድብል ደሎ ካልእ ኣብነት ከዓ ቁሩብ ርሕቕ ዝበለ ከነምፅእ ናይ ኩርዲስታን ኣሎ ናይ ኩርዲስታን ኔሽን ኣሎ ግን ስተይትለስ እዩ እዚ ናይ ሮማ ወይ ከዓ ሃፍተ ኣፖሎጃይዝ ዚስ ላንጉጅ ግን እዞም ጂፕስ ንብሎም ንሕና እሳቶም ሕጂ ኔሽን እዮም ብሄር እዮም ግን ስተይት የብሎምን ስለዚ ስተይትለስ ክትከውን ትኽእል ኢኻ ከም ኔሽን ኮንካ ማለት እዩ እዚ እቲ ቁሩብ ፍልልያት ወይ ከዓ እቲ ቁሩብ ዲስቲንክሽን ክመፅእ ዘለዎ ስለዚ ከነሕፅሮ እቲ መልእኽቲ እንታይ እዩ ኔሽን ባህሊ እዩ ህዝቢ እዩ ብዛዕባ ኢኻ ትሓስብ ዘለካ ብሓንሳብ ክኸውን ዝደሊ ህዝቢ ብሓንሳብ ድሌታቱን ትምኒታቱን ብሓንሳብ ገብር ደሊ እሱ እዩ እቲ ኔሽን ስተይት ግን ምሕደራዊ ፖለቲካዊ ኤርትራውን ቅድም ኔሽን እያ ነይራ ማለት ኤትኒክ ስተይት ኔሽን ግን ሃገር ኣይነበራን ማለት ስተይትለስ ኮይና እዚ እዩ ትፍልልይ ከምፅኦ ዘለኹ የቀኒለይ عندما نتحدث عن الأمة أو فكرة الأمة من أساسها هي نحن نتحدث عن الشعب وأيضا عندما نتحدث الدولة أصلا اللي ترتبط بالأمة نحن نتحدث عن كيان سياسي أو إدارة سياسية فبالتالي يعني توجد فرق ما بين الاثنين فالأمة هو الحديث عن الأمة هو الحديث عن الشعب والحديث عن الدولة هو الحديث عن الإدارة السياسية فبالتالي هنا يعني في اليوم في العالم توجد 193 دولة فقط ولكن ليس هي هذه الدول لو رجعنا إنه هنالك أمة يعني حوالي 3000 أمة ممكن أن ترتقي إلى مستوى أن تكون لها دولة أن تكون لها سقف سياسي يديرها لكن هذه الدول غير موجودة اليوم لأنها ليس لديها على ما تؤسس هذه الأمة لا يوجد سقف سياسي يدير أمورها فبالتالي هذا إن لا يدل أو بمعنى آخر نحن عندما نقول هذا الكلام نقول أنه هنالك ممكن أن تكون أمة ولكن يمكن أن لا يكون لها دولة وفي هذه طبعا ممكن أن نذكر دول كثيرة ولكن ممكن أن نذكر فلسطين أن نذكر تجراي أن نذكر كردستان وأيضا طبعا الدول يعني دولة الأمة يعني كثير في العالم لا توجد يعني دولة الأمة ليس هي بهذه الكثرة إن أردنا أن نتحدث عن هذه الدول في أوروبا قد لا تكون يمكن دول تتعدى بالأسابع وأيضا في الدول الأفريقية في القارة الأفريقية لو أردنا أن ننظر هل هنالك دولة الأمة أي أنه شعب واحد له لغة واحدة عادات وتقاليد واحد أيضا ممكن الديانة أيضا ممكن تكون واحدة ممكن أن تكون أكثر من واحدة لكن ممكن هنا يأتوا الصوماليين بالدرجة الأولى بعد ذلك ممكن أن نتحدث عن مصر والجزائر ورواندا وإن كانت يعني ليس إلى هذه الدرجة ففي العالم ممكن أن نقول أنه دولة الأمة لا تتجاوز 20 دولة أما فهنا عندما نتحدث أيضا يجب أن نذكر حاجة واحدة ممكن أن ندع عليها أن نأكد عليها عندما نتحدث عن الأمة
اليوم نتحدث عن شعب يريد أن يعيش مع بعض، يريد أن يعمل أن يعمل من أجل مستقبل واحد، يعيش في منطقة واحدة، أي عنده الرغبة في العيش مع بعض. وإن كانت هذه الدول هي يعني في كثير من الأوقات خلاف العشرين دول التي ذكرناهم، هنالك أيضا دول التعددية، دول التعددية القومية. وهذه حدث ولا حرج، ممكن أي دولة لو أخذنا، ممكن الهند لو أخذنا، ولا أي دول أخرى إذا أخذنا، هذه هي دول يعني أمة. هي أقصد دائما طبعا زي ما ترون أنه مسألة عندما نتحدث دائما نخلط، حتى أنا بدأت أخلط بين الدولة والأمة. فبالتالي عندما نتحدث الأمة يعني في دولة القومية التعددية، أي أكثر من أكثر من قومية وأكثر من مجموعة إثنية ممكن أن تكون في تعمل كأمة واحدة. وهذه كل العالم مليان من هذا نوع من الأمة. أي إذن بالاختصار، عندما نتحدث عن الأمة نتحدث عن الشعب الذي يريد بمحض إرادته أن يعيش مع بعض، وأن يواجه مسيره مع بعض، ويعمل من أجل مستقبل الذي يمكن أن يذهب إليه مع بعض. وعندما نتحدث عن الدولة، الدولة هي الإدارة السياسية. النقطة الأخرى أيضا، ممكن تكون هنالك دولة أمة بدون دولة، وكثير من الأحيان الأمة والدولة موجودين مع بعض. بروفيسور حراي غني لجرماي هدي اتي ستاي ابتي منالبات حتى مالس اندحار كل والناس لزغونه نقطعمنا مالتي قال كمزي conceptual framework سنتا ايو اتي أقاقما ويكا أقلال ناي نيشن زبهال أقداسي كونن حانت نقر أبزي أخذ ورز دلوا بزخ كراخري ولو أدلاي كونن سب إزي مالتي إثنيك ستيتيو ويكا أز نيشن ستيتيو زبهال نقرسي غمت عنتو دبالكو زتا أساسر نقرس لزغوني بفلاي كأ بأفريقيا كأ بوعدنات ويكا بكولونيالزم زمات صدوات وداي سلزغوني أقداسي كونن إتي مالتي إثنيك ويكا مالتي ناشنال ويكا نيشن ستيت مقانو بزح ذكرت نجار يكونن جن إزي كأندي حسابي بزعبازي إتي قبول زغنا استاي سرح دجاورة بنديكت أندرسون دبال هذا موري political science تي أو كورنيل يونيفرسيتي نيرو مبزحته سرحته أب استايو ناي سالسة عالميو ناي إندونيسيا expert نيرو ناي إيجا مالتيو أب إرترا خيدو خمسة نورو نفلت أبتي مصنعت زغبر بزعبا هاغراونت ويكا بزعبا إتي ناي نيشن سوسيتي تخستايتي ريفرنس بوينت مالتي كلنا ننببو حجي كما يدقلص أسو إتي نيشن سي كستاي إنفاكت دول أناس كمز إمام أقرب الله يدول ودق نقر زي كوناسي إذو قطري كوننجن نخولو أصني عيقل رئاسي أنا إمام أقرب الله زلازي تي هايبوتيسيس كأ تيستد كون اللي بتن مالتي حجي كمود تيوري وي موديل تدي وسدناون قال اندحر موديل الله كوينو أراد أخ نزارولو نغلينا جنسون تايدبل إتي نيشن ويك هاجر دبهال أمرسي ناي مجمرتا حسابي ويك وات إيماجينيشن حسابي يدبل له حسابيو كمزي بروجكشنيو هاجر دبهال نجار كتحسب كل غاس مجمرتا حسابي إيماجين ديو حدا كلا أيكا imagined political community يو حدا imagined تحسبه politicaوي محبرة حبرة تسب كل وكاي أزياء حنت قنديا حجي إتي هاجر زبل كأخت حسب كل خا كل جزء إت هاجر imagine تجبر أو أبستو سنة دوب دلوا بتاعي
قداسي تياسا عجز انتهي مالتي أو عالم سي نخلو حزب عالم سي خندي 6 بليون قال دخونس أب حدا نيشن كجورا قال يلو ده حسب سب يلا هم تحساسبات متص ነገር የለ ዩናይትድ ኔሽንስ ገለ ማለት ሎ ግን ስለዚህ ውስን ዶባት ዘለዎ እቲ ኣምር ናይ ኔሽን ኢማጂኔሽን ሲ ካብዝን ቦታ እዚ ኢማጂን ትገብር ሓደ ሃገር ክኸውን ትብል ማለት እዩ ምስኡ ዝተኣሳሰረ ከዓ እቲ ሶቨረን እዩ ሶቨረኒቲ ማለት እዩ ልዕላውነት ዘለዎ ማለት እዩ ሕጂ እስኻ ኔሽን ክትከውን ትኽእል ኢኻ ወይ ከዓ ኔሽን ክህልወካ ክእል እዩ ነብስኻ ከም ኔሽን ክትኣምና ትኽእል ኢኻ ግን ሶቨሬኒቲ እንድሕር ዘይብልካ ኮይኑ ስቴት እንድሕር ዘይኮንካ ማለት እቲ ሕብራት መንግስታት ገለ እንድሕር ዘይፈለጥካ ከዓ ስቴት የብልካን ማለት እዩ ስለዚ እቲ ሶቨሬኒቲ ከዓ ምስቲ ሃገር ዝኸይድ እዩ ስለዚ ኢማጂንድ ኮሚኒቲ ዘ ፖለቲካል ኮሚኒቲ ግርማ ኣለካ ምስለን ተወረቐት ሰይደልካ ነይረ መስለን ተበፂሑካ ክትርጉሞ ትኽእል ኢኻ ቤዝድ ኦን ዛት ዋን اوكي موخي خيدو أنا الآن طبعا سوف لا يعني نعطيها أهمية كبرى أنه هذه هي دولة الأمة أو هي دولة متعددة القوميات هذه اليوم ليس ذو أهمية كبيرة ما أود أن أشرك في نقاشي هذا هو بنديك أندرسون وهو يعني مدرس في جامعة كورنر وأيضا هو كان يعمل متخصص في جنوب شرق آسيا وبالذات في إندونيسيا وأيضا بعرف أنه كان زار إريتريا هو بيقول طبعا أنا أقدم يعني فرضية ليس هو شيء نهائي وممكن أن يبنى عليه وهو بيقول بنديك أندرسون إن الأمة هي فكرة لم تكن موجودة من قبل لكن أناس يعني يفكروا أن يكونوا أمة واحدة فبالتالي تنطلق من الفكرة ففي تعريف بنديك أندرسون هو بيعرف الأمة أندرسون الأمة هي جماعات متخيلة أو جماعة متخيلة ويشمل هذا التخيل أنه هي محدودة أيضا لا توجد هنالك هذا التخيل ما لا يمكن أن يتخيل أنه في دولة العالم أنه هذه الدولة أو الناس الذين يتخيلون أن يكون لهم دولة أنه لها حدود تنتهي حدود هذه الدولة حسب كلام أندرسون متى ما تبدأ حدود الدولة الأخرى هذا فبالتالي أيضا هي متخيلة هي محدودة هي ذو حدود أيضا هي ذو سيادة يجب أن يكون لها سيادة بطبيعة الحال دون سيادة لا يمكن هذه الدولة أن تكون موجودة فبنديك أندرسون بيدع أنه هي أولا هي فكرة والفكرة هذه هي محدودة أو المتخيل هذا هو ذو حدود وأيضا له سيادة بطبيعة الحال فحسب أندرسون المجتمع المتخيل هو محدود وهو ذو سيادة ሕጂ ኣብዚ እቲ ኢማጂንድ ኮሚኒቲ ክበሃል ከሎ ገሊኦም ሕጂ ካብዞም ተምሃሮይ ገለ እንታይ ይብሉ ከምኡ ኢማጂንድ ኮሚኒቲ ከምዚ ካልኦት ሰባት እውን ከምኡ ክብሉ ሰሚዐ ኣለኹ ከምዚ ልብወለድ ከምዚ ፋንታሲ ኢማጂንድ ኮሚኒቲስ ከምዚ ፊክሽን ገለ ፊክቲቭ ዝኾነ ነገር ድመስሎም ሰባት ኣለዉ ከምኡ ይኮነንቲ ነገር ከምዚ ሕስብ ኣቢልካስ فكرة إلكاس هاجر كلون إلكا خمزي ناي ماجيكال دخنا نجارات خمزي ناي أب هاري بوتر دلو قال ذا واند قال خمزي غير كان سي هاجر فتر قال مالهم ومالوتو أيقونان انتاي مالوتو يتي إيماجيند كوميونيتي تقول كله أب هذا هاجر نور سواس دليت زلهم سوات سي وحدا هاجر ناب هذا هاجر نحنا كلنا نوصح دول سوات سي أي رغبونهم على سقيت رغب كخلك أو خلك إيتي إيماجينيشن لك تحسب لك
ሕጂ ኣብ ኣሜሪካ ተኮይኑ ኣብ ካሊፎርኒያ ዘሎ ሰብን ኣብ ኒውዮርክ ዘሎ ሰብ ንኣብነት ዘይከራኸቡ ክእሉ እዮም ሙሉእ ዕድሚኦም ግን ንሕና ደቂ ሓደ ሃገር ኢና ይብሉ ናብ ናይ ኤርትራ ኩነታት ዝበልኮ እስታይ ትብሎ እቲ ኣናሎጂ እንድሕር ክንወስዶ ኮይና ከዓ እንታይ እዩ ማለት ኣብ ከረን ዘሎ ሰብሲ ኣብ ሰንዓፈ ዘሎ ሰብ ፈፂሙ ዘይክረኽቦ ክእል እዩ ሙሉእ ዕድሚኡ ከምኡ ኣይትሓስብን ኢኻ ሕጂ እቲ ወዲ ከረን ዘሎ ግን ኣብ ከረን ዘሎ ኮይኑ ግን ምስቲ ወዲ ሰንዓፈ ዘሎ ሰንዓፈ ዝቕመጥ ገለ ኣነ ስታይ የብል ማለት እዩ ኣነ ኤርትራዊ እየ ገለ ብል ከምኡ ክኸውን የብል ኣብ ሓደ ሃገር ክኸውን ደሊ እየ ምስቲ ውድ ዘሎ ሰብ ይብል ማለት እዩ ሓደ ኣብ ባፅዕ ደሎ ከዓ ነቲ ኣብ ኣስመራ ደሎ ወይ ብድኾነ ቦታ ደሎ ማለት እዩ ከዓ ከምኡ ሓስብ ኣነስ ምስቶም ኣስመራ ዘለዉ ስታይ ደቂ ከበሳ ክነብር ክእል እዚ እቲ ኢማጂኔሽን ደሎ ማለት እዩ ረብሓ ኣለኒ ሓደ ዓዲ ኳላ ዘሎን ሓደ ብተሰነይን ዘሎ ከዓ እሱ እዩ ክራኸቡ ዚታት ከይተራኸቡ ከለዉ ኣብኡ እቲ ሓሳብ እዩ ብኢማጂኔሽን ሲ ተራኺቦም ኣለዉ ተባፂሖም እቲ ልቦም ሲ ተራኺቡሉ ብሓሳባት ማለት እዩ ሕጂ ከመይ እዩ እቲ ብሓሳባት ዝራኸቡ ከዓ ኣለዎ ድሓር ቁርብ ዝርዝን ክንህብ ኢና ተቐዳመይቲ ነጥብን እዚኣ እያ ከይተራኸብካ ከለካ ክሳይ ተሳሚዕካ ገለ ኣይኮነን ኣብኡ ከሎ ብሓሳብካስ ኣሃ ምስቶም ኣብቲ ከረን ዘለዉ እቲ ዘለዉ ብስመራ ዘለዉ ደቂ መሓረ ዘለዉ ገለ ዘለውስ ብሓንሳብ ኣነስ ኣብኡ እቲ ናተይ ሃገር ኢሉ እቲ ህዝቢ ይሓስብ ማለት እዩ እዚ እዩ እቲ ኢማጂኔሽን ትብሎ ደሎ ግርማይ اوكي دكتور طبعا انا حتى تواجهني مسألة المتخيل هذه هي بعض الناس تفتكرها انه هي يعني زي الرواية انه يعني تتخيل ان تكتب شيء معين فبالتالي تكتب رواية في زمن محدد حتى عند طلابي عندما نطرح مسألة ان الأمة هي متخيلة فبالتالي يصعب على الناس انه ان يفهموا هذه المسألة بيفتكروا او احيانا بيفتكروا انه هي يعني شيء بسيط زي الرواية ان تتخيل وتكتب وخلاص تطلع رواية ولكن انك انت تتخيل وطن وبالتالي اليوم الاخر او اليوم اللي بعده يكون له وطن ليس هي المسألة بهذه الطريقة اذا عندما نقول متخيلة لأنه هي متخيلة موجودة في ذهن كثير من أعدائها وهذه الأعداء أو أفراد هذه الأمة الذين يتخيلون يعني حتى لو كانت أصغر أمة أو أصغر الأمم لا يعرفون بعضهم البعض ولم يكونوا شافوا بعضهم البعض ولم يتحدثوا على بعضهم البعض ولم ينظروا إلى بعض ولم يلتقوا ببعضهم البعض لكن كل في موقعه يفكر إنه حتى لو أخذنا على سبيل المثال إريتريا إنه الإنسان اللي موجود في الساحل بيفكر إنه مع الأناس أو مع الناس الموجودين في كرن مع هذيل ممكن نحن أن نعمل بعض أو يتحدث أو يشعر بهم أو والآخر أيضا يشعر بالثاني فبالتالي الخيال هو عندما نقول متخيل لا نقصد انك انت تتخيل اليوم وغدا يكون لك ايضا عندما نقول لماذا نقول متخيل ايضا حتى الدول القائمة اليوم كثير من افرادها يعني حتى لو اخذنا اصغر الدول ممكن انه الدول الكبيرة ممكن ان نقول هذه في يعني جغرافية شاسعة فبالتالي يكون مبرر إن لم يعرفوا بعضهم البعض لكن حتى لو نأخذ أنه دول بمستوى مدينة كبيرة حتى هذه أمة بمستوى مدينة كبيرة لا يعرفون بعضهم بعضا ولكن يكون حتى إن لم يلتقوا ببعضهم البعض مع ذلك يعني عندهم صورة في ذهنهم صورة أصدقائهم إخوانهم الآخرين الذين يتخيلونه وتخلى نتبي الصح تقداينا تحديت خلى نتبي إتي نايدوب نجرت إيماجينيشن وين مس دوب تحز خلل له مالتيو والسونيو مغنياتو تكون سنس الله سبك حسب كله بزعبة هاجر نقوله مالت كاب شافنا تقيلو حجو يترات قنقاس عريا قال كله مسايك أتقيلكم
ኣይመፅን ምክንያቱ ተዓቅሚ እውን ኣሎ እቲ ሰብ ክራኸበሉ ዝኽእል ኣሎ ስለዚ እቲ ናይ ዶብ ጉዳይ ተዛሪብናሉ ኢና ካልኣይ ነጥቢ እቲ ኦኬ حصيرك دحان ترجمات هو أيضا التخيل هو مربوط بحدود. لا يمكن الإنسان المرء أن يتخيل أنه إلى يعني أن يكون له الأمة الذي يتخيلها أن تكون حدودها يعني مترامي الأطراف. لا يمكن في إريتريا أن يتخيل أن السعودية وما بعد السعودية كل هذه الأفراد الذي موجودين أو الجماعات السياسية اللي موجودين في هذه المنطقة هم أن يتخيلهم. يتخيل في حدود وفي نطاق معين وفي دائرة محدودة. فبالتالي حتى إن صغرت وإن كبرت الدول أفرادها المتخيلين أو الذين يتخيلون المجتمع هو مجتمع بحدوده وهو محدود. ተሳልሰይቲ ነጥቢ ናይ ሶቨረን ወይ ከዓ ናይ ልዕላውነት ነገር ክህልዎ ዘለዎ ክልተ ተምሳላት ኣለዋ እዚኣ እቲ ሓደ ተግባራዊ እዩ ስለዚ እቲ ሃገር ክሕሰብ ከሎ ኢማጂን ክኸውን ከሎ ልዕላውነት ህልዎ ካብቲ ኣብ ከባቢኡ ዘሎ ካልኦት ሃገራት ሲ ልዕላውነት ይህልዎ ማለት እዩ ተገዚኡ ነይሩ ከዓ ልዕላውነት ይህልዎ ማለት እዩ እዚ ከዓ ብባንዴራ بمزمور وزت يقلت سلازي اتي سوفرينيتي حدا تمثالو زي ايضا العنصر الثالث للامه هو السياده، سواء كانت دوله يعني مستعمره او دوله خلقت عن طريق الاستعمار. في النهايه أن تكون كأمة أو أن تقف كأمة لها سيادة، ومن رموز هذه السيادة هي العلم، النشيد الوطني، ورموز أخرى أيضا تشير إلى السيادة. እቲ ካልኣይ ተምሳል ኣገዳሲ እዚ ፍልስፍናዊ እዩ ፍልስፍናዊ ወይ ከዓ ክለስ ሓሳብ ወይ ፍልስፍናዊ ምክንያት ተምሳል ኣለዎ እቲ ሶቨሬኒቲ ማለት እንታይ ማለት እዩ ቅድም ክንዝክሮ ዘለና ኣብቲ ብዛዕባ መራሕቲ ማለት እዩ ስቴት እቲ መራሕስ ካብ መንግስት ካብ ብዝግኣብሔር ተሰደደ መራሒ እዩ እዚ ከዓ እቲ ኣብ ግዜ መስፍነት ዝነበረ ማለት ኣብ ኤውሮጳ ይኹን ኣብ ካልእ ቦታታት ይኹን እቲ ሃይማኖት ከዓ እቲ ቤተክርስትያን ከዓ ነቶም ነገስታት ከዓ ከምዚ ordained this idea of ordination by God divine ሰዲዱልካስ እቲ ንጉስ ይገዝኣካ ማለት እዩ ንሓዋር ኣብ ግዜ መሳፍንቲ ንነዊሕ ግዜ ዝኸደ ነገር እዚ እዩ እጂ ኣብቲ ኩነታት ናይ ዞናና እንዳሕሪእናዮ ብዙሕ ከማን abstract icon ንዓና ማለት እዩ እንድሕር ኣብ ኢትዮጵያ ገለ ኩነታት ኣብ ዓቢኻ ኣብ ናይ ኢትዮጵያ ሕጂ ንጉስ ሃይለ ስላሴ እዞም ነገዳ ይሁዳ ኢትዮጵያ ኣብ ዝጋቢር ዝመፀ ንጉስ ይብሉ ድሓር ከዓ ብፍላይ እቲ ቤተክርስትያን ናይ ኦርቶዶክስ ቤተክርስትያን ከዓ ሃይማኖት ከዓ ከይዱ ይምርቆሎም ማለት እዩ እዚኦም ንጉስ ካብ ሰማይ ከም ኣነ ሕጂ ቆልዓ ከለኹም እዩ ዝመስለኒ ነይሩ ግን ብዙሓት እውን ከምኡ እቲ ፐርሰፕሽን ኣብቲ ቴሪ እውን ከምኡ እዩ ዝመፅእ እቲ እቶም ነገስታስቲ ወከልቲ ናይ ዝጋብሔር ኣብ መሬት ዓይነት እዩ እቲ ቅድሚ ስቴት ምምፅኡ ማለት እዩ እዚ ቴዎሬቲካል ኣስፔክት ወይ ከዓ ፊሎሶፊካል ዳይሜንሽን እዩ ምስኡ ዝተተሓሓዘ ዝኸይድ ከዓ እንታይ እዩ ኩሉ ግዜ እቲ ኔሽን ስቴት ክመፅእ ከሎ እቶም ሚድል ክላስስ ወይ ከዓ እቶም ቡርዥዋዝያ እዮም ዝፈጥርዎ ንኣሽቱ ቡርዥዋዝያ ክኸውን ክእል እዮም ኣብ ሳልሳይ ዓለም ግን ኣብ ኤውሮጳ እቶም ቡርዥዋዝያ እዮም ምክንያቱ እቶም ቡርዥዋዝያ ረብሕኦም በቲ ስቴት ሕጂ ብዛዕባ ስቴት ኢና ንዛረብ ዘለና እቲ ስቴት ሲ ሶቨረን ክኸውን ካብ እዚ ናይ ሃይማኖት እግዚኣብሔር ይፈጢርዎ ገለ ዝበሃል ነገር የለን ንግዲ ክገብሩ እዮም ዝደልዩ ንሳቶም ሕጂ እቲ ናይ ኔሽን ናይ ስቴት ኣማፃፃ ኣብዚ ዘራኽብ ነገር ኣለዎ ምስ ሰውራ ዝተተሓሓዘ እዩ ምስ ናይ ፈረንሳ ሰውራ ናይ ኣሜሪካ ሰውራ ሕጂ ኣብቲ ናይ ፈረንሳ ሰውራ እንድሕር ክንዝክር ኮይንና እዚ ኢጋሊተ ሊበርተ ፍራተርኒተ ዝበሃል ማለት እዩ
which means liberty, equality and brotherhood ዝብል ጭርሖ ነይሩ ኣብ ናይ ኣሜሪካ ሰውራን እቲ ኔሽን ስቴት ናይ ኣሜሪካ ክትከል ከሎ ከዓ ከም ንፈልጦ ከዓ ምስ ምእንቲ ህዝቢ ብዛዕባ ህዝቢ ካብ ህዝቢ ዝብል ጭርሖ ስለዚ እታ ሶቨሬኒቲ ቴክኒካል ጥራሕ ኣይኮነትን ኣነስ ባንዴራ የንበርብል ጥራሕ ኣይኮነትን ምስ ማዕርነት ምስ ናፅነት ምስ ብራዘርሁድ ምስ ሲቪክ ሊበርቲስ ውን ዝተኣሳሰረት እያ سيعطينا قد نقدر نسوي. النقطة الأخرى بالنسبة للسيادة، السيادة ليس هي يعني مسألة رمزية كما أسلفنا ذكره على العلم والنشيد الوطني الجند المجهول وإلى آخره من الرموز التي تعكس إلى السيادة، بل إن السيادة هو أيضا أمر فلسفي لأنه هذه مفهوم عندما بدأت مفهوم أو فكرة الأمة طبعا فكرة الأمة ولدت في قلنا في عصر التنوير أو وفي عصر الثورات التي أطاحت بالشرعية الملكية السلالية التي المفروض إلهيا. هكذا كانوا الحكام في ما قبل الثورة، إنهم مختارون من الله وهم حكام بأمر الله والناس يجب أن تطيعهم دون أن تسأل، فلا توجد هناك سيادة، السيادة هي لهم فقط. فهذه أيضا نحن ليس هي شيء قريب بالنسبة لنا كإريتريين. رأينا الإمبراطور الذي كان يسمي نفسه هو مختار من الله ما أنبسز من قد يهودا وإلى آخر الكلام. فبالتالي حتى نحن في فترة من الفترات كنا بنفتكر إنه الحكم أيضا يأتي من السماء لأصحاب الأرض المختارين. هذا الشيء اللي كان سائد ما قبل السيادة الذي نتحدث فيها اليوم. لكن بعد أجت هذه الثورات التي أطاحت بهذه الحكم، فبدأت تتحدث عن السيادة، أن السيادة هو للأمة. فالأمة يعني بدأت أن تحلم أن تكون حرة وأن تكون وأن تكون مباشرة يعني تحكم نفسها بنفسها، وإذا كان في يعني ارتباط بالإله يكون ده شيء آخر عن طريق شيء آخر وليس عن طريق هذه الأفراد. ما قاموا بهذه العمل كانوا من الطبقة الوسطى أو ما نسميهم البرجوازية. بطبيعة الحال هذه الطبقة تحتاج إلى السيادة وتحتاج إلى الحرية، فبالتالي أيضا هذا هو الجانب الآخر من السيادة. فمثلا لو عدنا إلى الثورة الفرنسية وما بعده ما حصل، إنه بدأوا يفكروا إنه ليس بالشرعية الملكية أو للسلالات المفروضة إلهيا هو الحكم لهم والسيادة لهم، بل إنما بدأت الثورة والسيادة بقى لمفهوم الثورة اللي هو الأخوة والحرية وإلى آخر إلى ثلاثة طبعا، والمساواة بالنسبة للثورة الفرنسية. أيضا للثورة الأمريكية أيضا هي ثورات حدثت في آن واحد في وقت متقارب. أيضا هم إنه الشعب بالشعب ومن الشعب، يعني هذه الأفكار تحتاج إلى السيادة. فالسيادة هو أيضا ما أود أن أودعه هنا هو ليس هي مسألة رمزية، بل أيضا هي مسألة فلسفية ومصلحية بالنسبة للطبقات التي أرادت أن تتحرر مما كانوا يحكمون بالوصاية الإلهية. اوكي ثانك يو ሕጂ ኣብቲ እቶም ገሊኦም እንታይ ኢሎም ቁሩብ ከምዚ ደፍኡ ክስኢሉ ስታይ ከምዚ ምስባኽ ከይከውን ፑሽባክ ነይሩ ይብትን ኣለዉ ስታይ ድነቕፍዎ ነዚ ናይ ኣንደርሰን ሓሳብ እሞ እዚ ደኣ ገሊአን ሃገራት ኣለዎ እንዲኦም ገሊኦም ኣህዛብ ኣለዉ ስታይ ባንዴራ ዘለዎም ሶቨሬኒቲ ዘለዎም ግን እቲ ካልእ ስታይ
ማለስቲ ሕውነት ማዕርነት ነፃነት ሊበርቲ ደይብሎም ሃገራት ኣለው ስለዚ ዝኸመይ እዩ ዝብል ሕቶ ኣሎ ግን እቲ ህዝቢ ኣብዚ ርዳእና ዘለዎ ኩላና እቲ ክትዓትው ንሱ እዩ ናይቶም ሊቃውንቲ እቲ ህዝቢ ሃገር ክደሊ ከሎ ኩሉ ህዝቢ ከምዚ ንሕና ንዛረቦ ዘለና ክዛረብ ወይ ከዓ ቴዎራይ ዝገብር ከምዚ ዓይነት ኣሽሙ የብሉን ፕሪቪሌጅ የብሉን እቶም ድሓስቡ እዮም ዝዛረብሉ ግን እቲ ሓፈሻዊ ህዝቢ እውን ሓፋሽ ማለት እዩ ሓፋሽ ዝበሃል ሃገር ደሊአ ክብል ከሎ ኢንቱዊቲቭሊ ናብርኡ ዝመሓየሸሉ ፍትሒ ዝረክበሉ ብፃውነትን ሕያውነትን ዝሰፈኖን ሰላምን ፍትሕን ዝሰፈሎን ሃገር ወይ ከዓ ሕብረተሰብ ይምነ ምዃኑ እዚ ኢምፕሊሲት እዩ ኢንቱዊቲቭሊ ትሰብ ከምኡ እዩ ዝሓስብ ህዝቢ ተደይ ኮይኑ ኣይ ተሳተፈን ነይሩ ማለት እዩ ኣብቲ ቃልሲ እውን ኦኬ እዚኣ ኣገዳሲት أيضا يعني بيروا أنه مسألة الطرح الذي طرح من قبل بنديكت أندرسون بيروه بعض الناس إذا كان هو يعني السيادة والتخيل موجود وأيضا محدودية الحدود أيضا موجود لكن هنالك دول أيضا الرمز موجود هذا زي ما ذكرنا الرمز زي ما تناولنا أنه العلم والنشيد الوطني وإلى آخر الأشياء التي ممكن أن ترمز إلى الدولة إلى دولة الأمة ولكن هذه الشعوب لا تتمتع بالحرية لا بالمساواة ولا بالصداقة فبالتالي أيضا هذا هو يقول أنه كلام ليس له معنى إذا كان توجد أمة لها هذه الأشياء ولكن لا تتمتع بما يجب أن تتمتع به كأمة فهنا وطبعا الناس اللي تفكر ليس كل الناس هي اللي تفكر أن تكون لها أمة أن تكون لها دولة لكن ضمنيا العامة بيفكروا في هذا الاتجاه أيضا هم يطرحوا هذا الشيء إنه العامة ما بيطرحوا هذه المسائل ولكن العامة ضمنيا يفكروا فكرة يتخيلوا ماذا أن تكون أمتهم يريدون العدالة يريدون الاستقرار يريدون الازدهار يريدون الأخوة ويريدون التقدم ولكن كل هذه الأشياء ممكن أن يعبروا عنها يعني ليس بذلك الوضوح لكن ضمنيا يعبروا عن هذه الأشياء فبالتالي هذه هي نقطة مهمة حتى لو يعني إن لم نرى هذا يعني إذا ما يقال إنه الشعوب والعامة لا تفكر بهذه الفكرة أو لا تتخيل هذا التخيل بتاعت العامة موجود ضمنيا لا يوجد إنسان لا يريد أن يكون مستقر لا يريد أن يكون عدالة لا يريد أن يكون هناك مع الأناس أو مع الناس الذي يتخيلهم أن يكون يعني في وسطهم ومعهم أن تسود هذه الأشياء التخيل موجود ሕጂ እቲ ብዛዕባ እዚ ብሓሳብ መጀመርታ ከም ንጅምር ወይ ከዓ ሓሳብ ምዃኑ ንባዕሉ እቲ ሓሳብ ከዓ ሓደ ነጥቢ ማለት እዩ ከይተረኸብካ ከለካ ው ከለካ ትዳላለት እትሃራረፍ እዚ ኢልና ኢና ካልኣይ እቲ ምትህራፍ እቲ ምድላይ ማለት እዩ ከዓ ኣብ ዝተወሰነ ቦታ ወይ ከዓ ከምዚ ባውንድሪ ቴሪቶሪ ወይ ሕዱድ ዘለዎ ምዃኑ ተዛሪብና ኣለና ድሓር እቲ ልዕላውነት ወይ ከዓ ሶቨሬንቲ ዝበሃል ክልተ ተምሰላት ከም ዘለዎ ሓደ ነፃ ምዃን ካብ ካልኦት ሃገራት ማለት እዩ ካብ ካልኦት ሓይልታት ካልኣይ ከዓ እቲ ፊሎሶፊካል ዳይሜንሽን ከዓ ኩሉ እቲ ድልየታት ማለት እዩ ኢኮኖሚያዊ ፖለቲካዊ ከምኡውን ፍትሓዊ ነገራት ከዓ ምስኡ ተኣሳሲሩ ፅበ ምዃኑ ዘይሩ ናይ ኔሽን ምምፃእ ምስ ሰውራ ዝተተሓሓዘ እቲ ማእከላይ ክፍልታት ደርብታት ወይ ከዓ ትምስ ቡርዥዋዝያን ዝመርሕዎ ኢንቨንሽን ወይ ምህዞ ምዃኑ ተዛሪብና ኣለና ማለት እዩ ሕጂ ናብታ ረብዓይቲ ነጥቢ ኣገዳሲ ነጥቢት ኣላ እዚኣ ከዓ እንታይ እዚ ሃገርሲ እዚ ክሕሰብ ከሎ ወይ ከዓ ዝድሌታት ክመፅእ ከሎ ስቂሉ ድዩ ድመፅእ ዝብል ሕቶ ኣሎ እቲ መሰረት ናይዚ ኩሉ ናይዚ ኢማጂን ድዩ ንብሎ ሃገር ከም ሓሳብ ከም ፍክራ ወይ ከም ሪያሊቲ እንድሕር ክኸውን ኮይኑ
ኣንደርሰን እንታይ ድብል ኣብኡ ሓደ ዓሚቑን ሰፊሕን ኣብቲ ውሽጢ ሃገር ዝነብሩ ወይ ከዓ ብሓንሳብ ክነብሩ ዝደልዩ ኣህዛብ ኣዝዩ ዓሚቕ ዲፕ ዝኾነ እንታይ ሽሙ እዚ ከምኡ ከዓ ሆሪዘንታል ዝኾነ ሰፊሕ ዝኾነ ኮምሬድሽፕ ወይ ከዓ ብፃይነት ተፈጢሩ ክኸውን ኣለዎ ይብል ሕጂ ዓሚቕ ዝኾነ ሰፊሕ ዝኾነ ብፃይነት ኣብቲ ሕብረተሰብ ክፍጠር ኣለዎ ወይ ከዓ ተፈጢሩ ኣለዎ ማለት እዩ እዚ ከዓ ብምንታይ ድመፅእ እዚ ከዓ ተኣሽሙ ከም ብክእል ብእንግሊዝኛ ግን ድሓን ግዜ ከይንቀትል ግርማ ኣለዎ እንተወስታይ ማለት ሳይቴሽን እንታይ ድብል ዋላቲ ኢንፋክት ኢዝ ቨሪ ኢንፋክቲክ ብዛዕባ እዚ እቲ ኢማጂንድ ኮሚኒቲ ዝቕፅለሉ ምክንያት ይብል እቲ ምክንያት ብዘይ የገድስ ከማን ድሕሪ ናፅነት እንታይ ኮይኑ እጂ ድሓር ክንዛረብ ንኽእል ኢና ዲክቴተርሽፕ ድመፅእ ገልጠምጠም ድብል ብዘይ የገድስ እሱ ኣድረሰ እንታይ ድብል እቲ ህዝቢ እንድሕር ከፍ ኢሉሉ ብሂወቱ እቲ ሕብረተሰብ if they had been prepared to die ማለት ሂወቶም ክህቡ እንድሕር ኮይኖም እቲ ናይ ኣምር ወይ ከዓ ድልየት ናይ ሓባር ምንባር ብኡ እዩ ምስረት ወይ ከዓ ዝስመር ይብል ሕጂ እቲ ሕብረተሰብ ክቐትል ደልዩ ዘይኮነስ ብሓንሳብ ንክነብር ናፀናቱ ተባሂሉ ይብል እቲ willingness to die for such imaginings ዝብሎ ቋንቋ ኣሎ ድሓን ግን ዝደበልክዎ እዩ ብቃልሲ ዝተፈተነ ብሓባር ጉዕዞ ዝገበረ ብሓባር ዝሞተ ብሓባር ዝተቀብረ ዝኽሪ ወይ ከዓ ሜሞሪ እዩ ነቲ ኔሽን ዝፈጥሮ اوكي طبعا احنا تحدثنا عن فكرة هل فكرة الأمة هي في البداية يعني تعني الحدود يعني محددة هي ثم السيادة والسيادة أيضا رأيناها من يعني من جانبين الجانب الفلسفي والجانب الرمزي وأيضا هي ظاهرة جديدة أتت مع الثورة يعني في عصر الثورة والثورة قامت بها الطبقة الوسطى والبرجوازية فهنا طبعا ليس هذه الفكرة ليس هي بذلك البساطة أنه مسألة فكرة وفلسفة يعني وأخيرا تتم فأندرسون عندما يتحدث إلى هذه المسألة يذهب نوعا ما بعيدا ويقول أخيرا المجتمع هي متخيلة ويجري داخل الأمة يعني ويجري تخيل الأمة على أنها جماعة لأن الأمة يتم تصورها على الدوام كعلاقة رفاقية أفقية وعميقة وفي النهاية هذه الأخوة هي التي جعلت من الممكن على مدى القرنين الماضيين الملايين من البشر لا من أن تقتل ليس لأن تقتل فحسب بل من أن تموت راضية وبطيب خاطر في سبيل هذا التخيل المحدود إذن يعني هو هذا ما يعني هذه الأمة ليس فقط أنه تتخيل وتقف عند هذه المتخيلة بل في إرادة عميقة وهذه هي علاقة رفاقية عميقة وأفقية في النهاية هذه الأخوة أيضا تجعل من هذه الأناس لأن تدفع روحها من أجل هذا المتخيل المحدود ليس لأن تقتل بل لأن يحيا هذا الوطن أو التخيل المحدود ስለዚ እቲ ንምጥቃላላዊ እቲ 3-4 ነጥቢ ደጋጊምናዮ ኢና ኣብዚ ከዘኻኽሮ ዝደሊ ማለት እዩ ከም መዘኻኸሪ ኮነና እቲ ሃገራውነት እንድሕር ሓደ ግዜ
ተሃኒፁ እንድሕር ሰመንትድ ኮይኑ ማለት እዩ ብቃልስን ብመስዋእትን እቶም ሰባት ነዚ ጉዳይ እዚ ነዚ ዕላማ እዚ መጀመርታ እቲ ፍክራ እዩ ነይሩ እቲ ሃገር ሕራይ ከም ድበልናዮ እቶም ሓሳብ ኢማጂኔሽን ድሓር ግን ምስ ተረጋገፀ ግን ብድሕሪኡ ከም ዝኽሪ ኣብቲ ሓንጎል ናይቲ ሕብረተሰብ ስለ ዝህሉ ከልግስ ኣይክእልን እዩ ኣብዚ ሕጂ ገለ ሰባት ኣለው ማለሲ ኩሉ ግዜ ኣብ ከቢድ ኩነታት ክትሓልፍ ከለካ ከምኡ እዩ ዘሎ ንሓደን ክሓምድ የለይኮንኩን ግን ሓደ ግዜ ተሰሚዕ ኢኻ ከምዚ እዚ ኤርትራ ዝበሃል ነገር ክጠፍእ እዩ ዝሃገር ገለ ድብል ኣሎ ሕጂ ኣብኡ እቲ እንታይ ክብል ደልየ ከምኡ ሕማቕ ፋል ክገብር ኢለ ኣይኮንኩን ግን እዚ ስታይ ኣብ ሕዋር ስለ ዘለና ክጥቀስ ዘለዎ ነገር ስለ ዝኾነ የደልዕሎ ዘለኹ እቲ ስቴት ናይ ኤርትራ ዋላ እንተፈረሰ እንተልገሰ እቲ ኤርትራ ድብል ከም ሃገር ሓሳብ ክኸይድ ኣይኮነን እዚኣ ክትፍለጥ ኣለዋ እቲ ኔሽን ዝበሃል ኮንሰፕት ኣብቲ እቲ ሜሞሪ ማለት እዩ ናይቲ ህዝቢ ኣትዩ ካብ ትውልዲ ናብ ትውልዲ ካብ ትውልዲ ናብ ትውልዲ ዋላ ገሊኦምን ሕጂ እንድሕር ኣልጊሱ እቲ ሃገር ስቴት ማለት እዩ እቲ ተዘክሮ ናይቲ ሃገር ተመሊሶም ሶ ቱ ስፒክ ንሳሕል ንገለመለ ከይዶም ክቃለሱ ክእል እዮም መሊሾም ማለት እዩ ኣብዚ ጌጋታት ክግበር የብሉን ከምኡ እንተዘይከውን ነይሩ እንድሕር ሓደ ግዜ ተሳዒሩ ሓደ ህዝቢ ስቂሉ ቢሉ ጠፍ እንድሕር ኮይኑ ትዝክሪ ኣይጠፍእን እዩ እንደገና ናይ ፍልስጢን ነገር ንህለ ስቴት የለን ግን ኣላታ ዝኽሪ ማለት እዩ ናይ ኩርዲስታን ሓንቲ ጠቂሰ ነይረ ናይ ትግራይ እውን ጠቂሰ ነይረ ናይ ካልኦት እውን ክትጥቀስ ይከኣል እዩ ምክንያቱ እንድሕር ሓደ ነገር ተኸፊልዎ እቲ ዝኽሪ ናይ ሜሞሪ ስለ ዝቕየር ኣየልግስን እዩ ስቴት ከልግስ ይኽእል ኸውን ግን ኣየልግስን እዩ ካልእ ስለዚ ሓድሽ ቁስልታትን ሽግራትን ከምፅእ ተደይ ኮይኑ ኣይጠፍእን እዩ ንምባል እዩ ልክዕ ከምዚ ማስል ሜሞሪ ከምኡ እዩ ዝሰርሕ ብዛዕባ እዚ ፈፂሙ ክስታይ ከማን ኣነስ ምድንጋር ከማን የብለይን ምክንያቱ ኩሉ እዚ ትሮማ ደፅንዕ ሰብ ሜሞሪ ደፅንዕ ሰብ ኩሎም ዞም ተመራመርቲ ዛት ዘ ኮንክሉዥን ስለዚ እውን ኣብዚ ዘለኽዎ ዓዲ ሕጂ እቲ ሜሞሪ ናይ ኣፍሪካን ኣሜሪካን ንሕና ኣፍሪካውያን ኢና ክንከይድ ኢና ድብልሉ ምክንያት ኣብኡ ስለ ዘሎ እዩ ማለት እዩ ኣይጠፍእን ወዘተ وزته ግርማይ هنا أريد أن أذكر أيضا شيء مهم جدا قبل أن أختم هذه الأمسية إذا تحولت فكرة الأمة من فكرة إلى واقع وإذا تم أسمنتها أو تجسيدها كوطن واقع موجود عن طريق التضحيات والاستشهادات وبذل والكثير من أجل جعلها هذه الفكرة واقعة لا يمكن أن تزال بسهولة كفكرة حتى لو تعرضت إلى انتكاسات كثيرة. أنا من باب الحوار بطرح لأنه نحن اليوم في بصدد نقاش هذه المسألة ممكن حتى لو أزيلت الدولة الإريترية أي الإدارة السياسية الإريترية حتى إذا محيت هذه الدولة لا يمكن محو فكرة الأمة التي أصلا تجسدت في عقول في عقول الشعب الإريتري فمن الممكن أن يرجع مرة أخرى إلى مواقع النضال وإن كان ساحل وإلى آخر الأماكن الأخرى ومن الممكن أن يبدأ لإرجاع هذه الدولة يعني لإرجاع الدولة على رأس هذه الأمة التي أصلا بنيت على فكرة وعن طريق النضال جسدت فكرة الفكرة من كونها هي فكرة جعلت منها واقع. فهنا أريد أن أذكر أن من الممكن أن تكون يعني الأمة أو الأمم كفكرة موجودة حتى إن تغيبت الدولة حتى إن لم تكون الدولة موجودة والأمثلة كثيرة على ذلك ممكن ذكر الأكراد ذكر الفلسطينيين ذكر التجراويين ممكن ذكر هذه يعني
ليس لديهم دولة، ولكن الأمة موجودة كفكرة وتحارب وتعمل من أجل أن تكون هذه الأمة تكون على رأس على رأس الفكرة التي بنيت عليها هذه الأمة، أن تكون لها قطاع سياسي، قطاع إداري الذي يسمى الدولة. فمن الممكن دون دولة أن تكون هنالك أمة. اوكي جميل ثانك يو اذا ساعات ري ኣለኹ ምስ ኣብኡ ናስር ክንዛረብ ከለና ገለ 30 ደቂቃ 35 ደቂቃ ተዛረብ ገለ ኢሉ ነይሩ ቁርብ ከነቐልጥፎ ኢና ክፍትን እየ መታን ሕቶን መልስን ክንገብር ማለት እዩ ሕጂ እቲ ኣገዳሲ ነገር ከዓ እቲ ሃገራውነት ክመፅእ ከሎ ወይ ከዓ እቲ ኔሽን እንድሕር ተፈጢሩ ማለት እዩ ምስ ዓንተ ንብሎ ዝነበርና ናይ ማዕርነት ናይ ናፅነት ከምኡውን ናይ ሕውነት እንድሕር ደልዲሉ ማለት እዩ ምስቲ ኩሉ ሽግራቱ ኣብኡ ምስኡ ዝኸይድ ነገር ኣሎ እቲ ካልኦት ማለት እዩ ከምዚ እቲ መስፍናዊ ትካላት ወይ ከዓ ባህላዊ ኣተሓሳስባት ከዓ ኣንደርሰን ከም ዝብሎ ብኡ መሰረት ይሓቅ ይጠፍእ ማለት እዩ ስለዚ እቲ እንድሕር ኣብቲ ኔሽን ወይ ከዓ ኔሽን ስቴት ወይ ናሽናል ስቴት ዘመናዊ ሃገር እንድሕር ተሃኒፁ እሱ ክረጋገፅ እንድሕር ጀሚሩ ማለት እዩ እቲ ናእሽናእሽ ነገራት ክበሃል ዝከኣል ወይ ከዓ ምስቲ ፕራይሞርዲያል ዲና ክንብሎ ኣባታዊ ወዘተ ወዘተ ዝኣመሰለ ምትእሰራት ከም ናይ ቀቢላ ወይ ከምኡ ከም ናይ ኣውረጃ ወዘተ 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 ይመክኽ ይሓቅቕ የልግስ እዚ ባህርያዊ እዩ ክስታይ ኣይኮነን ማለት ስቂሉ ክኸደልካ ኣይኮነን ግን ይሓቅቕ ባህርያዊ እዩ ምክንያቱ እቲ ሰብ ዝምድናታቱ ስለ ዝቕየር أيضا مع ازدهار الدولة الحديثة الفكر الإقطاعي وجميع أشكاله تبدأ تضمحل، لم تكن موجودة، تنتهي تدريجيا مع تقدم الدولة الحديثة المبنية على الأفكار التي تم ذكرها. أيضا مع هذه أيضا بتنتهي مع الأنظمة الإقطاعية أيضا بتنتفي كل الأنظمة التي لا تتماشى مع الدولة الحديثة. ممكن تنتهي التفكير بالقبيلة، ينتهي التفكير بالأقليم، التفكير بالتفكير الأثني لأثنية معينة. كل هذه المسائل أيضا تبدأ تدريجيا تبدأ أن تضمحل. ليس يعني عندما أقول أن هي تنتهي أو تنتفي، لا تنتفي بمجرد ظهور الدولة الحديثة، لكن مع الزمن كلما تقدمت فكرة الدولة والحديثة وفكرة الأمة كلما قطعت شوط إلى الأمام، يعني تتراجع هذه التفكير وتصبح يعني وتصبح من المادي وتكون بائدة، لا يكون لها وجود. ولكن التأكيد عليه هو أنه ليس هو يعني في لمحة بصر متى ما ظهرت الدولة الحديثة أو الأمة بالفكر الذي طرحناه تنتفي هذه الظواهر الاجتماعية السياسية القديمة التي كانت مثل القطاع وما يشبهها من نظام اجتماعي بائد. وابزي كلاتنا مذكر دليو ابتي سرحات الله مالتي تريتريتشر مسنعتات الله جن ناتي صماغ زي ناتي اكستاي مالتي ناتي مجلس وي ناتي قانقاي وهذا مذكر دليو نجر انتايو هاجر مسرح يكون سورا مكيات فيستا يكونن ازنتاي مالتي كل ويكا كل غزي فيستا يكونن سبب موتيو سبب قتليو يباددليو سعر انت سعرنا الله دسعر الله زفلوتيو ግን ዋላ እቲ ድሰዓረውን ይህሰይ ኩሉ ግዜ ዋላ ትስዒረ ድብል ወይ ይህሰይ ኢና ሽግራት ኣለዎ ካብዚ ከዓ ዝውለድ እቲ ሃገር እቲ ብዙሕነት ወይ ከዓ እቲ ዳይቨርሲቲ ድመፅእ ከዓ ካብዚ ሕጂ ኩሉ ኣብ ሃገር ኣብቲ መስርሕ ሰዓርን ተሰዓርና ኣሎ ቪክቲም ኣሎ ኩሉ ግዜ ዝኸስር ኣሎ ንዓኻትኩም ክነግረኩም ደልየኩም
ንምዝኻር ዝኣክል እዩ ስለዚ ከምዚ ሰለሊልካ ከምዚ ፌስታ ድሓስብ ሰብ ተነይሩ ማለት እዩ ሪኮንሲደር ምግባርቲ ንህና ኣሳምሽንስ ኣድላይ እዩ ቀሊል ነገር ኣይኮነን መጉድዳ ኣሎ ብኩሉ ሸነኹ ግርማይ بناء الوطن ليس هو بالأمر الهين. هذا يعني ممكن أنا تلخيص للكلام الذي يقال ويعني بلغتي ممكن أطرحه. فمسألة بناء الوطن والأمة ليس هو بالأمر السهل والهين أي طريق مفروش بالورود، لا بالعكس إنه هو فيه قتال وفيه خسائر وفيه غالب ومغلوب وفيه يعني وتتولد في داخله التعدديات. فهذا يعني يجب أن نقرأه أو نراه من هذه الزاوية. الذهاب إلى هذا الطريق إلى بناء الدولة إلى بناء الأمة ليس هو طريق مفروش بالورود، بل إنما هو يعني وليس هو طريق معبد، ولكن هو طريق مليء بالتحديات ومليء بعوائق. يجب أن من ينتصر يجتاز هذه العوائق، ومن يخسر يعني يسقط أمام هذه العوائق والمطبات الكثيرة التي توصلك إلى مبتغاك. ኣብዚ ሕጂ እቲ ቀደለ ግርማይ እቲ ዓብ ነገር ዳርጋ ናብኡ ገፅና ኢና ክንከይድ ሕጂ ማለት እዩ ዓብ ነገር ዝቐንዲ ነገር ሕቶ ኣሎ እዚ ኢማጂንድ ኮሚኒቲ ከም ሓሳቢ ድመፅእ ወይ ከዓ ሃገራውነት ህዝቢ ድፈጥሮ ቃልሲ ዝፈጥሮ ክንብል ከለና ሓደ ነገር ኣሎ ኣገዳሲ ማለት እዩ ኣንደርሰን ጠቕሶ እዩ ገነር ጠቕሶ እዩ ኩሎም ሽሚት ጠቕሶ እዩ ሆሚ ባባ ጠቕሶ እዩ ወዘተ ወዘተ እቲ ንሕና እውን ዝረኣናዮ ንሓና ተመክሮ ኩሉ ግዜ እዚ ኣይድያ እዚ ኖሽን ኣሎ ሓደ ብእንግሊዝ ክብሎ እየ ድሓር ግን እንታይ ማለት ምዃኑ ዓፂረ ክገልፆ ፍትኒ እቲ ዝኾነ ይኹን ሃገር ወይ ከዓ ኔሽንስ ብደይ ናሬሽን ኣይፍጠኒ እዚ ኖሽን ኦፍ ኔሽን ናሬሽን ክፅወየሉ ኣለዎ ፅዋእ እዩ ንሃገር ዝፈጥሮ እዚ እንታይ ማለት እዩ ተርጉማ መሳግርማይ ድሓር ሓፂርና ክንቅልጥፍ ኢና طبعا الذي تحدثنا به هو الشيء الكبير، أنه فكرة بناء الأمة هي يعني يقوم بها الشعب، وهذه طبعا سواء كان أندرسون ولا إرنست جيلنر كلهم يذكرون هذه المسائل. فكرة بناء الأمة هي فكرة هي تبدأ كفكرة ثم يقوم الشعب بدوره وتتحول إلى واقع، وكل هذه العلوم السياسية يذكرون ذلك. ሕጂ እቲ ፅዋ እቲ ሓሳብ ደኣ ከመይ ድመፅእ ክበሃል ከሎ እንታይ እዩ ይፅወ ይድረፍ ማለት እዩ ደርፍታት ሕጂ ዝዝክሩ ትኾንኩም መሰታይን ካባይቲ ዓብይን ካባይቲ ርእሱን እቲ ቀደም ብዙሕ ደርፍታት ትስማዕ ነይሩ ማለት እዩ ቤት ትምህርቲ ከለካ ገለ ሕጂ እሱኡ እንዳተሰቆረካ ድኸይድ ማለት እዩ العميد عبد اللطيف حجر حيش قال دبل درفتات نيرو حج كواغ ذكرو يكلن ناي ما تاد قبرو بزح درفتات نيرو قدمي اون زخون نجر نيرو مالتي اتو برهان زلفو نيرو ازي درفتات زي تصواعي مالتي بزعبا انت ولا تدي ترد اكا طبق تمدر ردومي اتي سفي حزب جن صين نبل مالتي سلازي درفي حدا تصواعي حدا عينه تصواعي موسيقى جرماي أيضا هنا أنا أتحدث أنه الوطن هو سردية، يعني الناس تسرد تتحدث تتكلم عن الوطن. فهنا طبعا نحن حتى عندما كنا يعني صغار كنا نسمع إلى أغاني لأتو برهان سجيد، أغاني لأمين عبد اللطيف والفنانين الأخر. فهذا الفن هو يعني هو سرد هو عن الوطن. فبالتالي انه السرديه او عن طريق باشكالها المختلفه الفن المسموع المقروء او المكتوب هذه كلها هي تسرد
عن الوطن، عن الأمة. ድሓር እዚ ኣፀቢቑ እቲ ኩሎም እቶም ተመራመርቲ ማለት ዝጠቕስዎ ብፍላይ ኣንደርሰን ማለት እዩ እቲ ናይ ፕሪንት ካፒታሊዝም ጋዜጣታት እዚ ጋዜጣታት ሕጂ ኣብቲ ግዜ እቲ ሓንቲ ኤርትራ ዝበሃል ብግዜ ብፍላይ ኣብዚ ናይ ፌደሬሽን ዝነበረ ክትዓት ኣብ ቤት ገርጊስ ዝነበረ ኣቦይ ወልደ ኣብ ወልደ ማርያም ዝፅሕፍዎ ዝነበሩ እቲ ፕራይም ሚኒስተር ናይ ኤርትራ ዘውፅዎ ዝነበሩ ገሊኡ ዋላ እቲ ናይ ሃይማኖት መፅሓፍ ዝወፅእ ዝነበረ ብኩሉ ሸነኻቱ እዚ ገለ ሬፈረንስ ነይርዎ እዩ ማለት እዩ ፅልዋታት ነይርዎ እዩ እዚ እቲ ፅዋ ድበሃል ዘረባ ትኽትዕ ትምፍልላይ ትምቁስሳል ትምስዓብ እዚ እዩ እቲ ዳይቨርስ እንደኾነ ዳይቨርሲቲ ዘለዎ ፅዋ እቲ ናሬሽን أيضا في السردية هناك كانت في إريتريا الصحافة، وهذه الصحافة كانت يعني كان فيها الناس تتجادل فيها، آراء مختلفة تطرح فيها، وأمثال السيد ولد أب ولد مريم وآخرين، كل هذه كانت تكتب في هذه الصحف. وهذا أيضا دور الصحافة للسردية، هذا ما يذكره أيضا أندرسون. فبالتالي حتى المنشورات الدينية التي كانت تصدر في ذلك، فكل هذه السردية أو كل هذه الأشياء التي كانت تحصل يعني متعددة وتعكس التعددية اللي موجودة. إذا هذه هو السردية التي تؤدي إلى بناء أو إلى ظهور إلى تشكيل الأمة. ሕጂ ከምዚ ምሳይ ክትከዶ ክደሊ እየ ቁርባ ብትጉዕዞ ግን እዚ ከምዚ ናይ ፀቢብ ሃገራውነት መታን ከይመስል ናይ ኣሜሪካ ናሽናሊዝም ወይ ናይ ካልኦት ሃገራት ናሽናሊዝም ከምኡ ክገብሩ ክእልዮም ንገብር ንኽእል ኢና ተደሊና ከምዚ ዓይነት ኤክሰርሳይዝ ግን እቲ ኤርትራ ድበሃል እቲ ነቲ ኮንሰፕት ደልዕሎ ዝነበርኩ ሃገር ከም ሓሳብ ሕጂ ከዓ ኤርትራ ከም ሓሳብ ዝብል ስኸመይ ሜሞሪ እውን ስለ ዝበልክዎ ተዘክሮ ወይ ከዓ ዝኽሪ ስለ ዝበልክዎ እቲ ኤርትራ ዝብል ስም ባዕሉ መዓስ ይመፅእ ጥልያን እዮም ኣምፅኦም ሓቀይ ድሓር ታሪክ ኣለዎ ቅድም ኣይነበረን ማለት እዩ ግን ኣብ 1869 ኣብ ኖቨምበር 15 ማለት እዩ እቲ ኩባንያ ናይ ጥልያን ኣብ ዓሰብ ሓደ መሬት ገዚኡ ድሓር ንእግረ መንገደይ ምናልባት ብዙሓትኩም ትፈልጥዎ ትኾኑ ኢኹም እዚ ዝኾነሉ ምክንያት ስቂሉ ክስታይ ራንደም ነገር ኣይኮነን ቅድሚ ክልተ መዓልቲ ቅድሚ እቲ መሬት ምግዝኡ ኣብ ዓሰብ ማለት እቲ ኩባንያ ናይ ጥልያን እቲ ባብ ኤልማንደብ ኣብ ኖቨምበር 17 ዘሰይሚሩ ተከፊቱ ፈልጡ ነይሮም ማለት እዩ እዚ ስቂሉ ራንደም ዝኾነ ነገር ኣይኮነን ስለዚ ቅድሚ ክልተ መዓልቲ ገዚኦ ሞ ድሓር ክልተ መዓልቲ ከዓ ናይ ባብ ኤልማንደብ ተከፊቱ እዚ ድሓርቲ ኤርትራ ድበሃል ሓሳብ እቲ ፅዋ ካብዚ ይድመፅእ ዘሎ ሸ ስቂሉ ይእከብ እዩ ዘሎ ማለት እዩ ከምዚ ውሒድ በብቑሩ ግርማይ هنا طبعا لا نتهم بالشوفينية أو الوطنية الضيقة. فكرة إريتريا أيضا هي فكرة، يعني بدأت كفكرة حتى أن أصبحت واقع. حتى من اسمها لو رجعنا أنه الاسم اسم إريتريا جاء أي ولد بعد عام 1869 بعد أن اشترت شركة إيطالية موقع قدم لها في إريتريا. تم هذا، وهذا الشراء لم يتم، أو المجيء إلى إريتريا وشراء هذه الأرض لم يتم اعتباطيا، هكذا لم يتم أنه يشتروا أرض وبالتالي حيتاجروا، بل إنما كان في يعني أشياء أخرى كانت تدور في المنطقة والناس كانت يعني بتعلم بهذه المسألة، فبالتالي يعني كانت لهم الفكرة ثم حولوها إلى واقع. وهذا المشروع بدأ تقريبا من 15 يناير 1869 عند بعد شراء الإيطاليين منطقة تجارية، منطقة أرض في إريتريا. وبعد شراء هذه الأرض بعد يومين تم افتتاح قناة باب المندب دي قناة السويس. ناي سويس قناة باب المندب افتتح قناة السويس. وبالتالي هذه يعني تم يعني الفكرة هذه وهذا المشروع لم يتم يعني اعتباطيا دون التفكير عليه ودون التخطيط عليه، بل إنما فهذه هي أيضا كيف جاءت إريتريا قبل أن تكون واقع، كانت فكرة ممكن
أيضا أن ننطلق من هذه النقاط التي ذكرتها. እቲ ናሽን ናሬሽን ወይ ከዓ እቲ ፅዋታት ናይቲ ናይ ኣብ መንጎ ኤርትራ ወይ ከዓ እቲ ሃገር ክፍጠር ከሎ ዝመፀሉ ምክንያት ዝተፈላለየ ፅዋታት ምዃኑ ከዓ ኣነ ትፈልጦ ማለት እዩ ደፅናዕዎ ንስኻትኩም ትፈልጦ ኢኹም ግን ክተቕሶ ገለ እዩ ሕጂ ኣብ 1882 መንግስቲ ጣልያን ነቲ መሬት ገዚእዎ ተስዓ ከዓ እቲ ናይ ኤርትራ ኮሎናይዜሽን ተጀሚሩ ሕጂ ብዛዕባ እዚ ንሕሰብ ስእቲ ብሓንሳብ ንኺድብሎ ዝነበርኩ ሓደ ግዜ እቲ ሓሳብ ምስ መፀ ማለት እዩ መናምፂዎ ብዘየገድስ እቲ ኤርትራ ዝብል ሽም ምስ መፀ ማለት እዩ ከም ሃገር ሕጂ ድሕርቲ ናይ ጣልያን ባዕድነት ኣብ ኤርትራ ምእታው ሓደ እዚ ናይ ኢጣልያን ኮሎኒያል ናራቲቭ ነይሩ ፅዋ ብጣልያን ንወሃብ ማለት እዩ እዚኣቶም ዝተሓዋወሰ እዩ እዚኣቶም ስታዮም ክንገዝኦም ንኽእል ኢና እዚኣቶም ደናቆርዮም እዚኦም ንፍዓትዮም እዚኦም ቀቢላውያን እዮም እዚኦም ሃካየት ዝኾነ ኮይኑ ኣዕፂቕ ከነዕፅሮ ሓደ ፅዋ ናይ መግዛእቲ ጣልያን ድመፅእ ማለት እዩ እዚ ዌልክስታይ ተኣሽሙ ኣርካይቭ ዝኾነ ነገር ስለ ዝኾነ ጣልያን ከመይ ናይ ኤርትራ ፅዋ ናይ ኤርትራ ዝነበሮም ኢሜጅን ኣተሓሳስባን ኣሎ ሓደ ፅዋ ናይ ጣልያን it's part of the conversation ናይ ናሽናሊዝም ናይ ኤርትራ ማለት እዩ ሓደ ካልእ እቶም ኤርትራውያን ከዓ ንሕና ብፍላይ ሓማስያን ኣብ ከባቢ ሓማስያን ዝገበርክዎ ነይሩ ናይ ኦራል ትራዲሽን ኣኼባ ኮሌክሽን ማለት እዩ ናይ ኦራል ስቶሪስ ኦራል ትራዲሽን ናኹራ ድኸዱ ነይሮም ነቲ ሽዑን ተረዲእዎም ንሕና ናይ ጣልያን ኣይንቅበልና ኢሎም ንኸዱ ኣብ ናኹራ ዝኸዱ ከዓ ነይሮም ኣብኡ ይጠፍኡ ማለት እዩ ጥራሕ ኣብ ሓሰን ኣይኮነን ካብ ካልኦት ግን ኣነ ዝፈልጦ እዩ ዝዛረብ ደሎ ሕጂ እዚ ፅዋ ከዓ ናይ ሰብ ናኹራ ከዓ ኣሎ ስለምንታይ ተኣሲሮም ስለምንታይ ነፂጎሞ እዚ ከዓ ሓደ ፅዋ እዩ ፅዋ ናይ ኤርትራውያን ኣብቲ ግዜቲ ናብ ኢትዮጵያ ዝኸዱ ከዓ ኣሎ ናቶም ዛንታ ከዓ ኣለዎም ማለት እዩ ዝሓደ ከዓ ናሬሽን እዩ ካልእ ፅዋ እውን ናይ ዓሳክር ጣልያን ነይሩ ማለት እዩ ዓሳክር ጣልያን ንሊብያ ዝኸዱ ኣብቲ ዓንቲ ወጥቀስካያ እውን ኣብቲ ዘኮንስክሪፕት ለባ ገብረኤሱ ዝፀሓፍዎ ንሕና ጠፊእና ኤርትራ ስቂሎም ግዝኡ ይነበሩን ንሕና ጠፊእና ናብ እንዳ ሙክታር ናብ ሊብያ ወሲዱ ኣወዲእና እሱ ከምኡ ድብል እቲ መፅሓፍ ንሕና ዓያሹ እዚ ከዓ ፅዋ እዩ ንሕና ኤርትራውያን ምስ ሓብጅንነትናን ሓቦናን እዚ ፅዋታት እዚ እዩ ነቲ እዚ ኢማጂኔሽን ዝብሎ ዝነበርኩ ከም ፍክራ ወይ ከዓ ከም ሓሳብ ኣብዚ እዩ ዝብገስ ዘሎ ናባኻ دلوقتي أنا أريدكم أن نذهب مع بعض وهذا هو تاريخ كلنا نفهمه وأيضا أنا يعني أجريت فيه بعض الدراسات بعد عام 1882 بعد ذلك عام 1890 إريتريا أصبحت مستعمرة إيطالية وسجلت كمستعمرة إيطالية للإيطاليين بعد أن كانت فكرة أصبحت واقع مستعمرة إيطالية فهنا في عدة سرديات في سردية إيطالية الإيطاليين في سردياتهم يقولوا أنه هذه الشعوب هذه المنطقة هي شعوب متخلفة فبالتالي من الممكن استعمارها بكل سهولة أيضا سردية أخرى هذه الشعوب هي يعني حسيفة ممكن استخدامها والاستفادة منها من إمكانياتها وقدراتها وإلى آخره هذه هي سردية استعمارية موجودة كفكرة إذن يجب أن نفهمها وأن نشوفها كما هي وأيضا سردية إريترية أخرى موجودة أنه في إريتريين رفضوا لوجود الإيطاليين ومجيء الإيطاليين واستعمار الإيطاليين وأيضا هذه يعني وسجنوا وذهبوا إلى سجون أخرى وكلنا نعرفها فهذه هي أيضا لماذا سجنوا لماذا رفضوا إنه في فكرة لديهم فكرة عن الأمة التي كانوا يتخيلوها فبالتالي هذا هو استعمار وعائق لبناء هذه الأمة الذي كانوا يتخيلونها أيضا سردية بتاعت إريتريين آخرين موجودين سردية إنه الالتحاق أو الاندمام إلى إثيوبيا هي دي سردية وسردية هي الأخرى ثالثة بالنسبة للإريتريين هي العساكر الإيطاليين الذي ذهب بهم إلى ليبيا لمحاربة عمر المختار وثورة عمر المختار أو ثورة الليبيين فبالتالي
يعني شافوا أشياء كثيرة بسبب خدمتهم للمصلحة الإيطالية، أو في الآلية العسكرية الإيطالية. فبالتالي بدأوا يفكروا: نحن لماذا أتينا إلى هنا؟ نحن قرر بنا، نحن تم اللعوب بمصالحنا، فضحكوا على دغوننا. كل هذه المسائل أيضا هي القصص التي ممكن، أو الفكرة أو التي توجد في هذه القصص التي تسرد بكل من زاويته. هذه أيضا هي من الأفكار اللي ممكن في النهاية نأتي إلى وجود هذه الأمة والسرديات والأفكار التي انطلقت منها. ኣብ 1941 1952 ከዓ ናብኡ እንድሕር ተመሊስና ገሊኦም ዳርጋ እቶም ማለት ኣቦይ ኢንፋክት 1941 እዩ ኣብ ጎንደር ተማሪኹ ዓስከር ናይ ጣልያን ነይሩ። ብፅሑፋት ኣሎ ገሊኹም ኣንቢብኩሞ ትኾኑ ኢኹም። ግን ፅዋ ናይ እንግሊዝ ኣሎ። ፅዋ ናይ ምስ ዓርቦም እንግሊዝ መፂኡ ከም ስርዓት ናቱ ናራቲቭ ፈጢሩ ማለት እዩ ብዛዕባ ኤርትራ። ካልእ ኣብዚ ግዜ ዝነበረ ከዓ እቲ ናሬሽን ማለት እዩ ብኩሉ ሸነኻቱ ዝመፅእ ዝነበረ ከዓ ናይ ሰልፊ ናፅነት ዝብል ናይ ራዊጥ አልእስላምያ ድብል ከዓ እዚ ከዓ ፅዋ እዩ ማለት እዩ። ሕጂ እቲ ፅዋታት ከምቲ ዓንትዎ ናይ ናኹራ ናይ ሰልፊ ናፅነት ጉጅለ ናይ ራዊጥ አልእስላምያ ጉጅለ ክስታይ ክትብል ትኽእል ኢኻ ማለት ነናቶም በብክልሎም ገሊኦም ዳሓስቡ ነይሮም ክትብል ትኽእል ኢኻ። ግን ሃገር ብንኣሽቱ ኢቨንትስ እዩ ዝፍጠር። ንኣሽቱ ተኣኪቡ እዩ ድሓር ኣሃ እዚኦም ከም ዝብሉ ኣለዉ እዚኦም ከም ዝብሉ ኣለዉ እቲ ረብሓናስ ይራኸብ እዩ ዝብል ከምዚ እዩ ብከምዚ እቲ ሃገር እቲ ሞሜንተም ዝፍጠር ማለት እዩ። ገሊኦም ከዓ ፅዋ ምስ ሕብረት እዚ ማሕበር አንድነት ዝበሃል ኣሎ ኣብቲ ገፅታት ኩሉ ኣሎ ዘርከብናሉ እውን ገሊኡ። ገሊኦም ከዓ ንሕና ምስ ጣልያን ኢና ድብሉ ናታቶም ፅዋ ዝነበሮም ከዓ ኣሎ ነይሩ። እዚ ኩሉ ናሬሽን እዚ ከዓ እቲ ብዛዕባ እቲ ናሽናሊዝም ናይ ኤርትራ በዚ እዩ ተሃኒፁ። ነዚታት ገዲፍካ ክትከይድ ኣይትኽእልን ኢኻ። እዚ ዝእከብ ቁርብ ክቅፅል እየ መታና ሓፂርካ ብመስለ ብጥዕመካ ክትገብሮ ግዜ መታ ስታንገብር 52 62 ድሕር ከድካ ከዓ እቲ ናይ ፌደሬሽን ኣሎ ኩሉ እቲ ብፍላይ እቲ ጋዜጣታት ተሪእኻያ ማለት እዩ። እቲ ናይ ናፅነት ኣሎ። ሕጂ ብፍላይ እቲ ክስታይ እቲ ፓርላማ ምስ ወደቐ ከዓ ናይ ብረታዊ ቃልሲ ፅንፅንታን ሓሳውን ኣሎ። ብዓበር 7 ድበሃሉ ሕሹክሹክ ገለ ኣነ ዚታት ኣይርከብኩሉ እንቶም ዘርከብኩምሉ ግን ኣርኪብኩምሉ ኢኹም። ሕሹክሹክ ድብሉ ስታይ ትስንብድ ዝፀልውካ ገለ መልታት ኣሎ። እዚ እቲ ፅዋ እዚ ድመፅእ እቲ ኢማጂኔሽን ሽዑ ስኻስ ዋ እንታይ ገለታት ተሓስብ ማለት እዩ። እቲ ሜሞሪ ከምኡ እዩ ትፍጠር። ገሊኡ ከዓ ክስታይ ኣሎ ከምዚ ዓበይቲ ድኾነ ድራማቲክ ድኾነ ኢቨንትስ እውን ተፈጢሩ እዩ። ንኣብነት ናይ መኒኻ ትብሎ ናይ ዓብደልቃድር ከቢረ ምቕታል ናብ ዩናይትድ ኔሽንስ ኣብ ዝኸዘል ንምኻድ ኣብ ዝተሓስበሉ ግዜ ኣብቲ ሜሞሪ ናይቲ ህዝቢ ኢት ዋዝ ኳይት ድራማቲክ ሰብ ሰንቢዱ ብዙሕ ነገር ኣንቀሳቂሱ እዩ። ካልእ ኣብነታት እውን ኣሎ። እዚ እዩ እቲ ሜሞሪ፣ እዚ እዩ እቲ ፅዋ፣ እዚ እዩ እቲ ፍክራ ወይ ከዓ ሓሳብ ሃገር ናይ መጀመርታ ወይ ከዓ ናሬሽን እዩ ዝብል ተረድኦ ወይ ኣንደርስታንዲንግ እዚ እዩ ትርጉሙ። أيضا بعد ذلك ممكن أن نأتي إلى عام 1941 و52، يعني الناس اللي خدموا في مع الإدارة البريطانية، هذيل أيضا لهم يعني لهم يسردون يعني تجاربهم من زاوية معينة. فبعد ذلك أيضا عندك الرابطة الإسلامية والكتلة الاستقلالية، أيضا هذه كلها هي لها فرضياتها. وهنا يجب أن نعرف أن يجب أن نعرف هذه المسألة. الأمة تخلق من أحداث بسيطة ومن أحداث صغيرة ومن فكر بسيط ومن تخيل بسيط. ممكن تبدأ الفكرة حتى أن تصبح يعني فكرة كبيرة. بعد ذلك أيضا يليه عام
من عام 1952 ل 60 فترة الحكم الفيدرالي في إريتريا. في هذه أيضا هنالك كانت حركة حركة تحرير إريتريا، أو بما يعرف بمحبر شوعة في المرتفعات. هذا أيضا حراك وله سردياته. وحتى أن بعد الستين اللي حصل بيننا كلنا الذين نعرفه، فبالتالي الأمة الإريترية هي وليدة كل هذه الأفكار التي سبقتها بغض النظر عن حجمها وعن كبرها، لكن هي وليدة لهذه الأفكار. وعندما نقول أنه هو المجتمع هو متخيل، هي كل هذه المتخيلات في النهاية تحولت إلى واقع نراه ونعيشه. فأيضا مع هذا أيضا في عشية الذهاب إلى الأمم المتحدة، سكرتير الرابطة الإسلامية الشهيد عبد القادر الكبيرة تم قتله. أيضا هذه كان لها وما بعدها هذه العملية الإجرامية. كل هذه المسائل يندرج في الفكر المتخيل اللي كان يدور في أذهان الإريتريين الذين لا يعرفون بعضهم البعض، والذين لم يروا بعضهم البعض كما ذكرنا. وتولدت من هذه فكرة الأمة. እቲ ካብ 61 91 ዳርጋ ኩልኩም ስለ ትፈልጥዎ መብዛሕትኩም ደይኮነስ ኩሉ ትፈልጥዎ ፅዋ ቃልሲ ኣሎ፣ ፅዋ ፅቡቅ ነገራት ኣሎ። እቲ ናሬሽን ብኡ ከይዲ ግን ኣብኡ ከዓ እቲ ናሬሽን ናይ መሪር ተመክሮ ኣሎ። ሽዑ ዝነበረሉ ውግዕ ድሕድ ማለት እዩ። ናይ ውግዕ ድሕድ ኣሎ 61 91 ብሓፈሽ ዘረብ ዘለኹ ፅዋ ናይ ጅግንነት ኣሎ እቲ ናሬሽን ማለት እዩ። ዘይረኸብካዮም ዝነበርካ ሰባት ትረኽቦም ኣብኡ ኣለዉ ካብቶም መራሕቲ ናይ ተገድሊ ናይ ስታት ወዘተ ማለት እዩ። እቲ ዝዓበየ እቲ ታኻ ትብሎ ፒክ ፖይንት ናይ ኤርትራ ናሽናሊስት ናራቲቭ ወይ ከዓ ኣብ 1991 እቲ ሶቨሬኒቲ ምስ ተረጋገፀ ማለት እዩ። ካብቲ ሓሳብ ዝነበረ ተግባር ምስ ኮነ እሱ እቲ ሃይ ፖይንት ናይ ኤርትራ ናሽናሊዝም ማለት እዩ ምስቲ ምእዋጅ ናይ ናጽነት ኤርትራ። أيضا السردية الأخرى هي من عام 1961 حتى 1900 حتى عام 1991. هذه عشناها كلنا، سوف لا أتحدث فيها الكثير لأن كلكم تعرفوها، لكن هذه برضو كانت تجارب كانت في داخلها أو في طياتها تجارب كثيرة مثل الحروب الأهلية. ولكن عندما تكللت بالاستقلال عام 1991 أيضا هذه السردية يعني تولدت يعني الجانب الثالث والمهم، أيضا الجانب الثالث بالنسبة للأمة الذي هي السيادة. فإريتريا أصبحت دولة ذات سيادة، وأيضا بقى مولد الأمة بسيادته وبحدوده. هذا التخيل أصبح واقع بعد نضال مرير أو سردية مريرة التي اختتمت بعام 1991 بتحرير إريتريا وظهور أمة ذات سيادة. ስለዚ እቲ ናይ መፅሓፍ ማለት እዩ ብጋዜጣ ኹን ብፅሑፍ ኹን ብቲያትር ኹን ብሙዚቃ ኹን ኩሉ ትድመፀ ማለት እዩ። ኣብ ውሽጢ ጋላሓን ኤርትራ ነበረ ኹን ኣብ ውሽጢ ህዝባዊ ግንባር ዝነበረ ኹን ብድሕሪ ናፅነት ዝመፀ ኩሉ ነገራት እንድሕር ሪኢኻዮ እቲ ናራቲቭስ ኣብዚ እዩ። እቶም ፀሓፍቲ ፅሕፍዎ ዘለው እቶም ሙዚቀኛታት ዝገብርዎ እቲ ዳይቨርሲቲ ትፍልል እዚ ማለት እቲ ናራቲቭስ በበይኑ ዝኮነሉ ምክንያት እቲ ሜሞሪ ናይቲ ሰብ ኣጠቃምታን ተመክሮ ናይቲ ሰብ በበይኑ ስለዝኾነ እዩ። ግን ብዛዕባ ናይ ኤርትራ ሃገራውነት ምዃኑ ኣብኡ ጥርጥር የለን። ጥራሕ ክስታይ ደሎ ኮንቴስት እዩ ደሎ ሕጂ እዚ ፅዋታት እዚ እንዳምፀኻ ማለት እዩ በቢ ተመክሮኻ። እንተደኣ እቲ ሃገራውነት ናይ ኤርትራ ክብርትዕ ኮይኑ ክሒል ኮይኑ ከዓ እቲ ዛንታ ምንጋር ማለት እዩ ብዛዕባኡ መፅሓፍ፣ ግጥምታት፣ መፅሓፍ፣ ምድራፍ
ብስነ ጥበብ ምውካሉ እቲ ናይ ታሪክ ተመራመርቲ ብታሪክ መፅሓፎም ዝገብርዎ ኣለዉ ጸሓፍቲ ኣለምሰገድ ተስፋይ ዝገብሮ ሂስቶሪካል ናራቲቭ ኣሎ ኣወልከር ዝገብሮ ኣሎ ሕመድ ኣወልከር ዝገብሮ ኣሎ ዶክተር ዓወድ ዝገብሮ ኣሎ ካልኦት ዝፅሕፍውን ኣለዉ እዚ ኩሉ እቲ ናራቲቭ እዚ እቲ ነቲ ናሽናሊዝም ክውን ዝገብሮን ዘንፀባርቆን ማለት እዩ ዳርጋ ክድምድም ቀሪበ ይቁል ብተዓገሱኒ ምክንያቱ ርኢ ኣለኹ እዛ ግዜ ትነውሕ ኣላ ግርማይ بعد ذلك أيضا يأتي الأدب الإريتري بجميع أشكاله وبجميع مظاهره سواء كان المكتوب المرئي المسموع عن طريق الفن والنحت وكل هذه التي جاءت ما بعد التحرير أيضا تحكي عن هذه السرديات وتجسد لهذه السرديات وأيضا فيها تعدد لأنه كل يرى يعني السردية تبعه أو الأشياء الذي يريد أن يحكيها من الزاوية التي يراها ولكن كل هذه الأدب بمجمله بجميع أشكاله سواء كان المرئي منه والمسموع والمحسوس والدراما وإلى آخره كل هذه هي يعني تعكس وتحكي عن السرديات وهذه السرديات تجسد لواقع الأمة ስለዚ ሕጂ ናብ ምንታይ ቁርብ ክዛረብ ደሊ ብዛዕባ እቲ ፍሉይ ናይ ሃገራት ኣፍሪቃ ምስ ናይ ኤርትራ እውን ዝኣሙደ እቲ ሓደ ነገር ግሉፅ እዩ መስለኒ ግን ምጥቃሱ ኣድላይ ኮይኑ ይስማዓኒ ኣሕፂረ ክገልፀ ድሓር ኣብቲ ሕቶ ንመልሲ ምናልባት ክንመላላእ ንኽእል ኢና እቲ ናይ ሳልሳይ ዓለም ኣቋቁማ ናይቲ ሃገራውነትን እቲ ናይ ቀዳማይ ዓለም ማለት እዩ ኣቋቁማ ናይ ሃገራውነትን በበይኒ እዩ እቶም ዝመራመረሉ እቲ ፖስትኮሎኒያል ስታዲስ ወዘተ ዝበሃል ኣብኡ ከትከምኩም ኣይደልን ግን ኣብቲ ሊትሬቸር እንታይ እዩ እቲ ናይ ሳልሳይ ዓለም ሃገራውነት ቅዳሕ ናይ እቲ ቀዳማይ ዓለም ሃገራውነት እዩ ኮፒ ሚምክሪ እዩ ማለት እዩ እንታይ እዩ እቲ ብቓልእ ኣዘራርባ እቶም ሓደሽቲ ልሂቃውያን ወይ ከዓ እቲ ፖለቲካል ኤሊት ኣብ ኣፍሪቃ ናይ ኣፍሪቃ ሃገራት ዝመርሕ ወይ ከዓ ክመርሕ ድመፅእ ልክዕ ነቲ ናይ ቀዳሞት ገዛእቱ ዝነበሩ ንዑ ይቀድሕ ዝደሊ ብቓልእ ኣዘራርባ እንተ ኣብ ዓዲ እንግሊዝ ትገዛእ ነርካ ቋንቋኦም ትደሊ እቲ መልክዕ እቲ ፎርም ናይቲ ፓርላማ ከምኡ እዩ እቲ ኢንስቲቱሽን ከምኡ ኢኻ እተኽሎ ዋላ ኣከዳድንኦም ትቐድሕ ዋላ ኩሉስ እቲ ሚሚክ ኢኻ ትገብር እዮም ዝገብሩ እቶም ሳልሳይ ዓለም ማለት እዩ ነቲ ናቶም ሃገር ከዓ ብመልክዕ ናይ ገዛኦም ሃገር ፎርመር ኮሎናይዘር ብኦም ክተኽልዎ ዝደሊ الآن سوف نأتي إلى مقارنة أو يعني الأمة في أفريقيا وفي إريتريا أيضا ولكن هنا يجب أن نذكر شيء واحد تشكيل الأمة في الدول في الدول الأوروبية أو والدول العالم الثالث هي مختلفة ليس هي واحدة ولكن الدول العالم الثالث إنه النخب التي أسست على هذه الدول اقتبست الدولة أي دولة الاستعمار كما هي فبالتالي إذا كانت المستعمر كان بريطاني والنخب الذي أسسوا لدولة ما من دول العالم الثالث فبالتالي دولتهم تشبه بدولة وستمنستر يعني زي ما هي وأيضا إذا كانوا فرنسيين لبرساي أو وإلى كل دول حتى نحن ممكن نشبه روما مش عارف إيش حيقول لنا دكتور المهم إن الدولة في العالم الثالث أي دولة ما بعد الاستعمار هي دولة مقتبسة من المستعمر
حجي اتي ناي عطليانون كذكرو دلي نيرا جن امونغو خانا ايتيوبيا سلازموصو ايو جن اتي خاو خابتل عليه اتي نحنا زمارينا اينا زيوم كميستاد دبهال كل زناغركو سقيل كادر نغر ايكون اند حركت مارامرو لجميركا كحسبولو زلو نغري حجي جن نابتي قندي حساب كن كنملس كم زبالكا قال يوم ويست مينستر قال يبزعبا باريس يوم زنافقو نوستالجيا لوهم شجر كغاطمم كلو ناو خيدم يوم دطرعو ولا مستيز غازኦም ዝነበረውን ምስኡ ኮንስፓየር ገይሮምን ነቲ ህዝቦም ዘይጠቅም ነገራትን ክኸውን ይኽእል እዩ ስለዚ እቲ እንታይ ክብል ደልየ እቲ ኤሊት ወይ ከዓ እቲ ፖለቲካል ሊደርሽፕ ናይ ሳልሳይ ዓለም ኖስታልጂ ኣለዎ ስለዚ ኣምቢቫለንት እዩ ብዛዕባ ነብሱ ተኣማንነት የብሉን ቁሩብ ተኣማንነት የብሉን ተበላሕትነት የብሉን መበቀላውነት የብሉን ዝተሓሳስብኡ ስለዚ እቲ ክስታይ እዩ ከምዚ ኣምቢቫለንት እዩ ሓንሳብ ከምዚ እቲ ተሓሕዛ እተን ሃገራት ከዓ ከምኡ ትመልክዐን صحيح انه كنت عاوز اذكر ايضا ايهما اثيوبيا ام روما، فبالتالي حتى هذا ايضا يجب ان نتطرق اليه. في ناس عندما تتحدث عن انها أشمراوية، هذا أيضا هي فردية، ليس هي مسألة جاية عابرة كده عابسة والواحد يعني يفوتها. لكن بصفة عامة أنه نخب العالم الثالث التي أسست دولة ما بعد الاستعمار، هذه النخب لديها حنين للمستعمر، وأيضا كل إذا واجهت أي مشاكل تذهب للاحتكام به، وأيضا ممكن أن نقول أنها هي نخب غير ثابتة، ودائما يعني لديها ارتباط بالمستعمر القديم، والحنين لهذا المستعمر موجود لدى النخب القائمة لتأسيس دول عالم الثالث لدولة ما بعد الاستعمار. እዚ ብሓደ ሸነኺ በቲ ሓደ ወገን ከዓ ንሕና ፈፂምና ምስ ናይ ቀደም ገዛእ ሓይሊ ዘራክብ የብልናን ዝብል ሕኑን ጉጅለ ከዓ ኣሎ أيضا هناك نخبة أخرى التي ترى أنه يعني هي يعني لا تريد أن يكون أي صلة ما بين المستعمر القديم، وترفض أي شيء يربطها بهذا المستعمر. ስለዚ ብንምጥቕላል እንታይ እዩ እቲ ናይ ሳልሳይ ዓለም ክስታይት ፖለቲካዊ ኤሊት ማለት እዩ እቲ ሃገራውነቱ መብዛሕትኡ ከምዚ ናይ ኮምፕራዳራውነት ወይ ከዓ ዕሱብነት ዘለዎ በቲ ሓደ ሸነኽ ከዓ ፈፂሙ ምስኡ ክበትኽ ዝደሊ እዩ እዚ እቲ ኩነታት ናይ ኣፍሪቃ ምናልባት ዓድና ዝርአ እውን ከምኡ ክኸውን ክእል ግን ካባኹም ክሰምዕ ደሊ فارتباط نخب العالم الثالث هو يعني يندرج تحت يعني يعني هم تحت صنفين. في صنف هو خادم وخادع للمستعمر القديم، وصنف آخر رافض وجاحد لأي شيء بالنسبة للمستعمر القديم. أيضا ممكن الوضع في بلادنا ممكن أن يندرج تحت أحد هذه المجموعتين. ሕጂ እዚ ክስታይ ከምዚ ጥራሕ ኣብቲ ኣሽሙ ከይከውን ከምዚ ኣብስትራክት ነገር ከይከውን እዞም ቦኮ ሓራም ትፈልጥዎም እንዲኹም ሕጂ ሳቶም እንታይ እዮም እዚ ኣብቲ መፅናዕትታት ኣብቲ ተሓሳስባታት ማለት እዩ ከምዚ እዚኦም መራሕትና ስስቂሎም ስኩል ቦይስ እዮም ማለት ቡክ ቦይስ እዮም ናይ መፅሓፍ ወዳ ቆልዑ እዮም ገለመለ ኢሎም ስለዝሓስቡ እዚ ቦኮ የድልየናን እዚ መፅሓፍ ዝብልዎ ደለዉ እቲ ራዲካሊዝም ካብኡ ይድመፅእ ደሎ ንኣብነት ማለት እዩ ክትኩንኖ ትኽእል ኢኻ ገለ ግን እሱ ሳይንቲፊክ ዝኾነ ኣረዳዳ ኣይኮነን ነገረ መገድኻ ክትልክመ ኢኻ ግን እንታይ ክብል ደልየ ሕጂ እቲ ቀንዲ ሓሳብ ድሕሪ ዝኩሉ ስታይ ማለት ኣሎ እንድዩ እቲ ዛሪብክን ስንታይ ኣምፂኽን ኣነ እንታይ ይብል እቲ
ሃገራውነት ወይ ከዓ ሓደ ሃገር ዘመናዊ ምህዞ ካብ ኮነ ኢማጂኔሽንን ተግባርን ካብ ኮነ እሞ ከዓ በቲ ማእከላይ ደርብታት እዩ ዝፍጠር ካብ በልና እሞ ከዓ እቲ ኣብ ሜሞሪ ዝተመርኮሰ ግን ከዓ ንቅድሚት ዝጥምት ፍትሓዊ ዝኾነ ሕብረተሰብ ዝደሊ እዩ ካብ በልና እዚ ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት እንታይ ሕጅናትካ ዘረባ ዝብል ሕቶ ከተልዕለይ ትኽእሉ ኢኹም ክውድእ ግርማይ ድሓር ክዝርዝሮም መስለኒ ኣነ እንታይ ድብል እዚ ካብዚ ክብሎ ዝፀናሕኹ ናይ ኣንደርሶንን ካልኦትን ተበጊሰ እንተደኣ እቲ ሃገራውነት ምስ ዘመናውነት ማለት ከዓ ማዕርነት ሕውነት ፍትሒ ዲሞክራሲ ናይቲ ህዝቢ ማለት ካብ ኮነ እቲ ሕብረተሰብ ናትና ወይ ብፍላይ እቶም ፖለቲካዊ ፕላትፎርም ዘለዎም ሓይልታት ክርድኦም ኣለዎ እቲ መስፍናዊ ወይ ከዓ ያታዊ ዝኾነ ዝምድናታት ክጠፍእ ምዃኑ ክሓቅቕ ምዃኑ ክቕበልዎ ኣለዎም ክርድኦም ኣለዎ ብኻልእ ኣዛረባ እንታይ እቲ ፖለቲካ ኣብ ክስታይ ማለት እዩ ኣብዚ ሎያሊቲ ገለ ዝተመርኮሰ ኣይከሰርሐን እዩ ብሓቂ እንድሕር ርኢኻ ከዓ እንድሕር ከምዚ ክንብሎ ፀናሕና እቲ ናይ ናሽናሊዝም ወይ ከዓ ኣብ ሃገራውነት ናይ ብሓባር ምንባር ድልየት እሞ ከዓ ኣብ መትከላ ዝተመርኮሰ ባህጊ ናይ ፍትሕን ናይ ብፃይነትን ናይ ሕውነትን ካብ ኮነ ብሃገር ደረጃ ካብ ኮነ እቲ ኣምር እቲ ተሓሳስባ ማለት እዩ ኣነ ሓደ ሰብሲ ዋለስ ናተይ ዋላ ተሪኻስ ሓደ ኤትኒክ ግሩፕ ካብ ሓደ ኤትኒክ ግሩፕ ይበልፅ እንድሕር ኢልካስ እንታይ ኢኻ ትብል ዘለካ what are you talking about ሓደ ኤትኒክ ግሩፕ ካብ ሓደ ኤትኒክ ግሩፕ ዝሓምቀሉ ወይ ድበልፀሉ ወይ ሓደ ዓሌት ካብ ሓደ ዓሌት ዝሓምቀሉ ወይ ድበልፀሉ ሓደ ሃይማኖት ካብ ሓደ ዓመት ድዓብየሉ ወይ ድበልፀሉ where is the point ሕጂ ኣብኡ ተመርኪስካስ ዋላ ሓደ ፍታሕ ክግበር ኣይከኣልኒ ባህለ ኣነሱ እዩ ዝርዳእኒ ካብዚ እንተደኣ ሃገር ክትፈጥር ዘሊኻ ግርማይ اوكي إذا كانت زي ما ذكرنا طبعا هنا كان ذكر نقطة واحدة فمن هنا إنه النخب التي أصلا تلهس وراء الاستعمار بيروا أيضا جانب آخر من شعبها بترى إنه هذه النخب ليس لها فائدة فتقوم بعمل يعني مغاير وعمل يعني لا يمكن المرء أن يشيد بهذا العمل ولكن هو نتيجة لهذه الأشياء فبالتالي لابد من ذكرها الآن عندما نشوف حركة بوكو حرام إنه يعني تبدأ من رفضها للخنوع والخضوع للنخبة الحاكمة أو الموجودة في البلد إلى المستعمر وإلى حنين إلى المستعمر فبغض النظر عن هي صح أو خطأ ممكن لكن هي وليدة هذه الأفكار فإذا كان فكرة الأمة هي عصرية وأيضا يعني ليس هي يعني كانت موجودة لكن تم بطبيعة الحال تم يعني أجت إلى الواقع من خلال فكرة وهذه الفكرة قامت كفكرة أو كمتخيلة ترجمتها إلى الواقع الطبقة الوسطى وأيضا بدأت ترى أن هذه وجعلت هذه الأمة بإرادتها أن تعيش مع بعض وأن تواجه مسيرها المستقبلي مع بعض إذن هي هذه الفكرة بعد ذلك وهذه الفكرة مبنية على المساواة والأخوة والعدالة وأيضا ذكرنا إذا كان بدأنا نرى بهذه الطريقة وبدأنا نسلك هذا الطريق العلاقات الإقطاعية هذه ليس لها مكان حتما سوف تزيل طالما في الرغبة من الكل الذي لديهم الذي يتخيلون أنه موجودين في ذهن شركائهم وأيضا مصالحهم مرتبطة بمصالحهم ومستقبلهم مرتبط بمستقبلهم هذه إذن
إذا كان هي هذه الفكرة ممكن تأتي سؤال: فما هو الذي يجري في وطننا؟ وهذا ممكن أن نتطرق إليه من خلال الأسئلة والأجوبة. لكن شيء واحد أن يكون واضح هنا: يجب أن لا تكون مفاضلة بين الأثنيات المختلفة اللي موجود، اللي أصلا تتخيل لبناء أمة واحدة. إذا كانت تخيلت أثنية معينة إنه هي أفضل من الأثنية الأخرى، إنه مصالحها يجب أن تأتي في مقدمة المصالح، إذا كان بترى إنه هي الأثنية أو التي يجب أن تكون في المقدمة والآخرين هم يعني من الدرجة الثانية، إذا كان بنفكر بهذه الطريقة، إذن كيف لنا أن نكون أمة واحدة؟ وكيف يستقيم هذا التفكير مع بناء الأمة التي تربط مصيرها ببعدها البعد في الحاضر، وتعيش واقع، تعيش الواقع الذي تعيشه مع بعض، وترى إلى وتتطلع إلى مستقبل أفضل، وأن تذهب مع بعض إلى هذا المستقبل. ስለዚ እቲ ክኸውን ዘለዎ አንተ እንተ ተባሂሉ እቲ ኣወዳድባ ናይ ዝኽብሎ ዝጠራሕኹ ናብቲ ማሕበራዊ ጉዳያት ክመፅእ ኣለዎ። ቡስል ዝኾነ ፖለቲካዊ ነቶም ፕላትፎርም ዘለኩም ማለት እዩ፣ ፖለቲካል ፕላትፎርም ዘለኩም እቲ ኣወዳድባ ኣብ ቡስል ዝኾነ ኣወዳድባ ክኸውን ኣለዎ። እተን ፓርቲታት ነፃ ኮይነን እቲ ናራቲቭ ናተን ኣነ ክላቦ ዝደሊ ወይ ኣነ ብግልፂ ንማሕበር ሰራሕተኛታት ወይ ንጥቕሚ ሰራሕተኛታት ንጥቕሚ ውፅዓት ዝውክል እዩ ኢለን ኣርቲኩሌት ዝገብርኦ ናራቲቭ ነቲ ሃገር ክህብኦ ክኽእል ኣለወን። ኣነ ናይ ሬታ ናይ ሓረስቶት ኩነታት ናይ ኢንቫይሮንመንት ጉዳይ ኣብኡ ክተኩር ዝደሊ ድብላት ልየን ከዓ ብግልፂ ከምኡ ክብላ ክኽእል ኣለወን ኣብ ምጣኔ ሃብታዊ ፖለቲካዊ ፍልስፍናዊ ጠመተ ዘለዎ ማለት እዩ። ካልኦት ፓርቲታት እውን ከምኡ ክህልዋ ክእላ እየን። ኣብ ናይ ፕሮፌሽን ተመርኮሰ ድዩ ከምኡ ዝኣመሰለ ግን ጉሁድ ዝኾነ ኣብ ዘመናዊ ዝኾነ ክፍልታት ናይ ሕብረተሰብ ዘተኮረ ክኸውን ክኽእል ኣለዎ። ካብኡ እንድሕር ዘይኮይኑ ግን እቲ ናሽናሊዝም ክሰእዩ ብዙሕ እውን ኣነ ዓንተወይ መዓሸ ይመስለኒ ጠቅስ ነይሩ ዕርቃን ኣሎ ገለ ኣሎ እሱ ርድኣኒ እዩ። እቲ ፌስታ ይኮነን ምህናፅ ሃገርን ሰውራን ዝበልኮውን እሱ እዩ። ምሕራቕን ግስታይን ኣሎ ብዙሕ ገልጠምጠም ከሎ ወይ ትጉዕዞ ግን እቶም ንሕና እዚ ጉዳይና እዩ ዝብሉ እቲ ፕላትፎርም ዘለዎም ፓርቲታት ካንፁ ክጅምሩ ክኽእሉ ኣለዎም። ሕጂ ብግልፂ ቅድሚ ማለት ምስቲ ቅድሚ ከይኮነስ ምስቲ ዝኸይድ ዘሎ ቃልስታት ማለት እዩ። ስለዚ እዚ እቲ ክብሎ ዝደለኹ ቀንዲ ነገራት እንድሕር ሕቶታት ኣሎ መስለኒ ኣብቲ ሕቶን መልስን ወይ ርእቶታት እውን ክሰምዕ ዝልዩ እየ። ስለዚ يغني أبز تطوع. في الختام أيضا ماذا يجب أن يكون وضع كل الأحزاب أو التنظيمات السياسية التي تعمل على الأرض؟ ماذا يجب أن يكون وكيف أن تتحرك؟ هذا يجب طبعا هي لها أفكار، وأفكارها هذه يجب أن تطرحها بكل وضوح، وأن تقول إذا كان هي يعني جهة تقوم على مصلحة طبقة معينة من الطبقات الاجتماعية، لأنه هذه الطبقات الاجتماعية هي من كل الأمة الإريترية، فبالتالي بالواضح ممكن أن تطرح برامجها الاقتصادية والسياسية والاجتماعية. والآخر أيضا إذا كان بيقوم على شيء آخر. على العموم كل هذه الأشياء هي من مصالح الأمة، لكن كل من هذه الاتجاهات يتناولها أو يراها بالطريقة التي يجب أن يخدم فيها المجتمع أو الأمة. فبالتالي يتطلب أنه وضع وضوح
للخط الذي يتبناه، وياتوا اتجاه يخدم من هذه الاتجاهات. هذه إن لم تكن كذلك، يعني فكرة بناء الأمة سوف تواجه مشكلة. فأنا أختم بهذا، والمجال متروك للأسئلة والأجوبة أو خلاف ذلك، إذا كان في آراء. ብጣዕሚ የቀኒልና ክብረት ሃበልና ፕሮፌሰር ግርማይ ነጋሽ ነቲ መሳጢ ዝኾነ ብፅፉፍ ኣቀራርባ ዝተዳለወ ንዓና ዝሃብከና ኣብ ሃገር ኣፍልጦና ክብ ብርኽ ንኽብል ዝገበርካ የቀኒልና። ከምኡውን ክብረት ሃብካ ሓው ግርማይ ነቲ ብትግርኛ ዝቐረበ ብዓረብኛ ልከ ከምኡ ወይ ላዕሊኡ ከማን ጌርካ ተርጊምካ ነቶም ትግርኛ ዝሰምዑ ክመሓላለፍ ዝተገብረ ብጣዕሚ ክብረት ሃበልና እሞ ናብ ሕቶን ርእቶን ቅድሚ ምሕላፍና ግርማይ ክልቲኹም ግርማይ ክሓተኩም ምናልባት ዕረፍቲ ዘድሊ ንድሕር ኮይኑ ናይ ሓደ 3-5 ደቂቃ ክንወስድ ንኽእል ኢና ከም ድሌትኩም። ግን ንስኹም ብድሌትኩም ስታይ ቁርብ ማይክ ስትገለአነ ፅቡቅ ግን ቅድሚ ምኻድካ ኣፍልጦ ክህቦ ዝደሊ ሰብ ኣሎ። እዚ ንፕሮፌሰር ግርማይ ነጋሽ ኣብዚ መፅኡ ምሳና ተማይጡ ኩን ናብ ምግባር ዘይሕለል ፃዕሪ ዝገበረ ሓውና ተክለ መለኪን ስለ ዘሎ ሓውና ተክለ ክብረት ሃበልና ይቀኒየልና ክብል ደሊ እሞ 5 ደቂቃ ዕረፍቲ ንውሰድ ኣሕዋት። 5 ደቂቃ ኣሚኑ እንተለካ ምናልባት ደርፊ ክትገብረልና ትኽእል ትዳኸምካ ወይ ከዓ ኣነ እንታይ ሽሙ ደልያ ኣለኹ እታ ፅባሕ ትብል ፅቡቅ ዜማኣን ዘዳለወ ንሱ ስለ ዝኾነ ፅቡቅ ክብሪ ናቱ ክብትን ኢኻ ቅርባ ኣራሽ ቁሩብ ፍትሻ ብፋይላተይ ረኽብኳን ዩቲዩብ ክረኽባ ክፍትን እየ ባላ ድሓን መፀት ግሮም مع الشولون دي ده أنا يصبح زي درفلنا نسكم طوين سجلت دليا عنده دليا له ادريس نرون له انت سليتك ادريس يا حالي هي زغلت في الرقبة بحنساب قبر وامو نيروني قنت فايلاتي بزحو سياب كرواي اللان حجي أركايب صبح وانا الكادي خد صباح الكا ولا فلت كيا نقرا له فوقباي كون السو زحداش نايكيروس كمان زحداش نايكيروس انت تدرف لنا غي حتى يملش اللي يحبوا هنا كيروس الكازيرا بانا يصبح لا دحن تغلط هالكا تغلط أقات أمديها هم إلكا ولا تفلت أنا قرأ له كصباح ممرات كهذا عنتوين زرار بالله إن أنا ديكم اسمه حشوني عنتوين زرار إن قرماي نقاش كم الصحافة أوكي لسه راح يدري صباح لها هو لسه شعوك وين أخذ الدالة ولا نيرنا لا ترى بالله أوكي دحن صبو رهيب كيا أمينة بلا
ሃበልና ኣሚኑ ብጣዕሚ ፅቡቅ እዚ ዝኽሪ ናይቶም
ንኣሽቱ ፅባሕ ተባሂሎም ኣብ 2001 ኤርትራ ዝመሓደሩን ዝካየዱን ዝነበረ ንኩሉ ኤርትራዊ ዝውክል እቲ ደርፊ እንድሕር ሰሚዕናያ ስኒ እቲ ትሕዝቱ ብምሉእ ጌና ቀፃሊ ንዘመናት ዝቅፅል ኩሉ ግዜ ክንደርፎ ዝግባአና ናይ ሙሉእ ኤርትራዊ ሓሳብ ምዃኑ መጠንሲ ብጣዕሚ ፅቡቅ ክብረት ሃበልና ይብል እሞ እስኪ عقباي እንታይ ሽሙ ቁሩብ እዛ ከምቲ ኣቀዲሙ ተባህለ ቁሩብ ኢና ኢንፎርሜሽን ረኪብና ዘለና ግጥምን ዜማን ግን ብዛዕባ ቁሩብ ፕሮፌሰር ግርማይ ገለ ክብለና እንተዳኺሉ ምክንያቱ እሱ ገጢምዋ ንሱ ይቃታ ዜማ ውፅኢዋ ከም ተረዲእን ደሎ ረኛ ተኮይኑ መፅኡ ዶክተር መፅኡ ኣሎ اوكي حرا انتاي نخنقب انا قدمين عم تاشمو تاوي قد عدالاي ديل دالاي كوين خيكون نمبر تقرب تفكيتكم لي ግርማይ ክበካንዴ ክበካ ስራ ቀዳማይ ክበካየ ሕቶ ክትሓትት ግን ሕቶ ሓቲትወሎ ንኣሚን ብዛዕባ እዛ ፅባሕ ትብል መዝሙር ግርማይ ፕሮፌሰር ግርማይ ነጋሽ ግጥምን ዜማን ገይሩላ እሞ ብዛዕባ ኣስገለተ ዝብለና ኢልሞ ግርማይ ፈቃደኛ እንድሕር ኮንካ اوكي እሱ ብርግፅ እዚ ስታይ ናተይ ስራሕ እዩ ናተይ ግጥሚ እዩ እቲ ኣብ ወዲ መለኪን ክሕግዘኒ ኣለዎ ሕጂ ኣብ ተሰነይ ነይረ እዚ በዓል እዚ ዞም ፅባሕ ብኣይሮፕላን ክድብደቡ ከለዉ 78 እዩ ሓቀይ 78 እዩ 78 ايوه ሕጂ ፀሓይት በራኸውን ተሃሪማ ነይራ ሽዑ መደበር ነይሩ ክስታይ እቲ ከባቢ ናይ ዓሊ ግድር ናይ ተሰነይ ሽዑ ኣነ ብተሰነይ ነይረ ብዝኾነ ሽዑ ምስ ተሃርሙ ናብኡ ከይደ ኩሉ እቲ ክስታይ ማለት እዩ እቲ ድንገት ዝተረኸበ ትራጀዲ ርእዮ ተሃሪሞም እቶም ቆልዑ ኣብቶም ፅባሕ ፀሓይት በራኸውን ተሃሪማ ግን ድሞት እውን ነይሮም ሕጂ ኣለኒ ኖትቡክ ግን ሕጂ ሓሳብ ኣብኡ ከለኹ ዝከሮ ስለ ዘለኹ ማለት እዩ ሽዑ ምስ ከድኩ እቲ ማለት ክስታይ እዩ እሱ ተኣሽመን ድዩ ሕጂ kind of human ነገር እዩ ፅሕፍ ነይረ ገለታት ኣብቲ ግዜት እውን ሽዑ ምስ ረኣኽዎ ካልእ መንገዲ መጀመርታ ክፅሕፍ ኢለ ነይረ ከምዚ ዓንቀፅ ዝመስል ነገር ማለት እዩ ናብ ክፍሊ ዜና ድኸይድ ገለ ድሓር ግን it was so intimate ንዓይ it was so ክስታይ ማለት እዩ so ተኣሽሙ ስለ ዝሃረመኒ እዚ ኮፍ ኢለ እዚ ወፂኡ ማለት እዩ እቲ ብዛዕባኡ ከም መዘከርታ ሸዓ ተፃሒፋ ሸዓ መዓልቲ ተፃሒፋ ዕለት እውን ዝክሮ ክእል እየ ማለት እዩ ድሕር ከይደብቲ ናተይ ኖትስ ኣሎ ኣብቲ ግዜ እቲ ዝከረኒ ናይ መጀመርታ ክስታይ ክዝርግሖ ገለ ንሰብ ክህቦ ገለ ይደለኹን ግን محمد ملاني زي قطامي عاب قطامي ناي ቋንቋ عرب ኤርትራዊ جونا بسودان بعد عرب قال بزح قطامي شعو استاينا نيرنا مالت روح نيرنا قال اجي قال صحيف قال لها قال لنا واحد جخت ام بيولو حركه ترجمه قال لنا دحار انتايلوني زي ازر وازي اسي او شجر كتوكا قال لنا ترديوا مالتي مغنياتو تصبح حتى انا صباح ግን امسين ቀይሕ ዕምባባ ወይር እንሳሕ ስለዚ ኣነ ብዛዕባቶም ቀይሕ ዕምባባ እቶም ፅባሕን ኣብ ሓናይ ሓባር ቃልሲ ኣብ ተወሰነ ግዜ ከም ዝመፁስ እቲ ክስታይ እቲ ኢማጂኔሽን was very clear in my mind ስለዚ ኣብ ባርካን ብዛዕባ ባርካን ብዛዕባ ሳሕልን እቶም ቆልዑ እቶም ቀይሕ ዕምባባ ሰሚዮም እዚኦም ፅባሕ ኣብ በዓል መዓሸ ማለት እዩ ስለዚ እሱ እቲ ግጥሚ እቲ ሊሪክስ ብዛዕባ ናትካ ስራሕ ምዝራብ ከቢድ እዩ ኣብኡ ተጠቂሙ عباي صراحة صبغت يعني wonderful ግርማይ كي صبغ كانت طبعا هذه الأنشودة التي كنا نسمعناها باسم البراعم هذه النشيدة كانت كتبها البروفيسور جرماي نقاش عندما كان في مكتب السياسي مسؤول من المدرسة
الكادر، ولكن في هذه الفترة عندما كتب هذه الأنشودة كان في ضواحي في تسني، فكان حصل إنه إغارة بالنسبة للبراعم الأشبال التي كانوا في ذلك الوقت. حتى الأخت سهيت براخو أيضا تم يعني جرحت في هذه المكان. فطبعا كان بيدفعك المزهر، كان بيدفع لكتابة هذه النشيدة. فبالبداية كانت أنه بدأت بكتابة مقال، ثم تحولت إلى نشيدة وموجودة معي، وممكن أتذكر بعض الأشياء التي كتبتها للمذكرة أو كمذكرة بجانب إلى شعر الأغنية. وأيضا أتذكر محمد مدني كان في مدرسة الكادر مترجم أيضا. هو بعد ما كتبتها أنه قرأتها له، فبالتالي عندما تمعن في المعاني الموجود فيها، ذكر لي أنه هذه النشيدة حتسبب لك مشاكل، لأنها تتحدث عن الزهور الأحمر أو الدم الأحمر. وأعتقد ف يعني كان ترمز يمكن إلى في ذلك الوقت الأحمر إلى اليسار، فبالتالي يمكن من هذا المنطلق يكون لا أدري أنا لا من لا، هذا المنطلق يمكن الزهور الأحمر الأستاذ كان محمد. لجبهة شعبية أستاذ قرماي. الزهور الأحمر أي عنببة كان حق الشعبية في الساحل، وتصبح كانوا حق الجبهة، فعشان كذا هو قال له بس يعني. فقرماي كان رأيه حيجي يوم إنهم يتلغوا مع بعض يعني. أوكي أوكي، أنا كنت فهمتها بطريقة أخرى، كنت يعني مشى للشيوعيين كنت أقول لا لا لا، أي كذا. عنببة أحيانا تفوتك أشياء. طيب أنا أطرح سؤالي. لا لا، قرماي سؤال كات كم مخالكات مزاخري مزرزة مزاخري كبرات حوات بزح إيد إلو ولا كقصل يخلي مو أبز جزا زجبرنا يو أكايدا أو أمر لنا نحطوتات 3 دقائق، انتبه حقا 4 دقائق مالتيو نريتو خا 5 دقائق، انتبه حقا 6. أنا جزين لحلو خيدي منالبات تطون تربي لكم تطون تربي لكم تدم صوت سمعوا عندكم مساي كي تقاوموا مس حوارهم تقاوموا مالتيو مو كلها خا عملنا مالتيو قرماي زين حتى الجيم كانوا قصة تخلي خا بدحريو. الأداء طبعا في أيادي مرفوعة كثيرة كالمعتاد عندنا، أسئلة وأجوبة، وكل سؤال طبعا يجب أن يكون محدد والفترة الزمنية هي محددة. فالالتزام بالوقت المحدد الذي حيعطيه الأستاذ عقباي، سواء كانت 5 دقيقة أو 3 دقيقة حسب الأيادي المرفوعة، أنا لا أدري كم هي الوقت الذي حيعطينا الأستاذ عقباي. ولكن يعني مع الشخص الذي لم يلتزم بالوقت، فبالتالي حيكون الاصطدام في بالغرفة ولوائحها، وليس معي أنا كشخص بيقول. فيرجو من الجميع الالتزام بالوقت المحدد. هيك شكرا جناتك. اوكي حجيناتي غني اللي عقباي انا بتاع دقيقة هيك ودي ايه كبر بروفيسور أبزي كن الزاربلو دس أنا إحنا تي بوليتيكاو حبرتسب وحبرتسب نبلو نسو أبتي زلو بهلاوي رقحيتات أبو تمركزي يونتي ناتو أمة وينتي ناتو هاجرينا لنا زلنا بزنا يلوم نزاربلو زلنا كخانسو زخيل ዝተፈላላዩ ሃገራት እናቶም ሃገርነት ኣብ ዝተፈላለየ ባህላዊ ረቑሒታቶም ይሃንፅዎ። ገሊኦም ኣብ ቋንቋ ይሃንፅዎ፣ ገሊኦም ኣብ ሃይማኖት ይሃንፅዎ፣ ገሊኦም ኣብ ታሪክ ይሃንፅዎ፣ ገሊኦም ኣብ ዝምድና ኣብ ኪንሽፕ ወይ ናይ ደም ወለዶ ኣብ ውስታ የብልዎ።
ولو قرب نيشتي نجر ستاي كبل بتعمي سلة تحمني وبزنا هنا كل جزء اختزارب كلنا نحنا كم حادة هزبي نهنا أماونت وينهنا هجراونت كن هنسألو نخيل cultural مالت distinctive دخونه cultural رقاحية بالنانجل زبلو يسمع حد جزية بزح وينقاجو أبزي ستايات زي جن ملسي لنا ندحريت انت داخل رؤخينا ولا زوم لومي عد انجليز naturally نيشنينا نحنا زبلو بأكت وي بحقيهم نيشن كوينهم أبشحن شو عتميتن كلتني مثلني قدميو ويلس نبينهم نيروم سكوتلاند نبينهم نيروم إنجلاند نبينهم يوم نيروم كوموتات يوم زخدو نيروم جن كابتي زقرم زيوم نعلم كمان نحنا ناتشرالي ناندابولو ستايد بلوز نبرو قال كاب اتوم اب قانقوا خي هانسو خمانتي ناتوم نيشن ويلس قاب شحين شم من تميتن سمانيان انجليز اي زاربون يوم زبا نيروم زبل ستايد رخب كوين هالو حجي امبارح عم من تاي مسريتهم ما حدا ابت بروتستانتانيزم وخال اي دماني ابس لات ناي فرنش كاثوليك مس اي تايستا ابزي اني انت مسريتا زين خستاي نخوننا حجي نحنا كم ايرتراويان زخونه cultural distinctiveness يبلنان دينات زوم كوب زبلونا جلسبات نحنا نحنا أمة ونتكن هنصلون نخيل كاب تاريخ يكون كاب قانقوا يكون كاب هيمانوت ودي له كاب كميك خنا تذكر على بالكابتي زلنا ديستريكتنس أبينا زيادة نخدون دينا زلنا بتي تقدم بالكاونز جلس كايتي استفعل على ترخاتات أمسينا أبينا ترخا زيادة كنرقص وي كأترينا أبو ستاي كنبل نخيل تبل ودي له يغني اللي عقباي يمكن مايك بو بروفيسور برماي كلاي حطوه مسد ولا نعوت من اللسان معاهم من الشغل مغنيات زي قدرت خينا بتاع هو أكل له خب عرب كأخب لا متان كسعبون هو الله طبعا المجتمع السياسي يقوم ببناء الأمة على عناصر ثقافية مختلفة فنحن حتى الدول مثل بريطانيا التي تتبجح وتقول انه نحن الامه تبعتنا هي امه طبيعيه يعني خلقت كذا ولكن لو عدنا الى التاريخ البريطاني انه قبل 1702 لم تكن هنالك لكن هناك بريطانيه هنالك كانوا الانجليز والويلز والسكوتلاند وحتى الويلز يقولوا لغاية عام 1880 لم يتحدثون اللغة الإنجليزية أيضا على ماذا بنوا أمتهم بنوها على البروتستانت وأيضا العداوة على فرنسا الكاثوليكية هكذا بنيت الأمة البريطانية إذا نحن كإريتريين أيضا في بعض الناس عندما تتحدث معهم يقولون أنه نحن لا توجد لدينا عناصر ثقافية مميزة نبني عليها الأمة الإريترية وهذه العناصر طبعا عناصر الأمة هي كثيرة ممكن أن تكون اللغة ممكن يكون الدين ممكن يكون التاريخ ممكن يكون العرق أو قرابة الدم وإلى آخره فهل نحن كإريتريين أصلا هي الأمة ماشية في بنائها لكن على ماذا يجب أن نركز في بناء هذه الأمة من الثقافة المميزة التي نملكها ممكن أن تكون نضالات 60 سنة ولا 70 سنة وهل هو هذا كلام صحيح الذين يقولون لنا إن نحن ليس لدينا ثقافة مميزة نبني عليها أمتنا وشكرا دكتور نابخة حجتا حنتي خابت سلسة اللي بحد من الشين فتني
دبلو لو خمزينا إريترا سي خم ناشناليزم سي كم زي cultural distinctiveness يبلون እሞ ከመይ ጌርና እዩ ሃገር ንኸውን ዝብል ሕቶ ኣሎ ሕጂ ሓደ ካብቲ ሚት ማለት እዩ ንዑ ክስታይ ሽሙ ዲኮንስትራክት ክኸውን ዘለዎ ነገር እዚ ሃገር ድበሃል ሲ ከምዚ ፅሩይ ዓንቶ መእተዊ ጠቂሰ ነይረ ከምዚ ፅሩይ ሆሞጂነስ ዝኾነ ቋንቋ ዘለዎ ሓደ ዝዛረብ ሓደ ዓልየት ዝኾነ መበቆሉ ሓደ ሃይማኖት ዘለዎ እዚ ክስታይ ከምዚ ፒውር ዝኾነ ሚቲካል ዝኾነ ነገራት ካብ ሰማይ ዝወርድ ሃገር ከምኡ ሃገር የለን ዋላ እታ ሞስት ሆሞጂነስ ትበሃል ሃገር ኩሉ ግዜ ዳይቨርሲቲ ኣለዎ ዋላ ኣብቲ ታሪኩ ተሪእካዮ ማለት እዩ ምትሕንፋፅ ናይ ህዝብታት ኣሎ ኤትኒሲቲ ኣሎ ካልእ ቋንቋታት ኣሎ ሕጂ እቲ ካልቸራል ዲስቲንክትነስ ትበሃል ብተዛማዲ ዓይኒ ክንሪኦ ይግባእ ሕጂ ንናይ ኢትዮጵያ ናሽናሊዝም አይ ዶንት ዋንት ቱ ፑሽ ባክ ብዛዕባ ናይ ኢትዮጵያ ናሽናሊዝም ግን ናይ ኢትዮጵያ ናሽናሊዝም ሕጂ ካልቸራሊ ዲስቲንክቲቭነስ ኣለዎ ድዩ ኦሮሞ ኣለዉ ትግራይ ኣለዉ ኣምሓርኛ ኣሎ ኣምሓራ ኣሎ ካልኦት እውን ኣለዎ ግን ስቴት እሱ ከም ስቴት ተቐቢልዎ እዚ ዓንቶ ዝብሎ ዝነበርኩ እቲ ስቴትን እቲ ናሽንሲ ኣላይነት ዝኾነሉ ወይ ብሓንሳብ ኮርስፖንድ ገብረሉ ብዘይ መጠን ውሕድ እዩ እተን ሃገራት እያተን ብዘይ መጠን ውሕዳት እየን ውሕስነት እውን ኣይኮነን ኮንሲደር ዚስ ኮርያስ ደቡብ ኮርያን ሰሜን ኮርያን ዝበሃላ ዓድታት ኣለዋ ኦኬ እዚኣቶም ካልቸራሊ ሊንጉስቲክሊ ቨሪ ሆሞጂኒየስ እዮም ግን ክልተ ስቴትስ እዮም ስለዚ እዚ ውሕስነት ክኸውን ኣይክእልኒ ቀደሞ ናብ ጀርመን ርኢና ኢና ብዙሕ ነገራት ኣሎ ምስኡ ተሓሒዙ ዝኸይድ ማለት እዩ ናይ ኤርትራ ካልቸራል እቲ ማልቲ ኤትኒክ እዩ ማልቲ ናሽናል ስቴት እዩ እቲ ሜሞሪ ናይ ኤርትራ ኣብ ቋንቋ ዝተኣሰረ ኣይኮነን ኣብ ታሪክ ዝተኣሳሰረ እዩ እቲ ፅዋ ዝብሎ ዝነበርኩ ዓንቶ እውን እሱ እዩ እቲ ፅዋ እሱ እዩ እቲ ናሬሽን ተኺልዎ ማለት እዩ እዚኣ ምምንታይ ከዓ ተተሓሒዛ ትኸይድ ተኣሳሰራን እየን ኩለን እዚ ሃገር ስስቂሉ ዲ ድመፅእ ካበይ ድመፅእ ዘሎ እዚ ሜሞሪ እዚ ቅድሚ ሃገር ምዃንሲ ቅድሚ ዘመናዊ ሃገር ምዃንሲ ኣይነበረን ድዩ ኣሎ ኣንደርሰን ብዛዕባ ዛረብ እዩ ኣነ ወሒዶ ኣለኹ እምበሪ ገለ ኮ ኩሉ ኣለዎ ኣብቲ ባይታ ሕጂ ኣብ ኤርትራ እንድሕር ሪኢኻዮ ንኣብነት ድሕሪ ስታይ እንድሕር ታሪክ ናይ ራእሲ ወልደ ሚካኤል እንድሕር ተኸታቲልካ ኣብቲ ዝነበሩ ቦታ ማለት እዩ ከባቢ ፀዓት ዘጋን ሃዘጋን ሓይሊ ነይርዎም ግን ክሳብቲ ናቶም ፅልዋን ዝምድናታትን ከዓ ክሳብ ሕጂ ሽሙ ረሲዑ ኳዓቲት ዝሞተ ሰብኣይ ዝና ዘለዎ ንጉሰ ስጓል ሂቦም መገለ ዝምድናታት ፍጠር ክሳብ ከባቢ ሳሕሊ ኸዱ ድሓር እውን ድሕር ሪኢኻዮ ሰባት ክትንክፍ ኣይደለን እምበር ግን ዚስ ኢዝ ጉድ ሂስትሪ ኣክቹዋሊ ኣብቲ እቲ ዝምድናታት ሕጂ ናይ ደቂ ደቆም ራእሲ ወልደ ሚካኤል ሕጂ ምስ ዓረዛት ተመርዓው ኣለዉ ገለ ኣነ ዝፈልጦ ዕቁርተ ይከመን ኣለዉ ኣብታት ግን ካት ፐርሶናላይዝ ከይኮን ሕጂ እዚታት እኮሎ ካልእ እውን ኣሎ ካልእ ዝምድናታት ስለዚ ስቂሉ ኣይኮነን ብሓንሳብ እንከውን ኢና ገለ መለ ድበሃል ኣሎ ቅድሚኡ ዝኾነ ነገራት ንኣሽቱ እንዳታት መራሕቲ ኣለዉ ምስ እንዳክስተ ክዛመድ ድብሉ ኣለዉ ሕጂ እዚ ሩዲሜንተሪ ድኾነ ኣሎ ንሕና ንዛረበሉ ዓልኩሎም መዓልቲ ግን እቲ ሞደርን ኔሽን ትበሃል ሞደርን ኔሽን ድሕር ክተክል ደሊኻ ኣብዚ ተመርኩስካ ክትገብር ኣይትኽእልኒ ኢኻ ንዑ ድርብዮ ማለት ኣይኮነን ግን እቲ ዝምድናታት እቲ ክምዕብል ኣለዎ ክቕየር ኣለዎ እምበር ስቂሉ ካብ ኣየር ድመፅእ ነገር ኣይኮነን ድሓር ሓደ ሃገር ከዓ ሓደ ሕብረተሰብ ሲ መታን አይደንቲቲ ፎርሜሽን እንዲዩ አይደንቲቲ ሲ ካልእ ኣድልየካ ሕጂ ኤሮጳ ናቶም አይደንቲቲ ክስታይ ማለት ዞም ፃዓዱን ፀለምቲ እንዳቋሸሹ ገለ መሊኦም አይደንቲቲ ዝገብርዎ ዝንፈልጦ ኢና ከምኡ አይደንቲቲ ፎርሜሽን ኣነ ሰብኣይ ዓንተሪ ክትብል ተኾንካ ኣለዋኻ ክስታይ ድኹማት ሰብኡት ወይ ኢልካ ትሓስቦም ወይ ከዓ ደቂ ኣንስትዮ ዛት ኢዝ ዮር ኣዘር ንዕኦም ክስታይ ከተነኣእሰለካ ንካልእ መታ ንስኻ አይደንቲቲ ክትፈጥር እንድሕር ዘሊኻ ዓብላለ ድኾነ ወዘተ ወዘተ ጭቁን እንድሕር ኮንካ ግን ድጠምረካ ነገራት ክስታይ ኣይኮነን ናይ ዕማፅ ኣይኮነን ጭቁን እንድሕር ኮንካ ግን ንሕናሲ ኣይጣዓመናን ኣሎሞ ብሓንሳብ ኮናስ ገለ ነገር ክንገብር ንኽእል ኢና ገለ ነገር ኢማጅን ክንገብር ንኽእል ኢና ኣነ ማለት እዩ
ሕጂ እቲ ናይ ኤርትራ ናይ ሂስቶሪካል ዲስቲንክትነስ ኣሎ ብቃልሲ ድመፀ ማለት እዩ መስዋዕቲ ድመፀ ማለት እዩ ግን ቅድሚ እዚ ምዃኑ እውን ናብቲ ድሕሪት እውን ክትከይድ ትኽእል ኢኻ ኣነ ኣብዚ ቁሩብ ብዙሕ ደይከይድ ናብቲ ናይ ቀደም ታሪክ ኣገዳሲ እዩ ማለት ኣይኮነን ነወይ ናይ ቀደም ታሪክ ቅድሚ ዘመናውነት ናይ ቀደም ታሪክ ኣገዳሲ እዩ ግን ኣብቲ ኸዶ ነገር የብልካን ብዛዕባ ሸንኮለ ሊኻ ትብል ማለሲ ሸንኮለ ሊኻ ትብል ሕጂ ናይ ኤርትራ ትግርኛ ተዛረብቲ ምስቶም ናይ ኢትዮጵያ ትግርኛ ተዛረብቲ ዝምድና ኣለዎም ዓንተ እኮ ብዛዕባ ፅዋ ዝዛረብ ነይረ ምስ ኢትዮጵያ ክንከውን ሕብረት ዝበሃል ነይሩ ናይ መታሕት ናይ ሃደንደዋን ናይ ትግረን ካልኦትን ምስ ሱዳን ዝምድና ኣለዎም እዚ ኩልታት እኮ ኣሎ ግን ምስ ሱዳን የለውን ንሳቶም ምስ ኤርትራ እዮም ደለዎ እቶም ምስ ኤርትራ ደለዎ ምስ ኢትዮጵያ ኣለውን እቶም ምስ ኤርትራ ደለዎ ስለዚ ብዛዕባ እቲ ዘመናዊ ኣተሃናንፃ ናይ ሃገር ኣተኪረ ክዛረብ ፀኒሐ እምበር እቲ ቅድሚ እዩ ዝነበረ ያታዊ ምትእስሳራት ትርጉም የብሉን ማለት ኣይኮነን ما ترجمة ده أوديك دكتور؟ وديو أوكي طبعا هنا الأمة يعني ليس هي التحدث بالأمة يعني أمة الدولة أو الأمة الواحدة التي لا توجد كثير من الفوارق بينها لا توجد هذه الأمة ممكن تخيل مثل هذه الأمة هو أن تتخيل على شيء لا يمكن أن تراه في الأرض حتى دولة الأمة التي ترى أنه هي لغة واحدة و عادات واحد تقاليد واحد وإلى آخره لكن تجدها أيضا حتى هي متعددة التعددية هي سمة الأمم موجودة هذه التعددية أيضا أمة الدولة لا يمكن أن نتحدث أن هذه الأمة هي الأمة الأكثر استقرارا الأكثر توحدا قد يكون أنه ناس أو أمة أو شعوب لديهم أو إثنيات لديهم أنه كل عوامل الوحدة لا توجد بينهم فرق لكن ليس لديهم دولة واحدة وليس هم أمة واحدة على سبيل المثال الكوريين وممكن على هذا ممكن أن نأخذ أمثلة كثيرة فبالتالي أن تكون موحد في كل عناصر الوحدة عندك مكتملة هذا لا يعني أنك أنت ممكن أن تكون لديك أمة ودولة مستقرة لكن عندما نتحدث اليوم نتحدث عن الأمة الحديثة الذي تبنى على الفكر اللي موجود ليس على الأفكار القديمة حتى أنا لا أريد أن أتوسع في هذه المسألة حتى بنديك أندرسون بيتحدث الأمم ما قبل الدولة الحديثة لكن لا أريد أن أدخل في هذه المسألة نبدأ من الدولة الحديثة لأنه هي موضوعنا إذا كان نحصره في هذه الإطار يكون من الأفضل وإلا حتى في إريتريا ما قبل الدولة الحديثة ما قبل دولة الاستعمار وما ودولة بعد الاستعمار كانت هنالك أمة كانت علاقة ما بين الاتجاهات المختلفة الموجودة في إريتريا علاقة شعوب في منطقة في منطقة الكولوكزاي بعلاقتهم بالساحل وأيضا في علاقة الرأس ولد ميكائيل بالأشياء الأخرى حتى لا أدخل في مسائل شخصية وإلا ممكن أن أذكر هنا التداخل اللي موجود بينهم ولكن نحن أين يجب أن نبني أمتنا نحن على ماذا أن نسترسل وما هي إنه العنصر الثقافي المميز اللي عندنا نحن كإريتريين هو التاريخ الإريتري تاريخنا ممكن أن نبني عليه أمتنا الدولة الحديثة أيضا أنا لا يمكن أن نتجاهل كل القديم
لكن يجب أن لا نبناها على القديم. لكن ممكن ما نأخذه من القديم قد يكون موجود. والشيء الذي يجب التركيز عليه هو ثقافتنا المميزة التي تبنى عليه دولتنا هي تاريخنا. أيضا في علاقات إريتريا، علاقة شعوب سواء كانت بالشعوب اللي عابرة للحدود، في هذه موجودة هذه العلاقة. لكن هذه الشعوب هم يعيشون في دولهم والإريتريين يعيشون في دولنا. معنى أن لدينا هذه العلاقة، ليس نحن ننتمي إلى هذه الشعوب ولا هذه الشعوب تنتمي إلينا، لا دولهم هي دولنا ولا دولنا هي دولهم. على سبيل المثال أن نأخذ كل شعوب التي تحادث إريتريا، سواء كان في المنخفضات بني عامر والهدندوة، أيضا في المرتفعات موجودين الناس الناطقين بالتجرينيا، والتجرينيا الناس الناطقين بالتجرينيا في تجراي، وأيضا في بقية المناطق. لو ذهبنا إلى دنكاليا أيضا شعوب العفر موجودة في جيبوتي. ولكن كل شعب في حدوده وفي دولته ومع أمته، ولكن العلاقة تبقى هنالك علاقة ثقافية، علاقة تاريخية، علاقة من أي نوع كانت هذه العلاقة. شكرا جرماي تعال صبو ما زخبركم حات أسمعت كتو عندي حتى وريتو تراكمكم قريت قلص لي مو دحرات تايمر مساق قيد ننتي عيانا برهان ردا كبرحاو نباها بايك فتامو أنميت كبر اوكي حطي فتو قرم عندنا غني لنا حوار نزي خور قاشا زمساكم لنا وعندنا مرحبا قرماي حتى كلتا سلسة حتى فكادي خور أدمين. ساعات كخسب زوز سلسة را خندلتك اوكي اوكي بزعب هاقراون نتكتكس كاللغة ናይ ትግራይ ሃገር ዘይኮኑ ዝብል ዘረባ ምፅኢካ ነርካ ኣነ ኣይተረዳእንን ንሱ ስለምንታይሲ ትግራይ ዝበሃል ሃገር ኣይረኣኹም ክሳብ ሕጂ ኣብ ዝቐረባ ግዜ ብ1970ታት ዝመፀ ኣምር ዳ እምበር ቅድሚኡ ዝነበረ ኣይኮነን ድሃር ትግራዋት ዝበሃሉ ፍሉያት ዝኾኑ ኣካላት የሉም ትግርኛ ዝዛረብ ተጣ ኮይኑ ግን ምናልባት ኣብ 2-3 ቦታታት ክንረኽቦም ንኽእል ኢና ብወገን ወልቃይት ወገን ራያ ትግርኛ ዝዛረቡ ግን ኣምሓሩ ዝኾኑ ኣካላት እዮም ብስምዒቶም ዋላ በዘራርቦም ዋላ ብስርሖም ዋላ ብካልቸር ናቶም እቶም ኤርትራ ዘለና ኸ ኤርትራውያን ኢና ስለዚ ትግራይ ዝበሃልሲ ሃገራውነት ኣይትርዳእንን ካልኣይ ሶማልያ ክሳዕ ምፅዋዕ ዓድና እዩ ዝብሉ እንደገና እውን ክሳዕ ኣዲስ ኣበባ እናትና እዩ ዝብሉ በቲ ኩሽቲክ ዝኾነ ጠባይ ዝንቀሳቐሱ እዮም ነይሮም ስለዚ ከማ ሓንቲ ሃገር ኢልካ ክንቆፅሮም ከማ ናብኡስ ኣይተረዳእን ክልተ እዚ ሳልሳይ ብዛዕባ ኤርትራ ክትዛረብ ከለካ ሲ ቅድሚ ጣልያን ኣይ ቲንክ እቲ ሳይኮሎጂካል ሜክ ኣፕ ወቲ ኩሉ ዝታት ጠቕሶ ዝፀናሕካ ብዛዕባ ናይ ሃገር ንኤርትራውያን ካብ ጣልያን ጥራሕ ዝጀመረ ነይሩ እንተ ደኣ ኮይኑ ሲ ወላ እኳ ሽሕ ኤርትራ ዝበሃል ሃገር ተዘይነበረ እቲ ሕብረተሰብ ብሕግን ስርዓትን ዝኸይ ዝነበረ ኣካል እዩ ሕጂ እዚ ብዝያዳ ዝቀራርቦ ዘየባእሶ ዝሓቋቆፎ ዝነበረ እዩ ከም ዝበልካዮ ከማን ክሳዕ መውስቦ ከማን ነይሩ ማለት እዩ መውስቦ ከማን ነይሩ ስለዚ እዚ እውን ናይ ጠቐስካዮን ስለዚ ካብዚአን ሰለስቲአን እዚአን ኣነ ሓተካ ሓሲበ ተረዲኣትካ ኮይና ፅቡቅ ተረዳእካ ከዓ ምናልባት ደሓኒ ኦኬ ወዲ ኣለኹ ግርማ ግዜ ኣውዲካ ግርማይ ዘሚኬን ትርጉማ اوكي كنت في معرض حديثك ذكرت انه دولة اقليم تجراي. انا لا اعرف قبل ظهور قبل التسعينات وظهور هذه المسألة وما قبله
حتى المتحدثين والناطقين باللغة التجرينية حتى المتواجدين هناك، سواء كانوا في والقايت أو في أماكن أخرى، كل كان له. فبالتالي أنا لم أفهم هذه المسألة من أين إيه هي الأساسيات اللي ممكن تتأسس عليه. كان يجب أن تكون لهم دولة، ولكن هم أمة ولكن ليس لديهم دولة. لا أفهم هذه المسألة. أيضا السؤال الثاني الذي أنا مسكته هو أنه بالنسبة لإريتريا، يعني قبل ظهور الاستعمار يعني كانت الأمة الإريترية كان لهم قوانين وعرف، وكانت علاقات فيما بينهم. فهذه لم تتطرق إليها. يعني الأمة الإريترية أو ظاهرة إريتريا كأمة، الشعب الإريتري كأمة، حتى لو لم يكن مسمى بهذا الاسم، كانت حاضرة ما قبل الاستعمار. سال سيد حتى انتين يا برهاني سوماليا ها هنا ناي سوماليا كسب بباز ግዛትና ይብሉ ነይሮም ዓይነት እያ ነይራ ብርሃነ ተመሊስካ يا سال سيد انت ናይ ትግራይ ዶ ኸይትኸ الثانية ግን أنا ትግራይ تسلسل ሲዋ ስለዝበለን በር ካብ ዜን ንላዕሊ ጠኸሰን ግን ሰለስተ ኢልዎን ስለ ዝኾነ ጥራሕ دعم بالبنك كيد ما ሃገርነት ኤርትራ ቅድሚ መግዛእትን ምንባሩን ታሪክን ካልኣይ ከዓ ቅድሚ እዚ ናይ ተስዓታት ግዜ ብዛዕባ ናይ ትግራይ ከም ሃገር ሰሚዐ ስታይብልን ዋላ እውን ኣብ ትግራይ ዝተፈላለዩ ኣብ ቋንቋ ትግርኛ ዝዛረቡ ኣብ ተፈላለዩ ቦታ ኣለዎም፣ ግን ምስቲ ናይ ትግራይ ዝብል ስታይብሉ ይኮኑ ካብኡ ካብ ዝዘከሮ ወልቃይት ዘኪሩ መስለኒ። እዚአን ጥራሕ ሒዛ ነብርሃነ يا ፕሮፌሰር ክቕፅለሉ እንተዳ ኮይነ ሳልሰይቲ ዝጠቐስኳ ብዛዕባ ሶማልያ ሶማል ሓደ ቋንቋ የብሎምን ገሊኦም ምናልባት ነናቶም ኣለዎ ዳዕርና ዓፋር እውን ከም ቅሰም ሶማል ገይሮም እዮም ዝግምትዎም እንደገና እቲ መሬት ዝደልይዎ ንሳቶም ከዓ ብሓይሊ ማለት እዩ ኣረኖ ከመይ እዮም ዝርእይዎ እቲ ሃገራውነት ክሳብ ምፅዋዕ በፅሕዮም ክሳብ ኣዲስ ኣበባ ከዓ በፅሕዮም እቲ ኩሽቲክ ዝኾነ ኣረኣያ ይክህልዎም ዝኽእል እዚ ኣሎ ትግራይ ዝበሃል ግን ሃገር ኣይነበረን ቀደም ብዘይካ ናይ ሓበሻ ሃገር ተዘይኮይኑ እዚአ ናይ ክብደለ بالترجمة تغير اوكي النقطة الثالثة هي الصومال. اولا الصوماليين ليس لديهم لغة واحدة. الشيء الثاني هم يعني يروا بناء صومال الكبرى او دولة الصومال الكبرى عن طريق العنف، حتى وايضا يدعوا انه حتى مناطق العفر وصولا الى أبواب مسوع، أنه كل هذه المناطق هي أرض صومالية، أو يقولوا أنه هذه هي يعني أرض تابعة للدولة الكوشية. بروفيسور هو ሕራይ ከምቲ ዝትረድኣኒ ገይረ ክምልሾ ምክንያቱ ብዙሕ ኣይተረድኣኒ ትሕቶታት ሓካሓይሽ ግን ከምቲ ረድኣኒ ገይረ ክምልሾ ፍትን ሓደ እቲ ብዛዕባ ሃገር ወይ ከዓ ኔሽን ስቴት ወይ ማልቲ ናሽናል ስቴት ኣብ ኣፍሪቃ ነይሩ ዶ ኣይነበረን ኣነ ዝብሎ ነገር ኣይኮነን። እዚ ሳይንቲፊክ ኣናሊሲስ ስለዚ ሰያ ክብል ትኽእል ኣነ ድመሃዝኮ ነገር ኣይኮነን። እዚ መፅናዕቲ ዝተገብረ ናይ ኣፍሪቃ ሃገራት ቅድሚ ኮሎናይዜሽን ምምፅኡ እቲ ቦታታት ማለት እዩ ከመይ ከም ዝነበረ እዚ ብሩህ ስለ ዝኾነ እቲ ዶባት ከመይ ከም ዝማዕበለ ዶክመንት ነገር ስለ ዝኾነ ተፀንዐ ነገር ውድኡ ነገር ስለ ዝኾነ ብዙሕ ዘከራክር ኣነ ድመሃዝኮ ነገር ኣይኮነን። እዚኣ ክብል ደሊ ግን ነቲ ሓንቲ ምስ ኣሳሰረት ሕቶ ነይራ እቲ ኣብ ኤርትራ ሲ ወይ ኣብ ኤርትራ ወይ ኣብ ኢትዮጵያ ኣብ ዝኾነ ሃገር ኣብ ናይ ኣፍሪቃስ
ቅድሚ መግዛእቲ ምምፅኡስ ታሪክ ኣይነበረን ናይቶም ህዝቢ ከምኡ ኣይበልኩን ኣነ ታሪክ ነይሩ እዩ ናይቲ ህዝቢ ኣንተ እውን ጠቂሰ ነይረ ኮያ ቅድሚ ጣልያን ምምፅኡሲ ናይ ኤርትራ ንኣብነት ኣብ ናይ ክስታይ ኣብ ክልል ናይ ኣክሉግዛይ ናይ ሓባስያን ናይ ስራይ ወዘተ ካልኦት ቦታታት እውን ዝነበሩ መሪሕነታት ዝነበረ ዓይነት ጋቨርነንስ ግን እዚ ፕሪሞደርን እዩ እሱ እየ ድብል ተለኹ እዩ ነይሩ ስለዚ እቲ ዘመናዊ ኣተሃናንፃ ሃገርሲ እዚ እዩ ድመስል ነይሩ እዚ ከዓ ምርምር ዝተመርኮሰ ነገር እዩ እታ ናይ ትግራይ ኣብነት ከምቲ ኣብቲ ትንተና ዝተኣሳሰረ እዩ ሓደ ኣብነት እዩ ነይሩ ናይ ኩርዲስታን እውን ኣሎ ናይ ፍልስጢን እውን ኣሎ ስቴት ዘይብሉ ማለት እዩ ስለዚ ኣብ መንጎት ስቴት ኔሽን ዓንተ እውን እቲፈላለየ ቅርቦ ፈቲነ ነይረ እዚ ሓደ እዩ እታ ናይ ሶማል ብዙሕ ኣይተረዳእትንን ቋንቋ ገለ ድሓዘት እያ ነይራ ግን ድሓን ኣይ ቲንክ ተመሊሱ ክመፅእ ክእል እዩ ድሓፍ ኣቢሉ እንተዳ ዘይበርሆ ኮይኑ ክንቅፅል ግርማይ ዘምኬር اوكي أنا لم أفهم السؤال جيدا ولكن سوف أرد كما فهمت السؤال هل كانت في إفريقيا أو في دول العالم الثالث دولة الأمة ما قبل الاستعمار أنا قلت فعلا لم تكن هناك دول وإن كانت ممكن تكون إدارات قديمة أو شعوب كل يدير نفسه بالطريقة التي بالطريقة التقليدية القديمة وهذا الكلام ليس هو من عندي ولكن هو كلام علمي يعني بحثوا فيه كثير من العلماء في علماء العلوم المجتمع وعلماء السياسة هذا ما يقولونه فلم تكن هنالك حتى الدولة في الدول المتقدمة هي في حد ذاتها دولة حديثة ليس هي دولة لم تكن قبل هذه الدولة يعني دولة بمواصفات هذه الدولة وهذا يعني مثبت علميا لا أقدر أن أقول أكثر مما يقوله العلم أيضا بالنسبة لإريتريا قبل الاستعمار أولا الشعب الإريتري كان موجود حي في أرضه وكان له يعني وكان له إدارة تقليدية كانت موجودة وهذا إذا ذكرت أنه علاقة عندما يواجهوا مشاكل الحكام الإريتريين أو الإريتريين كانوا بارزين ويدافعوا عن حق معين في إريتريا عندما كانوا يواجهون أيضا كانوا في ذلك الوقت لم يكن الاستعمار موجودا كانوا ينسحبوا ويذهبوا إلى أخوانهم في مناطق أخرى وذكر مثل عندما واجه مشاكل بهت حقوس ذهب إلى الساحل وأيضا عندما واجه مشاكل رأس ولد ميكائيل ذهب إلى حلحل بوغوس فبالتالي الشعوب وكانت الإدارات لكن ليس المظاهر التي كانت لديها هذه الإدارات وهذه العلاقات ليس تكون بمثابة الأمة الذي نتحدث إليها بالمفهوم الحديث وبالدولة التي نتحدث عنها بالمفهوم الحديث فكلا الظاهرة هي ظاهرة حديثة أما بالنسبة للصومال لم أفهم السؤال جيدا أيضا بالنسبة لتجراي أنا ذكرت هذه المسألة يعني تحليليا بتحليل علمي وزودته ضمن اتجاهات كثيرة إنه يعني هي يعني في مخيلتها إنه في تخيل الأمة لديها ولكن ليس لديها دولة لسبب أو لآخر فمن ضمنهم ذكرت الأكراد الفلسطينيين والتجراي فهذا ضمن هذه التحليل أجل هل يستحقون لم يستحقون هذا هل كانت لديهم
دولة قبل كده، لأن قبل كده لم تكن الدولة التي نتحدث عليها لا تكون في تيغراي ولا في الأماكن الأخرى، ما كانت موجودة. لكن هذه قلت أنا في مسألة تحليلية هي يتطلعوا إلى إلى أن تكون لهم أمة، ولكن ليس لديهم دولة حتى الآن. وحجي أبا قرب أبا زي هابني متان كستاي زي ستاي زي مرداخي في التروي كازي قبل زي دلوخ إلى خي كيد إتي بزعبا زمنا وهاجراونتن بزعبا مونغو نيشن ويكا هاجراو زمناونت أمونغو ستيتن إتي تفلي كم زدلوخ جن إتي قدمي ممصوص زمناونت سي إتي هزبي تاريخ ويحقتات ويسنا سرعات أين ورون مالت أيقونا نزيب اللي اللغون على تاريخ نيريو دقاقي مزارب اللغو إتي اندحر أبتي استاي ناون دحر نكاي دلينا زونا أنا ودستاي شو نسرع له نجاريو إتي حقي إندابات حقتات ناي سرعات ناي ستاي بهال مالتي سرعات جوج أد بهال شوعات عزوات بهال سرعات أبسلوس بهال أتكابل قاد بهال ناي أرجنة قلبات بهال قالوت ناي كلام ناي منسع حقد بهال تنقالوت تنقالوت ناي إريترا بهارات ون زلون حقتات بوي خجزات أنيو حجي أبكر ما يري له كبر حري حدا خابتي بزح زمهرنان بزح زوركوتون نزيتات بمفلات يو اتي ناتنا أمرار حسي أب عدن أب حق دابان للتمركوسة ناي حقي ديمقراسيا سلزلنا أو أسوس إنسبيريشن كخون خيليو ناتي أمرار حدش زبر إيتو دمسة أسيو سلزيو إذا زبالله مغنيات انتايو إتي سوتا سلزلو تتاريخ سلزفلت يو سلازي نعو مودرنايز جيركا ويكا مستحدش هنسات هاجر أو إنجكتد كخوني بات السلطانين بات بهلن فلتأتن نايت حبرة تسب مالتي سلازي إزي منالوات أمزي نايزة حلفة تاريخ سي فتيمو أين بران ويتي إتي سلطانين بهلن نايت حبرة تسب أيتأكمني زبل منفس كي حدر يزدوصد الله يا تمام الماي ممكن هنا أرى من المهم أن هو أو حتى لا أقول بما لا أقول به، أريد أن أذكر شيء واحد، إنه الدولة، فكرة الدولة والأمة هي حديثة، ولكن هذا لا يعني أنه ما قبل هذه الفكرة لم تكن هناك شعوب ولم يكن لها تاريخ أو عرف. لم أقول هذا الكلام، كانت هذه الشعوب كان لها تاريخ وكانت لها عرف وكان لها إدارة. هذه الأشياء يجب أن نعرفها جيدا. حتى أنا في كثير في هذه الأمسية لم أتطرق إلى هذه المسائل حتى لا تأخذنا إلى أماكن بعيدة، وإلا هي في معرض أو في معرض اهتماماتي ودراساتي، إنه الأحكام العرفية اللي كانت موجودة في إريتريا، لأنه كانت هناك أحكام عرفية وكانت إدارات، والأحكام العرفية دي لا توجد يعني مجموعة إريتريا لم يكن لديها عرف أحكام عرفية تدير بها أمورها، سواء كان اقتصادي اجتماعي سياسي، كانت تدار بهذه المسألة. ويمكن أمامي دلوقتي يظهر الأستاذ حروري لمعرفته لهذه الأشياء، أنه رأها أنه هذه وبناء سياسة بناء السياسة الإريترية على أساس القرى أو القرية، لفهم لهذه الأحكام العرفية التي كانت ملهمة أن نبني الدولة الحديثة على أساس أو أن نحقن يعني فهم جديد لما كان قديم. وهذا يدل، وأنا برضو أشارك هذا الرأي، أنه هذه موجودة. هذا يدل أنه وجود الأحكام العرفية التي كان تحكم بها كل المجموعات الإريترية، وممكن أن نسمي كل الأحكام العرفية هذه لها
أسامي، ولا توجد مجموعة إريترية ليس لديها. ولكن القديم أنا ذكرت لا يمكن أن نتركه يعني جملة وتفصيلا أنه ليس لديه فائدة، ولا يمكن أن نأسس عليه كل شيء، بل إنما نأخذه ونحقنه بفهم جديد، ويعني ونستلهم به لجلب الحديث ثم توفيقه مع هذه الأشياء ونبني عليها. فهنا يجب أن تكون واضحة أنه الدولة الحديثة هي حديثة على إريتريا وعلى غيرنا وعلى غير إريتريا، ولكن هذا لا يعني أنه ما قبل هذه الدولة الحديثة وما بين فكرة الأمة الذي اليوم نتحدث فيها، الأمة المتخيلة، يعني لم تكن هناك علاقة بين الشعوب، علاقة بين الأثنيات المختلفة والمجموعات المختلفة المكونة لإريتريا. هذا لم أقوله وليس هو صحيح أيضا. شكرا قرماي كورا يا ناحروي من أربعة قلت بالنحركم قابلين 3 دقائق 4 دقائق سلزوا عكا بروفيسور قرماي أنميت أنميت بريقا بان خير قرب سبكو حراشي تطويلنا حراشي حراشي هو ما كم لما دي كل ساعة حوار مسجانا لوني سلامتاي كاب كتعنا بخيات كم زخينا كم تخينا تفيقنا انتهينا نقبرو أو سيوم أو حدا مالتسي صفوفن مهارن زخوني خطأ نسبات سلزقكو لوم دما بروفيسور قرماي نقاش مسانا سلزمسي بزح تميرنا كل قوا كنزاربلو ينخلين السقومنا يالو كنهم صعو زقبأناهم بزح اللو سلزي عاوي مسقانا يقرب حاونا يوحنس مسانا انتهالي دما يوحنس بره جقنا كابت تصلي ووز نبره تعنو رخيبو مسانا سلزمسي مسقانا قرب فتو كم تقول سعد ما حاونا قرماي زمكيل سرچن خيبلي كاب تقرينيا ناب عرب كاب عرب ناب تقرينيا سلس ترجملنا تسوا قبر حنت معلتي كلها أنا إرتراويان تقرينيا عرب يمكن الزارب بزي ترجمتي ما أنتي صنوع هجراو سمعت كهلونا imagine community مالتي نصوغ مسزخيل كلها أنا إرتراويان انتو حادي تقرينيان عربن كنزارب مش جمرنا يقولنا مال إزخيدو دمو بزحي مسقناكم كبرتها يا أحمد لو قلتيلو اسماعيل كبر حاو أنميت يركض نقدر نحطه دي ريتو اسماعيل اسماعيل الرئيس اسماعيل الو سمعت الله. اوكي سمع الله على الجوال اوكي ثانك يو حتى قرب بروفيسور جرماي ثانك يو. أنا بزحي حتى تاتي مزجبة معناته زي قداي زي مثلا كفيديو قمتي حروي زغلو قاليو تخمسعو قاليو تحالفو قاليو بصابع تخاي ودق كاب أرسطوطل بليتو كساب جرما يخاق تحسن مالتي يعني سكبيديو حجي بقى أنا حتى ديلي زلخسي كابتي ناي imagined community سي of state يعني سي كم idea ويكا كم تنسى حساب كم concept سي أوشتي بوردرز ويكا أوشتي وسن بوتا ويكا دوبا ستحتر بوتا أوشتو بس كونكا إيماجين كوميونيتي بزعبازي كل سبهلنا كحسب زخيل يعني حجبها تي مبقسها يوروبيان موديل يعني أوروبا موديل أنا زارب زلنا خمتي تاريخي زبلو كاب تفعل عليه جزي ولا بي
كم ماركس إنجلس كساب هيجل كساب جيلي كساب جيلي كسابي بنديكت أندرسون أوشتي بوردرز زولو حزبي زولو دك سبات كوميونيتي بزعبا يتي إيماجينيشن هون زولو جين أنا زي سمع هو دقا I don't know نحن ده الليو من البات بروفيسور جرماي كذكرنا يخيل زي بنديكت أندرسون بزعبا كميتي يتي بوردرز يعني زي مصرت يعني إذا external factor أبزي يعني نعم قال له في الثيوريز قال له يعني من على بات قتين رخيب كايت قوان تغير بريسيست يعني دايفيوجن اوف ستيت فورميشنز بهالنجر قال له يعني حين في اب سكاندنيفيان كانتريز ذات كده قدام يعني معناته وجي ابي سelection and competition يتوقع بو بليوتي تاشوز مس يزبلو قال يعني سلاسي زي بنديكت أندرسون أيذكران إذا قداي زي يعني زي بوردر يعني ترانا يوجيني كومبيتيشن وسelection خلينا يالله يعني أبزي تنس حساب وكان أبزي conceptualization of a state within specified boundaries ودي الله thank you نيكيو نينا كبرتاب الجرماي زي مكين دحان بعد ويستايب هو تبو هو شكرا ما انا اللي قلته باختصار كل جزء انا ما يكسر تعدلي وين غير ما يبقى اللي قلته هو يعني هذا الموضوع هذا موضوع متشعب ومعقد يعني من الإغريق يعني من زمن الإغريق من بلاتو وأرسطو لحد عشان للهزار كمان يعني لحد قرماي نقاش يعني في الموضوع هذا لسه يعني نقاش جاري هو يعني ما في شو اسمه و يعني الواحد ممكن يسجل يعني أسئلة في كل مرحلة يعني من الفكر الماركسي إلى هيجل إلى يعني لكن هذه النظرية اللي ركز عليها اليوم يعني من بنديكت أندرسون هذا يعني ما ذكر يعني انه اي تفكير او اي فكره كفكره يعني كفكره يعني لازم تكون في اطار في اطار الحدود يعني في الحدود يعني الامه او كمان ال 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 التنظيم يعني الشعب او البشر في داخل هذه الاطار يعني لازم يكون في حدود يعني وكل الموديل هذا او كمان النموذج الاوروبي هذا كلهم المفكرين هذا يعني فكروا وكتبوا في هذا الاتجاه في هذه الاطار يعني فانا قاعد اقول انا في نظريه كمان يعني انه الموضوع الحدود يعني موضوع تحديد الحدود يعني الحروب وثم يعني نتائج الحروب لها يعني دور في تحديد هذا الاسم حينها يعني الناس تكون في إطار معين في بين حدود معين وتفكر على الأمة أو كون تكوين الأمة أو كون تكوين الدولة يعني وهذا هو يعني وأنا سألته يعني إذا كان عنده فكرة حول هذا الأمور يعني وشكرا ودي الله برب تبو اسماعيل ملال بروفيسور جرماي كدمو مخالكا ናይ መወዳእታ ዕድል ዝህብ ኣብ ተኽለ መለኪን እዩ ድሕሪ ተኽለ መለኪን ኢድኩም ሓፍ ደበልኩም ምናልባት ኣብ ደርደሸ ዝበሃል ኣብኡ ክንኣትዩና እምበር ሙሉእ መዓልቲ ክንሕዞ ንኽእል ኢና ፕሮፌሰር ግርማይ ናባኻ يغني እቲ ኢማጂነድ ኮሚኒቲ ስታይት ቋንቋውን እንድዩ ቋንቋ ናይ ሕድሕድካ ምዝራብ ቋንቋ ዓረብ ቋንቋ ትግርኛ ካልኦት ቋንቋታት እውን ባይሊንጓል ፖሊግሎት ምዃን ወዘተ ወዘተ ሕጂ ክልቲኦም እዚኦም ንህና ኣብነት እዮም ማለት እዩ እዚ እኮ እቲ ንዛረበሉ ዘለና ስፒሪት ናይ ኢማጂነድ ኮሚኒቲ ከምዚ እዩ ዝፍጠር ሃገር እቲ ካልእ እውን ንዓይ ብቐጥታ ዝምልከት ነገር እውን ኣሎ ዝሃረመኒ ነገር ሕጂ ክልቲኦም ክዛረቡ ከለዉ ማለት ሪስፖንድ ክገብሩ ከለዉ ክልቲኦም ንዓይ ኣብ ዝተፈላለየ ግዜ ይኹን እምበር መምሃራን እዮም ክልቲኦም እስማዒል ሕጂ ኣነ እቲ ናታቶም ናሬሽን እየ ዳርጋ ዝቕፅሎ ኮይኑ ስማዓኒ ናቶም ተምሃረ ኣነ I want to say this ናቶም ተምሃረ
مغنياتو أنا إتي نتغلم بزح جزء يعللو أب اتناتي أب اسمراخ اللي هو اوف كورس عسد صوت قال ما خمس ناوي نقدحان صحيف ولا ما كنا نقول تمهارا يقدم لكن ناتي ناشناليزم دحار يا عبي ولا يعني رأني ولا تي عنتو دزر ولو زنا ورخه مع عبيخا قال خمس قبر نيرو قال ناي دليتن ناي مصحف من البات زنبالين كلتن ينبر እቲ ውርሻታት ካብዚኦም የተማሂረ ኣነ ካባኻትኩም የተማሂረ ስለዚ እውን ክብል ደሊ እዚ ፓርት ኦፍ ዘ ኢማጂነሪ ኮሚኒቲ ኸም ኢኻ ትቕፅል ማለት እዩ ሕጂ ናብዛ ናይ ስለዚ ያቐኒለይ ክልቲኹም ሕሩይ ንስማዕ ኢለ እቲ ናይ ሕቶ ናብ ናይ እስማዒል ክምለስ ግን እንታይ እቲ ነገር ሓደ እዚ ዝተፈላለዩ ነገራት ክጠቅስ ኢኻ እቲ ትርጉም ድመፅእ መስለኒ ሓደ እዚ ሕጂ ዘለና ሕዋር ዝንገብሮ ዘለና ክትዕ ብሓደ ሸነኽ ናብቲ ፕሪሞደርን ስቴትስ ንኸይድ ኣለና ናታተን ኣቋቁማ ኣለዎ ስቴትስ ነረን እየን ኔሽንስ ክትብለን ኣሸጋሪ እዩ ምክንያቱ ኩሉ ግዜ እቲ ናይ ኔሽን ስታይ ኣይድያ ምስቲ ምምዕባል ናይቲ ደርብታት ማለት ናይ ማእከላይ ደርብታት ናይ ቡርጅዋዝያን ምስ ቡርጅዋዝያን ናይ ምስ ኮመርስ እዚታት ምስ ኢንዳስትሪ ዝመፅእ ስለ ዝኾነ ማለት እዩ ሕጂ ሓደ ነገር እንታይ እዩ ከምዚ ቪዥዋላይዝ ደይ ንገብር ኩላትና ሓደ ሓደ ግዜ ነኽብዶ ኢና ኣብስትራክሽን ስለነብዝሕ እቲ ህዝቢ ኤርትራ ኮ ካልቸራል ዲስቲንክቲቭነስ የብሉን ገለመለ ክበሃል ከሎ ኣብቲ ዕስክርና ናይ ጥልያን ኣቢሉ ገለ ኣቢሉ ኣብ ኣስመራ እኳ ኣይተረኺቡ that is the idea of an imagined state community nation ዓብይ ሽዑ ኢኻ እቲ ኢንተርኣክሽን ዓብይ ድመፅ ምዕራብ ኣሎ ናይ ቋንቋ ኤክስቼንጅ ኣሎ ዳያሎግ between languages between cultures between people sorry እዚ እቲ ሓሳባት ማለት እዩ ዋላ መግቢ እውን ዋላ እቲ መግቢኻ ከም ዝኸውን ገለ እቲ ጫናኖ ብከምዚ እዩ እቲ ሃገራውነት ድመፅእ ቀንዲ ኣብቲ ናይ ሞደርን ክስታይ ዘመናዊ ኣተሃናንፃ ናይ ሃገራውነት ኣብ ኤሮጳን ካልኣይቲ ነጥቢ የደልዕል ዘለኹ ሕጂ ናይ ሳልሳይ ዓለምን ከዓ ይፍለ እዩ እንድሕር ስኢልካ ከምዚ ክሩድ اللي قمت أخوينا إتنا أفريقيا هاجرات أوروبا يم هيبونا خمسة جيرو جمع عبيلهم هجي بعلهم توتوا سراتكم أبزيات كونيهم سراتكم كأبزيات كونيهم مثلا أنا هتعملنا سراتكم نيجيريا هتكونيهم سرهم كوت ديفوار هتكونيهم سرهم ناميبيا هتبهاليهم سرهم بوتسوانا هتبهاليهم سرهم كونغو هتبهاليهم نحنا ناتاتكم قانقا ناتاتكم زرخوكم كستاي كالتشرال كستاي تايس لينغويستيك اشم سيميلاريتي هوموجينست قالما زي قد سناني اذا قد سامز نبره ازكو كم وحد نوصل دل نمبر نتايو ابي يركب ايفوري ابي يركب استاي كال معدنات ابي يركب نعنا زقدس ناي دايموند ريسورسز مالتي سينيرو حلف حليفو حجي جاست you can imagine أب سنة غامبيا خد كيد كلها غامبيا تبهلا لحد نشتي هاجر والسنة تاريخ سمع كلها حجي غير إيغا ميكا مزمزي فرنسا حيزا مو انجليز قاعدة اليوم نشتي مؤتوي أنا عنات دلينا عينت مالتي حجي ازي مزكارو أدلاي يقول لك زي جمع بينهم حجي نابتانا يوقئن ناب سلكشن قمت حالا نقر I have to say this caveat أنا ستاي تأشمي cultural theorist as يناتيك ستاي مصنعتي ناي literature مهورية ناي cultural theory مهورية بزح بس concept theory بزح ديل نقبرينا جن أنا ناي nationalism historian particularly أيكم كنت بفلاي ناي أفريقيا ردأنا جن ناي اسكندنافيا قال بزح زارب هيكلن بحافة شو جن انتاي قبل الخيل كل جزء حماق عدل كوينو نايدك سبات اتي وقع كو دارجا دم مفساس دارجا بيترف كوينو بسلامه من قدي هاجر كتهنس ذكال نيرون تتخون هذا جزيون كال غون صبوق نيرو دك سبات كرارا دو زخورت رم تكونن باريك سخاتكم سبينكم كتكونوا تقولوا يقوم كيدو تتبهال
ክበሃል ዝኽእል ነይሩ ተትኸውን ሰብ ወዲ ሰብ ፅቡቕ ነይሩ ግን እዚታት ክስታይ እዩ እዚ ብዙሕ ኢትዮጵያን ወይ አይዲያሊስቲክ ዝኾነ ነገራት ኢና ኢንተርቴይን ንገብር ዘለና እምበር ኣብ ባይታ ኣብ ናይ ኩንነት ዝተመርኮሰ ነገር ኣይኮነን ስለዚ ውግእሲ ኩሉ ግዜ ኣሎ ኩሉ ግዜ ኣሎ ዓንተ ኮይለ ነይረ ሜሞሪስ ክኽፈል ኣለዎ ወስኻሲ እንድሕር ናሽናሊዝም ሲ ክትመውት ክትክእል ኣለካ ክትደሊ ኣለካ ዊሊንግሊ ኦኬ ብመርሰነሪ ገለመለ ድኸውን ሃገር እኳ የለን ኣብኡ ድበሃል ነገር የለን ኣብ ኤርትራ ሕጂ ገሊኦም ድብሉ ኣለዉ እዚ ናይ ኤርትራ ናሽናሊዝም ሲ ኣገዲድዎ ስልጣን ገለሎ ኣሎ ንዕኡ ክሕደለይኮም ክን ምግዳል ኣሎ ምድፋእ ገለ ኣሎ ግን እቲ ህዝቢ ገለ ነገር ክፍጠር ከሎ ብሓንሳብ ብድድ ድብል ዘሎ ሓንሳብ ንቁኑዕ ሓንሳብ ንዘይቁኑዕ ሓንሳብ ናይ ክልቲኡ ዝተሓዋወሶ ኣብቲ ናሽናሊዝም ስለ ዝኣምን እዩ ሼርድ ኤክስፒሪየንስ ስለ ዘለዎ እዩ ናተይ ዊንታን ድልየትን ከም ሃገር ናተይ ረብሓ ኣብዚ ተሪቶሪ እዚ ወይ ከዓ ኣብዚ ቦታ ዝብዚ ስፔስ እዚ ምስዞም ዝፈልጦምን ምስኦም ዝተቃለስኩን ኣህዛብ ምስኦም ክነብር እደልየ ዝብል ስምዒትን ድልየትን ስለ ዘለዎ እዩ ስለዚ የስ ናይ ውግእ ግደ ኣለዎ تربلوت مستاتكم منوع علمه وجهها خير على كرمايز يمكن هذا اليوم الأشياء الذي نقوم بها اليوم أيضا مسألة الترجمة هذه هي نوع من من تخيل إلى تخيل آخر ولكن القومية كفكرة بالتأكيد لم تكن موجودة من قبل نمت في بعد العصور الوسطى أيضا الحوار بدافع الدولة والأمة هو شيء جديد ومتطور فالثقافة المميزة للإريتريين في حد ذاته أو الثقافة الإحساس بالآخر معرفة خصوصيات الآخر هذه كلها نمت في معسكرات الآلة العسكرية الإيطالية فهذه هي الأشياء التي نقول أنه كيف تبدأ وأين تبدأ وحداثتها أيضا كما ذكرنا وأيضا يجب أن نأكد شيء واحد تطور الأمة الأوروبية وتطور دول العالم الثالث ليس هي واحدة الأولى لها سردياتها ولها طرق نموها والأخرى أيضا بالذات الأخرى اللي هي دول العالم الثالث أتى الاستعمار وبناء على مصالحه بغض النظر عن أنه من يشبه من يتحدث لغة من يتجانس مع بما لا يهم هذه المسألة تم تجزئة المنطقة فبالتالي الناس قسمت فعملية الشيء الموحد فيما بيناتها قد لا يكون موجود نتيجة الطريقة التي تم خلقها هو هذه فبالتالي نرى اليوم لا توجد وحدة لغة لا توجد وحدة إثنيات ولكن هنالك وحدة من شيء آخر من نوع آخر إنه الإحساس بعد البعد حتى بقد تتعرف على مأكولات بعدها البعد فهي مسألة الأمة تنشأ من هذه المسائل وفي ظل هذه أردية أنا يعني تخصصي هو النظرية الثقافية وليس أنا متخصص في نمو ونشوء الأمة
الأفريقية. لكن كل ما ممكن ذكره هنا طبعا في العلاقات ما بين الأمم ذات الأفريقية، حتى ما بعد ما قبل الاستعمار وبعده، هو يعني الشيء السائد هو الحرب. الكل يتحارب لتحقيق مصلحة معينة، ويجيش نفسه مع من يتقارب، مع من تربطه قرابة، أو مع من تربطه روابط معينة ضد اتجاهات أخرى. يعني كم كان من الأفضل لو كان أنه الكل يختار طريقه بالطريقة التي يريدها والتي يراها مناسبة له. أيضا أنا لا أقول اليوم لو الهبة الإريتريين واندفاعهم إلى صحيح، يعني هنالك ممكن قد لا ننكر أنه في دفع من النظام بهذا الاتجاه، لكن أيضا لا ممكن أن نقيب أن هنالك وجود أنه هذه المكونات الإريترية التي تحس أنه مصالحها مرتبطة ببعضها البعض. أيضا يعني ترى أنه هل هذا صحيح ما تقوم به وهو غير صحيح، هذا هو شيء آخر، لكن أيضا تقوم به مندفعة من خلال يعني التخيل، تخيلها كمجتمع واحد لها ما يربطها، ومسيرها مربوط بمسير بعضها البعض، فبالتالي تقوم وتدافع عن مصالح بعضها البعض. هذا ليس قولا أنه ما يجري كله هو صحيح، لكن أيضا لا يمكن أن نعزيه أيضا أنه هو بس يعني يدفع به النظام، والبقية أنه بقية المكونات الحرفة أيضا في داخله أيضا فيه جانب آخر من المتخيلة الذي بنى فيه ثقافته المميزة والدفاع عليها، وهذا أيضا موجود، وهذا هو الذي يدفعه للقيام بمثل هذه الأعمال التي نراها اليوم في إريتريا. بروفيسور جرماي كندي كتصنح تخيري 5 سنة نقرن مو مستي ساعات كارنا أخاقين بدلك ሕጂ ኣነ ስታይ መስለካ እዚ ናይ ሕዋር እዞም ኩሎም ዓበይቲ ሰባት ኣብ ቅድመይ ከለዉ ከይደ ገለ ክብል ኣይክእልኒ። ንስኻትኩም ወስንዎ ኣይብል ብሂር رايت بو ንስኻትኩም كامل ዝደልይዎ كبرت ግበሩ። ምናልባት ታይለስኒ እንተዳ ግዜ ዘይብልካስ እቲ ምትርጓም ጠጠው ክነብሎ እሞ ብዓረብ ዝዛረብ ብትግርኛ ዝዛረብ ትግርኛ ኮይኑስ ግዜ ከይንቀትል ኢለ ግን ክብረት ካብካ ነቲ It's your say, it's your say, it's your decision. ኦኬ ኣነ ዓረቢ عقباي كما تجبرك تحيش لأنه عراشي 12 ሰብ ኣለዉ each بو 10 minutes ምስ ሕቶን መልስን ተኮይኑ ልዕሊ 4 ሰዓት ክፅበየና ይክእልን እዩ عراش ኣነ انت ከዓ ክብረት ሕፁር እየ እቲ ምናልባሽ ኣብቲ መልሲ ከዓ ኣነ ከሕፁር እየ ከምዚ ሕፅሪ ሕፅርከም أما خستاي بالجبركم ابتدى أخوينو عبي خستاي كنوسد كنكئل ማለት ብጣዕሚ ኣሸጋሪ ክትርጎም ኣለዎ ንብሎ እንታይ ሽሙ ስታይ ተገበርና እንዴ المهم ናባ دحم اوكي بو قرماي ስታይ በዛ وندرفul عراشي اوكي اتيرو كبر حق ابرها انميت برمو نابخا أنا ثانك يو على الحوار. كمون يقني لنا بروفيسور جرماي نتي صاحب كايو برزنتيشن عبي تمرتينا رخيبنا ناتي حتون تايو بزعبا زي إيماجين كوميونيتي كتزارب كلاخا ناي فيرجيكت أندرسون أبا أمروخا كجل زبلكا يو أباركا زلو مستنعفة زلو سي بأمرؤ كمزي زخونة هاجر كمزي زخونة حزب ألني لويز حسب إخال كنا جاءنا خبزي خبقس تي مصحف إيماجين كوميونيتي ونكم يزبل جن هاجر سي أممصا نت ሕብረተሰብ ምክንያቱም መንግስትን ሃገርን ፈልየኻ ስለ ዝነበርካ ሃገር ናይ ህዝቢ እዩ ስለ ዝበልካ ንህዝቢ ዝምልከት ስለ ዝበልካ ከምኡን ከዓ ስለ ዝኾነ
ኣብዘይ ህዝቢ ናይ ምትእስሳር መስርሕ እዩ ነቲ ሃገራዊነት ዝብል ስምዒት ፈጢሩ ብናይ ኤርትራ ኩነታት እንተዳወሲድናዮ ኣነ ኤርትራዊ እየ ዝብል ስምዒት ዝፈጥር እንተዘይኮይኑ ከምኡ ክኸውን እንተኮይኑ ከዓ መስርሕ ናይ ህንፀት ሃገር ክኽተልን ኣብ ፖለቲካን ኣብ ኢኮኖሚን ኣብ ማሕበራዊ ፍትሕን ዝግበር መስርሕ እዩ ንሕብረተሰብ ዘተኣሳስር ስለዚ ምስኡ ስለዚ ተኣሳሰርካዮ ሲ ገለ እንተበልካና ክብል ደልየ እየ ዘምፅኦ ዘለኹ እዩ ስለዚ እንተ ደኣ ሓደ ሰብ ኣብ ኣእምሮኡ ቅጅል ዝብሎ እዩ ንብል ኮይና እሞ ኣብ ህንፀት ሃገር ንህዝቢ ከተኣሳስር ዝኽእል ፖለቲካል ኢኮኖሚ ኣብታ ሃገር እንተ ደኣ ዘይሃልዩ ኣብ ርእሱ ሃገረ ዝብሎ ኣብ ርእሱ ክፈርስ ኣይክእልን ዶ ምክንያቱም ንዓይ ሓደ ክገብረኒ እንድሕር ክምልሽ ኮይነ ክምልሽ ኣኽእለ ተረዲእህንላ ተፈቂድካለይ ሓፂረ ክምልሽ ኣኽእለ ወዲ ከርያ ይኖ ወዳእክዋን አላትኒ ደቂቃ ብስተኒ እወ እያ እንተ ደኣ ተረዳእቲካ ኦኬ ተኻለይቲ ግን ብዛዕባ እታ ናይ ፅባሕ ዝደረስካያሲ ህጂ ኮንካ ክትሪኦ ከለካ እቶም ፅባሕን እቶም ቀያሕቲ ዕምባባንሲ ነታ ንደልያ ኤርትራ ኣብ ምህናፅ ኣብ ህጂ ንብሎ ዘለና ሃገራዊነት ኣብ ኩሉ ነገርሲ እቲ ዝነበረካ ተስፋስ ክሳይ ገይሮሞ ማለት ኣሳሊጦሞ ኢልካ ዶ ተኣምን ወይስ ኣብዚ ድኽመት ተረኺቡ ኢልካ ተኣምን ይቐኒየለይ عند برهان مش زارت صراحة هو عند برهان مرحبا عند برهان اوكي ابرهاس لذلك اوكي كرماي حتى السؤال الاول بالاختصار هو طبعا اذا كان المجتمعات المتخيله يعني بنت في ذهنها انه الناس اللي موجودين حتى لو ان لم تعرفهم وان لم تراهم لكن تشاركهم في فكر في ذهنها فبالتالي يتم بناء هذه الأمة في الأذهان دون الاستناد إلى أساس اقتصادي اجتماعي سياسي ألا يمكن من الممكن أن تنتهي هذه الأمة اللي موجودة في الذهن ما لم تسندها واقع على الأرض هذا السؤال الثاني هو يعني ما نراه اليوم والنشيدة التي كتبتها قبل فترة من الزمن كيف ترى الواقع والنشيدة الذي كتبته وما نعيشه اليوم بروفيسور رمال يغني لي عند برهان كلتين صبغات حتتاتين قدستين حجي اتي ناي ايماجيند كوميونيتي اب ات حزبي دليتو مالتيو اب تدلوغ على قيتراخ بخلو بحنساب كنكونينا بحنساب كنبرينا نحنا شيرد هيستوري لو نحنا شيرد انترست لو شيرد ساكريفايس لو مالتيو سلازي ازي እሞ ምስ ካልእ ምስ ዲሞክራሲያውነት ማለት ይመስላት ምስ ናይ ምጣኔ ሃብታዊ ፖለቲካዊ ማሕበራዊ ምስ ጃስቲስ ማለት እዩ አንቶ እንታይ ጠቂሰ ነይረ ኩሉ ግዜ እቲ ሞደርን ኔሽን ቢልዲንግ ገለ ክመፅእ ከሎ ኩሉ ግዜ ዝናቃነቕ ነገር ኣሎ ምክንያቱ ምስ ሓደሽቲ ሕብረተሰብ ስለ ዝብገስ እቲ አንቶ ጠቕሰ ዝነበርኩ ናይ ሊበርቲ ኣብ ናይ ፈረንሳይ ኩነታት ማለት እዩ ናይ ፍራተርኒቲ ናይ ኢኳሊቲ ድብል ጭርሖታት መሰላት ማለት እዩ ምስኡ ተተሓሒዙ እዩ ዝኸይድ ሕጂ እዚ እንድሕር ደይተረጋጊፁ ከምዚ ዲስኣፖይንትመንት ዲስኢሉዥንመንት እንድሕር መፂኸ ድኣቲ ሃገራውነት እንታይ ክኸውን እዩ ዝብል ሕቶ ኢኻ ትልዕል ዘለካ እዚ ሓደ ነገር ኣብ መብዛሕትኡ ኣፍሪካ ሃገራት ዝተላዓል ዝመፀ እዩ ፖስት ኮሎኒያል ስቴትስ ናይ ኣፍሪቃ መብዛሕተን ፈሽለን እየን እዚ ኣብ ዓድና ጥራሕ ዝተመርኮሰ ኣይኮነን ብዙሕ ማለት ዘገድሰና ጥራሕ የገድሰና እዩ ክንሰርሓሉ ኣለና ግን ኩሎም ከምኡ ኢሎም ምስ መፁ ድሓር ስታይ ጌጋታት ብዙሕ ተገይሩ ሕጂ ምስቲ መሰላት ምስቲ ፍትሒ ናይቲ ህዝቢ እንድሕር ደይከይዱ ስቲ ሃገራውነት እንታይ ክኸውን እዩ ድብል ሕቶ እንድዩ እሱ ደኣ ናይ ቃልሲ ጉዳይ ቆይ ሕጂ እዚ ሕዋር ድገብሮ ዘሎ ኮሲ እቲ ጉዕዞ ማለት እዩ
እቲ ሃገራውነት ሲ ነቲ ዲሞክራሲያዊ መስላት ምስኡ ዝተኣሳሰረ ስለ ዝኾነ እዩ እቲ ሰብ ንሕናስ ከምዚ ሃሪፍና ነርናሲ እቲ ፓኬጅ ኣይመፀልናን ኢሉ ድቃለስ ዘሎ ስኮይ በርገገዙ እኳ መክደሰዳ ድሕሪ ናጽነት ስለዚ ትሕቶቲ ኣብ ቦትኡ ኣሎ ማለት እዩ ብዛዕባ እታ ናይ ግጥሚ ናይ ፅባሕ ናይ ቀይሕ ዕምባባን እሳ ካልእ ግዜ ምናልባት ፅሕፍ ዘለኸውን ብዛዕባኡ ሕጂ ትመላለስ ስለ ዘላ እቶም ፅባሕን ቀይሕ ዕምባባን ኣለዎ ክስታይ እቲ ተኣሽሙ ሌየር ድዩ ማለት ፅባሕ ባዕሉ ትርጉም ኣለዎ ገሊኦም ዝርድኦም ኣለዎ ብዚ ነቶም ንኣሽትኡ እውን እቲ ቀይሕ ዕምባባ እውን ናቱ ክስታይ ኣለዎ ማለት ዳብል ሚኒንግ ትሪፕል ሚኒንግ ወዘተ ኣለዎ ግን እንድሕር ነቶም ፅባሕ ኣብኡ ዝነበሩ እቶም መንእሰያቶም ቆልዑን እቶም ቀይሕ ዕምባባንሲ ብዛዕባኦም ሲ ተሓጒስካ ዲኻ ዋላስ ዲስኣፖይንትድ ኮንካ ኒሕትበን ዘለኻ ተኣሽሚ ብሓደ ወገን እቲ ስለ ዘይመፀ የጉሂ ስኽብለካ ክእል ኣነ እቲ ድልየት ናይቲ ህዝቢ ግን እቲ ቀላፅምካ ናብ ዝመፅእ ቃልሲ ዘርጋሕ ተዳሊኻ ፅናሕ ዝብሎ ዘለኹ ኣነ ሕጂ ጃህራድ ኣይኮነ ረአየኒ ነይሩ እዩ ከሎ ማለት ኤርትራስ ነፃ ምስ ወፀትሲ ካብተን ካልኦት ናይ ኣፍሪቃ ሃገራት ፍሉይ ትኾነሉ መንገዲ ኣነ ብዙሕ ረአየኒ ነበረንን ገሊኦም ስቂልካ ኢኻ ገለብሉ ነይሮም ግን ወርኤቨር እዚ እቲ ተዳሊኹም ፅንሑ ዝብል ማለት እዩ ሕጂ በቶም ናይ ፅባሕ ናይ ቀደምን በቶም ቀያሕቲ ዕማማ ናይ ቀደምን ሕጂ ሰብኡት ኮይኖም ዘለዉ ከዓ ብዛዕባኦም ከዓ መስለኒ ኣነ እሕበን እሳቶም እዮም ነቲ ሓላፍነትን ነቲ ሃገራውነትን ተሰኪሞሞ ዘለዉ እሳቶም እዮም እውን ብድሕሪ ሕጂ መስለኒ ኣነ እቲ ሓላፍነት ናይ ሃገራውነት ለውጥን ምስ ካልኦት ኮይኖም ማለት ተወራረሲ ግን ብዛዕባኦም ሕበን በቲ ዝገበርዎ ፃዕርን በቲ ዝገበርዎ መስዋዕትነትን ካብ ሰብ ናብ ሰብ ገለ ክፈላለ ክእል እዩ ግን ዓንቲ ወንታይ ኢለ ነይረ ስታይ ቃልሲ ፌስታ ኣይኮነን ኩሉ ግዜ ሰዓርን ተሰዓርን ኣሎ ብሓፈሽኡ ግን እቶም ፅባሕን ቀይሕ ዕምባባን ብዛዕባኦም ኣነ ክስታይ ማለት ተኣሽሙ ሕቡን እየ ክብል ይኽእል ፕሮፌሰር ግርማይ ዘምኬን ثانك يو بروفيسور ثانك يو المجتمع المتخيل يبنى لبناء الأمة يعني تبدأ في الذهن صحيح هي تبدأ في الذهن لكن العدالة والمساواة والأخوة والحقوق والواجبات والحقوق الديمقراطية والحقوق المدنية إلى آخره هذه ما لم تتحقق يعني هي مشكلة واليوم أيضا نرى هذه المثائب كلها غير متحققة لكن المتخيل موجود والطموح لم يتحقق فبالتالي النضال مستمر وسوف يستمر إذن يعني لا أشوف فيه التعارض إنه ما دام لم يتحقق هذه الأشياء التي كانت تطمح إليها هذه الأمة التي بنت في خيالها مع كل المكون أو المجتمعات التي تعيش فيها وكانت تطمح أن تتقدم وأن تزدهر وأن تبني دولة تراعي مصالحها كل هذه الطموحات لم تتحقق اليوم لكن هذه المسائل لم تزيل فكرة الأمة أو خيال الأمة في أذهان الناس لم تزيلها فبالتالي نرى اليوم وكل ما نفعله هنا هو أيضا جزء منه لماذا نحن موجودين في هذه الغرفة ونحدث عن هذه الأشياء لأنه لا زال أنه الأمة التي بنيناها في أذهاننا موجودة ولكن لم تتحقق فبالتالي نحن الآن بصدد نواصل النضال بصدد تحقيق هذه الأمة والدولة وأنا هذا قلت يعني النضال يعني ليس هو نزهة فيه متاعب فيه قتال وفيه منتصر وفيه مهزوم بالنسبة للنشيدة أنا طبعا
صحيح. قد ممكن لم يكن مستغرب أن أقول أن كنت أتخيل ما يمكن أن يحصل، وكنت أنبه هذه الشباب أو هذه الأشبال التي سميتهم بالأسماء التي موجودة بالنشيدة. كنت أتوقع ما يحدث اليوم، أو كنت كان لي نبوءة ما يحدث اليوم أن يحدث ما لم هم يأخذوا زمام الأمر بأيديهم. لكن برضو من جانب وعدم حصول هذا الشيء أندم، ومن الجانب الآخر أيضا وجودهم ومواصلتهم في الاستمرار، تسليم استلام الراية وتسليم الراية، شاب بعد شاب أو إريتري بعد إريتري، أيضا يبعث الأمل للوصول إلى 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 الأشياء التي كنا نطمح إليها. ليدرماي كتلو كبر حاو ألامين هذا ألامين أنميت غرمر ألامين. اوكي عقبي ثانك يو سو ماتش. بقدمت جرمان نقاش انا الامين عتافيت كانت هونكا كباركو كساب عليت يا كمل لها كما يتغون تبو اوكي. كله كايو درجة حاجة تمانيم جرما مجمع تاتا والكاس جرما حاجة توي جرما زنكيل سها أنت ارتبط بالهجر الله ده already قتلوا إيساس تدم رونالدو قالوا تارتبط بهالشي أبتي عن تويك قلت أنا حكا درجة يلا كم تا شيء حجر كم حسابن كم كنا تنجي هجي أنا لو بوسطن الله هذا عاركي مولر زبلو تقراوي قلنا بقيت سنة عبي نال بيت فلتة هون كمان باركو عشرة سنة ساعات نيرو anyway كل جزء نكاس عين حساب تمالي دولار اللي نيرو نما موجين كايلس مستا حفتي مونجرينو وجينا له نمسكم علينا حجها تقتلي تيه ستاي تاتلان سرحة با هاجر سا كنفر ساينا تي حجيك بتغمي إمبر لكناي سكرامبل في أفريقيا دو قالت بحال أرجعت نتزلق ستات حجة أنا تات حاجتواي وملسكا أخا anyway حاجتواي قرماي أبتكون النت هاجر كم كون النت تا سكرامبل في أفريقيا نساء والتانا ذكرت كان حكون حبكنا بس مرة حلناون تمام حارف نكاتع كلنا مستمرلوز بهالإليت تي أول تانا هنا نبرتها إريتريا زي كولوني بكا مبر في فابريك سلكا قالن دحلكا already natural boundaries بهال انتولوس أبا قرب كتبر هالي natural boundary حجي مربلاش قسملاش قلمتات زبل زيتات قرب نيرو جي قدم زي حنتي كان أيضا ما عيانا حرية بزلو وردا أو وردات نيرن ورجها زبلكا الله أو رجع جات أو رجع حجي وردان أو رجع قدمتي إلى ممسوس كم يسرح نير قرب إلى بلاد قبرنا زينة بس. Thank you نوازم كير حسر بالكا ناتكا يا طال. أوكي. السؤال هو يعني هل اليوم إريتريا موجودة؟ أنا أقول تم قتلها بفعل فاعل، لا توجد يعني بكثير من الأفعال والأقوال التي قيل عنها. نحن حجتنا مع الآخرين أنه بكون وجود إريتريا هو يعني حجتنا هي إريتريا الاستعمار أو دولة الاستعمار، شيء واحد.
شيء آخر الذي ذكره، هل يوجد هنالك حدود طبيعي ما بين الدول؟ وأيضا يذكر في إريتريا كان في يعني محليات وأقاليم اللي هو أوراجا ووردة. اليوم أيضا تم في ذكر الوثيقة التي تحدث عنها الأستاذ حروي، أو ورجع الأقليم باسم بدلا من أوراجا بورجة. أو لو تقول لي شيء في هذه المعنى. الشيء الثاني، هل تقسيم الأقليم أي هل كان ما قبل الاستعمار ما قبل الإيطاليين أم ما جاء مع الإيطاليين؟ ፕሮፌሰር ግርማ يغنيلي على من عتا سلازي خمس بالكم تي باركو دبال دلو زحجنا اكسبوي مالتي اوينا عبينا وحسن صار نيرنا شعو جرادين قصلي ستاي نيروت بارك تحت وان كاتت صنع مشات وين ستاي مالتي اللي تقبر متى عبيتي انا دحرون ابتقال سي بحان ساو نيرنا مالتي it's great to hear your voice الله من حوي نابت حتى اخن ملس اتي ሓደ ከምዚ ናቹራል ባውንድሪስ ነይሩ ዲ ከምዚ ናይ መረብ ምላሽ ዝበሃል ወይ ጎቦ ገለ ሕጂ ሓደ ካብቲ ብዙሕ ኣከራኸረ ድኸውን ኣብዞም ድማራመሩ ብዛዕባ እዚ ናሽናሊዝም ናሽን ኢንፎርሜሽን ገለ እቲ ቀደምሲ እቲ ያታዊ ወይ ከዓ ፕሪሞደርን ዝኾነ ናይ ግዝኣት ሲ እስኻ ካብቲ ሩባ ንንየ ደሎ ንዓኻ እዩ ከዓ ኣነ እየ ድገዝኦ እቲ ጎቦት ናይ ኣልፕስ ይፈልየና ንዓኻ ድሕር ከምኡ ስለ ዝኾነ እቲ ሰብ ከመይ ሓሲብዎ ከምዚ እምበኣረይከ እቲ ኣባጅ ጎድ ደልዮ ነገር እዩ ሪኦኹም እንዶ ብማይ ፈልየና ወይ ብጎቦ ፈልየና ወይ ገለ ድብል ማለት እዩ። እዚ ግን እዚ ማንሊ ክስታይ ሂማንሊ ማለት እዩ ብናራቲቭ ብቋንቋ ኮንስትራክት ዝኾነ ነገር እዩ። ኦኬ እጂ this is part of the myth old thinking ገለ መለ ከምኡ ማለት እዩ። ሕጂ እዚ ናቹራል ቦርደርስ ባሕሪ ከም ዝኮይኑ ጎቦ ከም ዝኮይኑ ገለ ድበሃል ነገር የለን። እዚ ሰብ ይድሰማዓሉ እዚ ክርድኣና ኣለዎ። እቲ ኢማጂንድ ኔሽን ከዓ ብናራቲቭ ኮንስትራክትድ ዝኾነ ድበሃል ዘሎ ድሓር እቲ ማፕስ ኣድላይ ዝኾነ እዚ ከዓ ክንርስዕ የብልና። እቲ ማፕስ ኣድላይ ዝኾነ is part of the narration agreement እንድሕር ጌርካ ዝዶብዶብዶብ ሰማዕኻ ዘለካ ማለት እዩ። ስለዚ እቲ ብባህርያዊ መፈላለይ እቲ ቅድሚ ዘመናውነት ድመፀ ነገር ማለት እዩ ደወይ ዶብካ ካብ ትወስድ ገለ ዲማርኬሽን እውን ብሩህ ኣይኮነን ኢትስ ኦኬ ከምኡ ትሰርሕ ነይሩ እቲ ሕብረተሰብ። ኣብቲ ዘመናዊ ሃገራት ክፈጥር ከለካ ግን እቲ ክስታይ እውን ምዕባለቲ ኢንቨንሽን ናይ ማፕ እውን ስለ ዘሎ እሱታት እሱ ይውስነካ። ስለዚ እቲ ናትካ ዶብ ይዕፀር ማለት እዩ። ብዛዕባ እቲ ዝጠቐስካዮ ሰብ ኬድና ክንገዝኣኩም ኢና መልሽና ድዩ ከነፍርሶ ኢና ገለቲ ኤርትራ ገለ ኣብኡ ከምኡ ዓይነት ናይ ክስታይ ከምዚ ናይ ስቂሉ ከምዚ ተኣሽሙሲ ከምዚ ነቲ ክትዕናስ ክስታይ ከይንገብሮ ከምዚ ኢንፋንታላይዝ ከይንገብሮ ናብኢታት ኣይንእቶ እምበኣር ተመፂኽን ከነሪአክኒና ገለ መለ ከይንበሃል ንግደፎ ዊታት የለን። ሕጂ እዚ ግን ሕማቕ ዘረባ ኮይኑ ይስማዕና ኣነ ኣድላይ እውን ኣይኮነን ማለሲ ባሕሪ ከነእትወኪልና ገለ መለስ ናይ ስኢል እዩ ናይ ሃለውሎ ናይ ፕሮፓጋንዳ ዘረባ እዩ። ንሕና ንዛረብ ዘለና እንታይ እዩ ብዛዕባ እቲ ሃገራውነት ከመይ ይስራሕ እንድሕር ካላኸለሉ ተደልዩ እቲ ሃገራውነት እኳ አንተ እውን ንዛረበሉ ነርና ኢና ድኸፈልሉ ኣለዉ ካላኸለሉ እዮም እንድሕር እቲ ስተይት ኣልጊስ እውን ዳርጋ እዚ ኣነ ኣብዚ ብዙሕ ሰርተኝ ክትከውን ኣይትኽእልኒካ ግን ኣብቲ መፅናዕትታት ኩሉ ግዜ ዝተመርኮሰ እዩ። ዋላ እቲ ስተይት ናይ ኤርትራ ኣይግበሮ እንድሕር ዓንዩ እቲ ትራውማቲክ ሜሞሪ ናይ ኤርትራውያን ድበሃል እቲ ከም ፍክራ ወይ ከዓ ከም ሓሳብ ክኸይድ ኣይኮነን። እዚ ሰብ ክርድኦ ኣሎ። ብዙሕ ኣብነታት ከ ኣሎ ኣብ ዓለም ክሳብ ሕጂ ደይ ከይድ ዘይሩ ዝመፀካ ከምዚ ካርማ ዓይነት እዩ ማለት እዩ። ኦኬ ሓቢእኻ ትገብራ ገበንሲ ትምለሰካ ምሽ ኣሎ ከምኡ ማለት እዩ። እዚ ካብቲ ሜሞሪ ክኸይድ ኣይኮነን። ብዛዕባ ዓርክኻ ዘለካ ኮንቨርሴሽን ብማለሲ ክትረዳድኡ ፈትንስ እየ ክብል ትኽእል። ተኻልኣይ ትሕቶ ግን ናይ ወረዳን ናይ ኣውራጃን ከመይ እዩ ነይሩ እንዲኻ ትብል ዘለካ እሞ
ناب ممهر ناب أستاذ دكتور حري أغيدا سلزي وقدنيا تقين نعوق قد فهم عقباي حانت نتبط راي خلعل السلمة هرج لو مشت بمسارة تي ادميخم تزاربي مصنعتي حيزو مسيو نحنا لما نعو خنا خبرن كنسمع عندما خنا مهارن مسينا لنا كالا أقاطامي بزعبا تي استطغسي بقال أمين عاتا بزعبا عدي وردا ورجع عدل تترفيبو كنما مخيلنا مالت سي مسرع حيزنا انتي كن كيدي ليه صبو بتعمي كرة هبل يا حري بتعمي صبو ما قرماي زمكل ترجمة راح ترى بالكان قرماي أوكي. بروفيسور بخصوص الحدود الطبيعية، اللي هي الجبال أو الأنهار أو السحار أو الأدغال، هذه كانت وأيضا كانت يفعلها الإنسان في ذلك الزمن، وهذه هي حدود ما قبل الدولة الحديثة وما قبل الخرائط. فكانت الناس يعني تقعد وتقول وراء هذا الجبل هو يعني يعني الأرض والناس يعني أتباعي، وخلف هذا الجبل. فبالتالي هذه هي ليس أما أنها الحدود الطبيعية موجودة وكانت وهذه هي حدود طبيعية، هذه هي أسطورة يعني يذكرها الإنسان. فهي أيضا أن هذه الأسطورة هي من صنع الإسلام، والحدود أيضا هي من صنع الإسلام. لكن اليوم بعد الدولة الحديثة أصبحنا لا نتحدث، وإن كان قد تكون موجودة بعد الأشياء أنه وراء هذا الجبل أو هذا الجبل هو الحدود الذي يحادد ما بين الدولتين. لكن اليوم توجد هنالك اتفاقيات وخرائط وحديد وإلى آخره التي ترسم به الحدود. أما بالنسبة لأنه نحن سوف نجعل استغلال إريتريا يعني خبر كان وحنلقى بكم بالقوة، هذه هي كلام أوهام، والانصياع أو التحدث فيها وإولائها اهتمام كبير قد يميع الدراسة أو الأشياء التي نقوم بها. فأنا أرى عدم إعطائها أي أهمية. أما ما قيل عن فكرة الأمة، إنه إذا كان مرة يعني دخلت في في أذهان الناس، وبدأ كل واحد يفكر على أنه في ذهنه أنه في فلان آخر في الاتجاه الآخر ومصالحه تتماهى مع مصالحه، وأنا وهو سوف نذهب مع بعض حتى وإن لم يعرفه وإن لم يشوفه. وطالما هذه موجودة في الأذهان، حتى لو انتفت الدولة لسبب أو لآخر، هذه الفكرة، فكرة الأمة في أذهان الذي لديهم هذه الذهنية والشراكة مع الآخر والتفكير بالآخر، سوف لا تضمحل ولا تنتهي ولا تنتهي. شكرا قرماي بالنسبة للأستاذ حروي، طبعا رد صحيح. نحن اليوم يعني أتينا لكي نسمع الورقة الذي حيقدمها البروفيسور جرماي نقاش، فليس هو من الجيد أو ليس هو من الشيء المحبذ أن ندخل يعني بجانب وأنا أرد سؤال والآخر يرد سؤال. إذا كان أردنا أن نتحدث في مثل هذه المسألة، أيضا نخصص يوم لهذه المسألة وأنا أحضر وغيري يحضر لكي يتحدث في هذا مفهوم الأقليم والمحليات وبناء الدولة الأريترية على فكرة القرية. ممكن أن نتحدث عليه، لكن ليس في مثل هذه اجتماعات مخصص لشيء آخر ونحن نتحدث عن شيء آخر. وشكرا. شكرا قرماي. قتلوا كبر حاو أبراهام ياسو الميوت اوكي كبر اسمع لك ده بتعمي. اوكي مجمريا نخل خلنا سلام بل كمون عدلوتن قرماي نقاشن سلام كبل فتو
ተቀዳመይቲ ሃገራት ድን ወይስ ሓሳብ ናይ ሃገራት ድን እብል ናይ ኣፍሪቃ ሃገራት ወይ ከዓ ኤርትራ ሓዊሽካ ኣብዚ ኢኮኖሚ ዝዓብለሉ ዓለምናሲ ሰላምን ማሕበራዊ ትሕትናን ወይ ከዓ ፍትሒ ክርከብ ኣተሃናንፃ ሕብረተሰብናሲ ከመይ ክኸውን ኣለዎ ትብል እዚኣ ተቐዳመይቲ እያ ካልእ ኣብዚ ናይ ኢንዳስትሪ ማሕበረሰብ በቲ ዝነበረ ማለትሲ ሕገ ህንፃ ኢንስቲትዩሽን ኩነታት ዝነበረ እዩ እቲ ስርዓት ዝህነፅ ምዚ ግሎባላይዜሽን ሙልቲናሽናል ንብሎሲ እቲ ሕገ ህንፃታት ናይ ስርዓታት ከም ዘሎ ክቅፅል ኣለዎ ዶ ትብል ወይሲ ምስ ኣክተራቱ ወይሲ ምስ ዘመናዊ ዝርድኡ ኣክተራት የድልይዎ ትብል ሕጂ ነታ ናይ ኤርትራ ኸ ኣብኡ ከለኻ ናይ ክልቲኡ ኣወዳዲርካ ሓሳብካ ክትበናሲ ምፈተኹ ይቐኒየለይ تردي كله بروفيسور جرما تعرفته واه ترجمي لي تبو جرما يزمكن يمكن أنا خون دي ترداني أولا هو بيشكر الغرفة سؤال الأول هو سؤال يمكن يكون متكرر هل يأتي التخيل أولا ثم الأمة أم يعني تسبقها الأمة قبل أن يكون هنالك فكرة أو تخيل أيضا السؤال الثاني إذا فهمت جيدا لبناء الدولة الحديثة ما هو الأشياء الممكن أن نتبعها السؤال الثالث هو العولمة يعني أيضا هي دي ظاهرة تتجاوز دولة الأمة أو الوطن هل يمكن بناءها أيضا هذه مع أصحاب فكرة العولمة مع الإدارة أو النخب الموجودة أم تحتاج إلى نخب أخرى للعولمة لكي تأخذ مكانها في العالم الثالث أيضا ما بين كل هذه الأسئلة أيضا يريد أن ندخل إريتريا ونفهم أين تقع إريتريا من هذه الأسئلة. بروفيسور وهجي إتي حتى دارجانا متأكد فأنا بزعبا أبز جزء بزوان زسي بزعبا هاجراونتن بزعبا زي ستاي مالتي globalization مسؤول transnationalism مسؤول بزجزية زعبن زارة ولا زلنا جزية أحجنا artificial intelligence وانينا زلنا بزوح نجاري زغون دلمو إتي كلاسيك دغنا التحساسبة ناي هاجر مهناس ويكا هاجر مهلا وسخما يتصلوا حدزي تغلا إيكا ناتكار إيتو زعبا إتراتاي تتمني الله مثلا تمني تايك نجرك على داري دحرزي حدا تي زي ناي جلوباليزيشن خناتات زحج زلنا يا خناتات ستاي أنا دلو أنت إيش مو بارادوكس هلو مالسي ناو حدا يكون انت راح تغيد دلو تقراج أو نتالو بحد وجن إت جلوباليزيشن ترانسناشناليزم منالبات إتي يونيفرسال كستاي بلانيتري دخون حسابات قالن يروح مع 10 عامات سب بزح ستاي حبيسون يروح خمس خونيو يتهابتنا علمون دارجا بمعري خستاي كساته فوقيو فقري حونات قال عندهم لزنور ناس كزرقا حزب النيرو حجقا اتي ريسيرجنس اوف ناشوناليزم قالو بزح بوتاتات يستكوتزلو ولا بزله هو بوتات ريقول لهم مجلس يبدون لذي نبتي ريجريشن الله ويكا ستايلو بولاريزيشن الله اجي ازي زلنا وان كرد انا دلو نحنا كم حسبتي كم دليتي خستايبت بفلايتو ما بوليتيكال بلاتفورم زلهم سوات كرد انا زلو زي اكستريمسي زغي زلو حج بحد وغن تفورسس ناي جلوباليزيشن الله ترانسناشناليزم كله صبو دبل بحد وغن كا تناي ناشناليزم كا يملس الله حدا غنيا كنتات ينادل لنا كمان قبل غير دارجا حدا غزي خم سمعت سي دارجا ناب 1945 قلت نملس دلنا ويني سمعني تغاغي خون غلي ابز دلو بوتا وين زار كلهم مالتي ناب تحت خملس جن اتي حجي ناي مسر سوستاني اسلا زغونه
እቲ ህዝቢ ኣብቲ ቦትኡ ማለት እዩ ኣብቲ ሃገር ናይ ኤርትራ ኣብኡ ኮይኑ ክዓቢ ክምለስ ክቀስን እሱ እዩ እቲ ፃዕሪ እሱ እዩ ኣብኡ እዩ እቲ ቦትኡ ብፍላይ ትኡ ደሎ ህዝቢ ኣብኡ እዩ እቲ ቦትኡ ሕጂ ተሰዲድካ ኣብቲ ዲስፕሌይስድ ዝኾነ ናይ ዳያስፖሪክ ሂወት እንታይ ከም ደምፅእ ኩሉ ርኢና ኢና ንዓና እውን ትንክፈና ኣሎ ብዓብዩ ማለት እዩ ደይትንክፈና ተደይከውን እዚ ሕዋር እዚ ኣይመሃለዎን ነይሩ ስለዚ እቲ ማለት እቲ ትራንስናሽናሊዝም ወይ ግሎባላይዜሽን ሱፐርሲድ ክገብሮ እዩ ነቲ ናሽናሊዝም ዝበሃል ከምኡ ዓይነት ኢሉዥን ብዙሕ የብለይና ነስከፕቲካል ኢንፋክት ብዛዕባኡ ዳርጋ ናብ ፀቢብ ሃገራውነት ከይከይድ ኢኻ ትፈርሕ ካብኡ ምፅንቃቅ ከድሊ እምበር ብዛዕባ ነቲ ናይ ህዝብኻን ናትካን ክብርን መሰልን ዘዕቅብ ሃገር ክህልወካ ዋላ ሓንቲ ዘሕፍር ወይ ከዓ ዋላ ሓንቲ ዘሰክፍ ነገር ዘሎ ኮይኑ ኣይስማዕነና ብሽም ትራንስናሽናሊዝም እሞ ከዓ ደይተፈልጠ ከም ዝዓንትዎ ዘስግእ ኩነታት ኤክስትሪም ናሽናሊዝም ናይ ዓበይቲ ሓይልታት እንዳመፀ ከሎ ነቲ ናትና ሃገራውነት ወይ ከዓ ናይ ኣፍሪቃ ሃገራውነት መሰል ኮምፕሮማይዝ ዝገብር ገለ እሱታት ክውገድ ኣለዎ ሰብ ክቃለሶ ኣለዎ ምክንያቱ ዝመፅ ዘሎ ኩነታት ንሪኦ ኣለና ማለት እዩ ድሓር ምስኡ ተታሒዙ ዝኸይድ ኣሎ ናይ ኣርቲፊሻል ኢንቴሊጀንስ ነገር ኣሎ ሕጂ ሓድሽ ድመፅእ ብዙሕ ነገር እዩ ዝኸውን ዘሎ ብዛዕባኡ እውን ምናልባት እሱ እውን ክፀልዎ እዩ ግን እሱ ገጅፋር ስለ ዝኾነ ጥራሕ ተንኪፈ ክሓልፎ ብዛዕባ ናይ ኤርትራ እንታይ ተሓስብ እንዲ ናተይ ህርፋን ደኣ ኩሉ ፀፅብቑ ኣብቲ ዘንቢል ክኣቱ ደላና ዳ ዲሞክራሲ ደሊ ህዝብና ቀሲኑ ክነብር ደሊ ህዝብና ከይልምን ደሊ ህዝብና ማይ ክህልዎ ደሊ ህዝብና ክመሃር ደሊ ህዝብና ክዕንብብ ደሊ ደቅና ካባና ካብ ናይ ኩነታትና ክሕሸሎም ደሊ ኤርትራ ብሽክለታ ስዒራ ኣላ ክትስዕር መመለሻ ደሊ ካልኦት ስፖርተኛታት ክመፁ ደሊ ሙዚቀኛታት ክበዝሑ ደሊ ያ እሱዩ እቲ ናተይ ህርፋን ዳ كرماي زمكان اوكي العولمه كفكره تتخطى الدوله الوطنيه او الدوله القوميه هذه هي مفارقه فيها كثير من جوانب انه عدم تؤدي الى عدم تحققها انا بالعكس انا لا ارى انه العولمه سوف تلقي الدولة الوطنية والعولمة التي تتخطى الدولة الوطنية إلقاء الدول الأخرى بالعكس أنا ممكن يعني في تقديري أرى ممكن هذه المسألة سوف تجر العرب إلى عام 1945 إلى الوراء وممكن في هذه بدلا إلقائها ممكن أن تتولد هنالك شوفينية وطنية لأنه باسم العولمة أيضا هناك شوفينية الكبار بيقولوا أنه في العولمة أنه الكل سيربح أنه الأشياء اللي موجودة في باطن الأرض وفي في الأرض كلها ممكن حتى تتقاسمها الشعوب وأيضا اليوم ممكن أن لا أريد هنا أن أتحدث فيه الذكاء الصناعي أيضا داخل في الخط وكل هذه المسائل موجودة لكن أتمنى أن لا العولمة أن لا تلقي الدولة الوطنية وإن كان لا يمكن أن تلقيها أما في معرض كل هذه الأوضاع الذي تجري سواء كان على مستوى المنطقة ولا على مستوى العالم أنا ماذا أتمنى لإريتريا؟ أنا أتمنى لإريتريا كل جميل أن تكون هناك دولة القانون دولة تحكم بالدستور الديمقراطية ازدهار اقتصادي اجتماعي تعليم متقدم وكل هذه الأشياء بتمنى بالنسبة لإريتريا شكرا جرماي كثيرو حاول اسمه كبر حاول الميت قبر مو نعرها اوكي سمع له
بتقوى. اوكي ثانك يو مجمرتا الحوار بتاع ميقن لنا خمسة عينة أرستي مغربكم حيث كل لازم مساهم كتسئلني بروفيسور جرماي نغاش كمتي نتسبيو أيو حق حياة زخونا استمهرو يهيبنا مالتي بزعبا ناشن زبال مالتي سلازي بزح كنحاسبو له زبالنا ودات أخامير كان بروفيسور بتاع ميقن لنا كله زدل مالتي ቀፂለ ኣነ ናተይ ሓፈሻዊ ሕቶ ይኮነ እቲ ናይ ኤርትራ ጥራሕ ደይኮነ ማለት እዩ ብዛዕባ እቲ ኔሽንስ ክጠፍኣ ክእላ ዶ ኣሲሚሌት ክኾና ዶ ክእላ እየን ማለት እዩ ኣብ ታሪክ ኣለዋ ዶኹም ዝጠፍኣ ሕጂ ናይ ኩርዲስታን ኣምፂኻ ነርካ እሞ እቲ ምናባዊ ወይ ከዓ እቲ ኢማጂኔሽን ዘለዎ ሓንጎልሲ ድሕሪ ብዙሕ ወለዶታት እንዳጠጠፍእ ክኸይድ ክኽእል ድኸውን ይጠፍእ ዶ ከምኡ ዝጠፍኣ ኣብ ታሪክ ኣለዋ ዶ ማለት እዩ ንዘለኣለም ኩሉ ግዜ ጥራሕ ክነብር ይኽእል እዩ ወይስ ምቅያራት ክገብር ይኽእል እዩ ካልአይቲ እቲ ነቲ ኔሽን ክቆሞ ዝኽእል ምናልባት ናይ በዓል ፓኪስታን ተራሪእና ካብ ክንደክፍሎ ይኽእሉ ፓኪስታንን ባንግላዴሽን እቲ ቀንዲ ዘፍልዮም እቲ ናይ ሃይማኖት ጉዳይ ክኸውን ይኽእል እቲ ቀንዲ ኣሳሳሪኦም ዝነበረ ዳሕራይ ግን ኣብ መንጎ ባንግላዴሽን ፓኪስታንን ከዓ ምናልባት ካብ ብዙ ዓመቐ ካልእ ዘፈላለዮም ባህላዊ ጉዳያት እውን ናይ ካልእ መፂኡ ፈላሊቦ ማለት እዩ ሕጂ እቲ ቀንዲ ረቋሒ ዝነበረ ንዓኣቶም ከም ኔሽን ክገብሮም ዝኽኣለስ ኣይና እዩ ነይሩ ማለት እቲ ሃይማኖት ድዩ ነይሩ ዝዓበየ ነይሩ ወይስ ከዓ እቲ ናብ መንጎኦም ዝነበረ ካልቸር እዩ ዳሕራይ ዝፈላለዮም ክልተ ሃገራት ክኾና ዝኽእላ ኣብ ኣፍሪቃ ከምኣተን ኤግዛምፕልስ ኣለዋና ዶ ክብል ደሊ ዳሕራይ እቲ ኢማጂኔሽን ወይ እቲ ምናባዊ ክስታይ ትብሎ ዘለካ ሕጂ ዓንትሮይ ብዛዕባ ናይ ነኽራ ከይዶም ተኣሰሩ ትገልፅ ነርካ እሞ ምናልባት በዚ ከባቢ ዓሊ ግድር ዝነበሩ ሰባት ወይ ገለ ወይ ብተሰኒ ዝነበረ ሰብሲ እታ ማብ ናይ ኤርትራ ወይ ከዓ እታ ኤርትራ ትብልሲ ኣብ ሓንጎሎም ከመይ ገይሮም ክስእልዋ ማለት እዩ እቲ ሃገር ዝብል እቲ ኔሽን ዝብል ክብላ ከለዉ ሕዱድ ናቱ ቦርደርስ ናቱ ኣበይ ለይሞም እቲ ክስታይ ክበፅሕዎ ማለት እዩ ብፋንታሲ ጥራሕ እንተ ደኣ ኮይኑ ኣበይ ለይሞም ክበፅሕዎ ማለት እዩ ስለዚ ዝተፈላለዩ ሕብረተሰባት ኣብ ኤርትራ ስለ ዘለና ማለት ነናቶም ሃገር ዳብ ርእሳ ትረኣዮም ነይራቶም ወይስ ከመይ ኣታ እቲ ኔሽን ኣብ ኤርትራ ኣቃውምዎ እዚኦም ተትገልፀልና ብጣዕሚ ደስ ይብለኒ ከይወዳእኩ ብዛዕባ እታ ናይ ፅባሕ ፅባሕ ብዙሓት ሓይቶም እሞ ስፔሻል ኢንተርቪው ግቢርናካ ነርና ንዓኻ እሞ ሽዑ ኣብቲ እንዳሓተትኩኻሲ እቲ ናይቲ ውድብ ቪጅን ዲኹም ነይሩ ወይስ ናትካ ኢለ ሽዑ ስሒቐካ ነይሮ እሞ ፅቡቅ ጌርካ ከመሊስካ ለሽዑ ስለዚ ኣብ ክሳብ ሕጂ ኣብ ሂወትና ዓባይ ስምብራት ገይራ ዘላ እሞ ኣብኣይ ክሓተካ ነይ ግን ስለዝመለስካልና ማለት እየ ነዊሕ ኢንተርቪው ግቢርናካ ነርና ግዜ ኣኺላ የቀኒልና ፕሮፌሰር ግርማይ ነጋሽ ቴንክ ዩ كبرت أبقى أخو أو جرماي جرماي زمكين السؤال الأول بالنسبة لإدريس نور هو هل الأمم ممكن أن تتبحل أو بانصهار مع أمم أخرى؟ هل توجد مثال على ذلك؟ أيضا دولة باكستان يعني دولة باكستان قبل أن تنفصل بنغلاديش كانت هذه الدول دولة واحدة فعلى أي أساس كانت مبنية هذه الدولة؟ هل على العنصر الثقافي المميز التي بنيت فيها هذه الدولة؟ هل كان الدين أم الثقافة بمعنى اللغة؟ ካብ ህንዲ ክፍለያ ከለዋሲ ብሓንሳብ እንተፈልዮም ዳሕራይ ካብ ሜኒሽን ኣብ ክልተ ተመቂሎም ሰብዓን ሓደን ካብ ክልተ ኮይኑ ሕዚ ካብ ህንዲ ክፍለዮ ከለዎሲ እቲ ቀንዲ መፍለይኦም ዝነበረሲ እቲ ናይ ሃይማኖታዊ ፅልዋታት እዩ ነይሩ እሞ ዳሕራይ ከዓ ኣብ ክልተ ተመቂሎም ሜኒሽን ኣታ ሕቶ ቴንክ ዩ هنا السؤال هو أنه الدول يعني توجد في داخلها عناصر ثقافية أكثر من عنصر ثقافي تبني عليه الدولة ولكن لا ندري أي عنصر ثقافي هو أقوى اللي ممكن يعمل بأسمنة الدولة وأي عنصر من عناصر الثقافة هو ضعيف وبالتالي تنفصل الدولة فهنا باكستان عندما انفصلت من الهند معها بنغلاديش كانت مع بعض كانوا الانفصال كان على أساس الدين أيضا بنغلاديش وباكستان بدأت أيضا تنفصل على أساس اللغة أعتقد أنا ما يعني وإن كان أجزم ذلك لكن السؤال دلوقتي لإدريس نيرو هل لماذا لا يعني العنصر الأول الدين لماذا لم يكن أقوى من اللغة هل هذا هو السؤال أنا ما عرفته بالضبط السؤال ولماذا ايوه
ما تي ايماجينيشن تمنابا أيناي وستاج تحيال لبسي اي تحيال لابتي أوكي نايتي أيناي نيشن بلا تحيال أنا هو فهمت دلوقتي ثانك يو أوكي شكرا بروفيسور ثانك يو إدريس هجي ሓደ ነገር ሓፈሻዊ ነገር ከምዚ ካብ ትሕቶ ካሃዲም ኢለ ዘይኮነስ ሓፈሻዊ ነገር ከም መዘኻኸሪ ኣብቲ ዝግበር ምርምር ኩሉ ግዜ ዋላ ኣብቲ ስታይ ኣብቲ ሃርድ ሳይንስስ ወይ ከዓ ኣብቲ ስቴም ዋላ ኡ ድበሃል ዋላ ኣብቲ መፅናዕቲ ናይ ባዮሎጂ ኹን ናይ ኬሚስትሪ ኹን ኩሉ ግዜ ሓድሽ ሓበሬታ ሓድሽ ፍልጠት ሓድሽ ኣቀራርባ ምስ ረኸብካ ኩሉ ግዜ ነቲ ዝነበረካ ጉዳይ ሪቫይዝ እንዳገበርካዮ ትኸይድ ማለት እዩ ንኣብነት ከምዝን ከምዝን እቲ ሕማሞ ከምዚ ይፈውስ ዝበሃል ተነይሩ እቶም ሓኻይምሲ እቶም ኣብ ሕክምና ዘለው ሊቃውንቲ ከም ዝነገሩና ዋላ ኣብዚ ዩኒቨርሲቲ ዘለው ድሓር ሓድሽ ፓራዳይም ወይ ሓድሽ ሓበሬታ ምስ መፆም ከዓ ኣጃስት ገብርዎ እዮም ነቲ ምዕባል የለዎ ሳይንስ ማለት እዩ ሕጂ እዚ ሎሚ ክንዛረበሉ ዓልና ዘቕረብኮ ኣነ እውን ክሳብ ሕጂ በፂሑ ዘሎ ቴዎራይዜሽን እሞ ብሰፊሑ ተፀኒዑስ ዝተፀምቆ እዩ ዝተፈላለየ ኣተሓሳስባታት ብዛዕባ እቲ ናይ ኔሽን ፎርሜሽን ሲ ከመይ ገይረ ኣብ ውሽጢ ሓፂር ክንዚ እኳ ድወስደልና ይመሰለኒ ነይሩ ግን ከመይ ገይረ ስንዕኡስ ሲንተሳይዝ ገይረስ ኣብ ንእሽቶ ባኮ ገለ ገይረ ብዘንብል ገይረ ቅርባ ዓይነት እምበር ካልእ ነገራት እውን ክመፅእ ክእል እዩ ማለት እዩ ሕጂ ከም ስጡም ሕፁር ገለመለ ንኩሉ ነገር መልሲ የብለይና ኣነ እዚኣ ክብል ኣይክእልኒ ግን ሓፈሻዊ ነገር እቲ ማለሲ እቲ ነዚ ሕቶ ግን ከምዚ ዝርዳእና ኣነ ሓደ ክሳብ ሕጂ ኣብ ናይ ሃይማኖት ዝተመርኮሳ ሃገራት ወይ ከዓ ኣብ ሓደ ኤትኒሲቲ ሆሞጂነስ ዝኾነ ሃገራት እሞ እቲ ስቴት ሶሊድ እዩ ዝብል መፅናዕቲ ኣነ ኣይፈልጥን እየ ከምኡ ከዓ የለን እኳ ደኣ ዋላተን ሆሞጂነስ ዝበሃላ ነገራት ክበኣሱ ከለዉ ሕድሕዶምሲ ከምዚ ናይ ቃየልን ኣቤልን ናይ ኣሕዋት እዩ ድመስል ምጭኽኻን ብርቱዕ እዩ ኖ ክመፅእ ክእል እዩ ሓደ ኤትኒክ ግሩፕስ ደዋዕዋዕ ክበሃል ክእል እዩ ኣብ ውሽጡ እዚ ክርዳኣና ክእል ኣለዎ እቶም ኣፀቢቕኩም ዝርዳእኩም ፖለቲካ እቶም ፖለቲካል ጃጅመንት ዘለኩም ሰባት ኣብ ዘለኹም ይርዳእኩም እዩ ናይ ሰባት ቃልሲ ክኸውን ይኽእል እዩ ናይ ካልእ ነገራት እውን ክህሉ ክኸውን ይኽእል እዩ ስለዚ ውሕስነት የለን ክስታይ ማለት እዩ ኩሉ ሻዕ ብመሰረቱ ግን ኣብ መትከላዊ ዲሞክራሲያዊ ኢንስቲቱሽንስ ዘይተተኽለ ሃገር ብዙሕ ፅቡቅ ዕድላት ኣየጋጥሞን እዩ ኣብ ኩሉ ዝረኣናዮ ማለት እዩ ሕጂ ናይ ኤሮጳ እኳ ከም ሞዴል ክትወስዶን ዓና ኣይትኽእልን ግን ናይ ኤሮጳ እቶም ስካንዲናብያ ደቂ ስካንዲናብያ ድኾንኩም እኳ እንታይ ክነግረኩም ኣነ ማለት ከመይ ገይሮም ሒዞሞ ዘለው ዋላቶም ደቡብ ዘለው ኤሮጳውያን ማለሲ ሰሪሖም እዮም እቲ ኢንስቲቱሽንስ ብዝተኽኣለ መጠን ሰኪላር ክኸውን ዓንተ እውን ከምኡ ክብል ፈቲነ ነይረ ማለት እዩ ኣብ ኢኮኖሚክ ፖለቲካል ኦሪንቴሽን ኤንድ ኢንትረስት ዝተመርኮሰ ክኸውን ኣለዎ ኣነሲ እንድሕር ኣብዚ ናይ ፓርቲ ናይ ሓደ ሰብ ኣትየስ ስራሕ ክረክብ ክእል እየ ናተይ ሴፍቲ ጋራንቲድ ክኸውን ክእል እዩ ናተይ መሰላት ገለ እንተኮይነ ናብ ኮርት ከይደ ክረትዕ ወይ ክማጎት ክእል እየ ስድራይ ተልዮምን ቆልዑ ተልን ቤት ትምህርቲ ክኸዱ ክእሉ እዮም ብዘይ ዲስክሪሚኔሽን ወዘተ ወዘተ ዝኣመሰለ እዚ እቲ ፓኬጅ ናይ ሓደ ኔሽን ስቴት ናይቲ ሞደርን ኔሽን ስቴት ሃይማኖት እኮ ክስታይ ሃይማኖት ናይ መን ሃይማኖት ካብ ናይ ሃይማኖት ይበልፅ ኣብኡ ተኣቲኻስ መወዳእታ ይብሉን ናተይ ፖዚሽን ንሱ እዩ ናይ መን ቀቢላ ካብ ናይ ቀቢላ ይንእስ ወይ ይበልፅ ኣብኡ ተኣቲኻ መወዳእታ የብሉን ስለዚ ኣብ ኤርትራ ክፍጠር ዘለዎ ኢማጅንድ ክኸውን ዘለዎ ናሽናሊዝም ወይ ኔሽን ነዚታት ኣብ ፀብፃብ ደእተወ ክኸውን ኣለዎ ሕጂ ዝሞ ከመይ ክኸውን መልሲ የብለይን መልሲ የብለይን ግን ሓደ መልሲ ብሓፈሽ ክህብ ክእል እየ እቶም ነቲ ኣብቲ ፖለቲካዊ ፕላትፎርም ዘለዎም መሪሕነት ዘለዎም ሰባት እሞ ዓሚቕ ሰንስ ኦፍ ጃጅመንት ዘለዎም እዚኣቶም እዮም ከኣልይዎ ዝኽእሉ እዚ ንዝን ክብል ኣይንክእልን ግን እዚኣቶም እዮም ከኣልይዎ ዝኽእሉ ፖለቲካ ናይ ኩሉ ሰብ ክኸውን ኣይክእልን እዩ ሶሪ
ናይ ባንግላዴሽን ናይ ፓኪስታን ናይ ህንዲ እውን እኮሎ ማለት ናይ ሃይማኖት ዝተታሕዘ ናይ ኤትኒሲቲ ዝተታሕዘ እዚታት ዝተታሓዘ እንዳተመቃቀለ ከይዱ ፓኪስታንን ህንድን ሕጂ ዳርጋ ሪኢኻ ኢኻ ማለት ዊነው እቲ መዓስዮም ተመቃቂሎም 47 ገለ ገፁ ዝከረኒ ዝክሮ ክሳብ ሕጂ እንዳተሓላለኻ እዩ ዋላ እቲ ዝምድና እውን ናይ በረድ እውን ፅቡቅ ኣይኮነን ካብኡ ከይከድና እውን ንርኢ ሱዳን እኮ ጥቃና ኣላ ሱዳን ፕሪዶሚናንት ለሓደ ሃይማኖት ኩሉ ግን እቲ ዴሞክራቲክ ኢንስቲቱሽንስ ክሰርሕ ስለ ዘይከኣለ ማለት እዩ እቲ ሴኪላር ዝኾነ ኣጠማምታ ምስ ኩሉ ኣኽብሮት ናይ ፍልልያት ናይ ክስታይ ሓደ ጉጅለ ሃይማኖታዊ ጉጅለ ኣነ ተወፂዐ ተይሉ it must be part of the democratic procedure ብሕጊ ብኣገባብ ናቱ መሰል ንኸብረሉ ካልእ ውፅዕ ሸነኻት ተልዩ ብዝኾነ መንገዲ ናቱ መሰላት ዝረኽበሉ ዝሕለወሉ መንገዲ ግን እቲ መንግስቲ ግን እቲ ስቴት ግን ሰኪላር ክኸውን ኣለዎ እዚ እቲ ዓንቶ ክደግማ ንዓ ኣገዳሲት እያ እቲ ሶቨረን ድብል ወይ ከዓ ልዕላውነት ናይ ሃገር ድብል እኮ ዝኳ እዩ ኣምላኽ እየ ድብል መፂኡ ኣየፈራርሓካ ኣነ መስፍን ኢሉ ድመፅእ ኣየፈራርሓካኒ ናይ ህዝቢ እዩ እዚኣ እታ ሶቨሬኒቲ እንድሕር ከምኡ ደይኮይኑ ግን እቲ ሃገር ሶቨሬኒቲ የብሉን ማለት እዩ ሃይማኖት እዞት ኮይኑ እኮ ናብቲ ፊዳል ሲስተም ተቀይርና ኣለና ማለት እዩ ገዚተካ ኣለኹ ንጉስ ከም ዝተገርካ ድበሃል ተኮይኑ እዚ ተመሊስና ኣለና ማለት እዩ ናብቲ ናይ ፕሪሞደርን I think أود أحكي بالمسألة دي. ضبط بروفيسور ياك. رواية يمكن. طيب في العلوم الطبيعية يعني بالذات في يعني إذا كان في شيء جديد ثبت علميا من السهل أنه ممكن إلقاء القديم واعتماد الشيء الجديد سواء كان في الصحة أو في الفيزياء أو في أي شيء. بالنسبة للعلوم الطبيعية العلوم الإنسانية الذي ذكرناه اليوم الذي كنا نذكره اليوم أيضا يعني هو بهذه المسألة وإن لم يكن قطعا إنه مثل العلوم الطبيعية ولكن الحقيقة الذي توصلوا إليها علماء الاجتماع وعلماء السياسة في هذا المجال أيضا هو الأشياء اللي كنا نذكرها اليوم وهي اللي ثابتة علميا حتى هذه اللحظة. أما بالنسبة لمسائل العناصر اللي تتكون فيه المجتمعات والإثنية في آن واحد قد تكون أكثر من عامل ففي العامل اللغوي يعني هل هو الموحد أم عامل الأخرى هي الموحدة هذه قد لا يمكن أن نجزم فيها فبالتالي إذا كان بيوحد قد يكون هذا إضافة من عندي ما كان يوحدك في فترة معينة حتى باكستان اللي جبتها كويس ما كان يوحدهم مع الهند هو الدين فبالتالي انفصلوا وحاربوا الصين مع الهند بكل بساطة بدون أي مشكلة. لما كونوا دولة باكستان أجت اللغة فأيضا هنا مسألة اللغة أصبحت أيضا هي الذي فصلت ما بين بنغلاديش وباكستان فهنا نرى أنه في آن واحد ما وحدوا الدين فرقت اللغة فبالتالي لا يمكن أن يضمن أي من العوامل الثقافية هي اللي تجذب الناس على بعضها البعض وأي من العوامل هي التي تطرد الناس من بعضها البعض لا يمكن أن تعرف هذه الأشياء عندما كنت في غيرها ممكن تكون متوحد عندما تكون فيها أيضا هي تبدأ تفصلك عن بعضك البعض وهذه هي كثيرة فهذا الافينيتي والريجكشن ما معروفة مئياته
تعامل ثقافي هو اللي يعمل هذا، وإلا كانوا وجد له الدواء أعتقد. الأمة يعني حتى الأمة التي تعتبر أنه هي أمة موحدة، بمعنى أنه لا توجد كثير من العوامل الثقافية اللي تفصلها، لكن أيضا في داخل هذه الأمة أيضا توجد عوامل تعدد، عوامل اختلاف. فبالتالي عندما تتخاصم هذه الأمة تكون أيضا خصامها شديد، فبالتالي الشيء الذي يضمن هو أن تبنى، يعني مع التخيل الأمة اللي ممكن تريد أن تذهب مع بعضها البعض على هذه البناء يجب أن يكون على أساس ديمقراطي علمي، وتضمنه مؤسسات. وإلا إذا كان مسائل دينية ومسائل طائفية موجودة، وإذا كان أتت هنالك مسألة أنه أنا أفضل من الآخر والآخر أقل مني، هذه هي مشكلة التي موجودة ما بين الأمم الكثيرة. العناصر كيف تحل هذه القضايا عندما تكون هنالك أكثر من عنصر ثقافي داخل الأثنية أو داخل المجموعة؟ أنا ليس لدي جواب محدد في هذه المسألة، لكن هذه المسألة أيضا تحتاج إلى العناصر في هذه الأمة المشهود لها بالثبات والمسلوم لها بالاستقامة والمشهود لها بالذكاء أن تأخذ دورها، أن يكون لها دور طريعي. فبالتالي لو لعبت هذه العناصر دورها ممكن تحلحل هذه المشاكل. هذا اللي ممكن أذكره بالنسبة لهذه. ولكن يعني حتى اليوم لو رأينا السودان، لو أخذنا كمثال، أنه كلهم يعني مسلمين، وأيضا لا توجد فيما بيناتهم أيضا طوائف، ولكن لم يتوحدوا. فبالتالي هو من الصعب فهم ايه هو الشيء اللي يوحد وايه هو الشيء الذي يفرق من العوامل الثقافية الموجودة في داخل مجتمع معين. شكرا جماعي. ولكن أنا هنا أقول أنه أيضا أن يؤسسوا، أن تكون دولتهم علمانية، وأن تكون يعني تقف مسافة من كل الأديان ومن كل الأشياء الأخرى التي تفرقهم. فبالتالي هنا ممكن أن تضمن، لأنه مسألة أنه ديني أو طائفتي أحسن من طائفتك، وديني ممكن يجب أن تتقول على الطائفة الثانية، أو تقول الدين الآخر على الدين الآخر، قد لا يكون موجود، لأنه الدولة المؤسساتية العلمانية الموجود في وسطهم ممكن أن توقف كل على حده. وهذا هو أقول يمكن من الحلول. شكرا جماعي. كمنا باشاي مخاري announcement كجبر سنيتنا نتورك نصبح مالتيو نصبح حقاوت كلات نمهنات صعي هاجر منغستي ويكا legal institutions for a healthy state زبل بدانيا حبتا بيماني جاج حبتا بيماني زغرب نصبح ساعة شوعات برلين تايم اللهم እቶም ዝጥዕመኩም ኩልኩም ክትሳተፉ ዕድመ ኢሎም ኣሎ ይቀኒልና ይብል ቀፂሉ ክቡር حتى عن سكند كذا اللي ماي كم سرعة اوكي راشي ግርማይ ስጋዕ ዝመፅእ መተሓሳሰብ ኣለሃኒ ነዚ ቁርፋ ራይ ንጥቀመላ ካብ ድሓር ግዜ ዝበልዕ ማለተይ ዓንተ ወይሲ ኣይተፀበኽዎን እኳ ዓንደ ብርሃን ምዃኑ ይፈለጥኩን ንሕና ኣብዚ ገዛ ባህሊ ኣለና ነቶም ብዙሕ ግዜ ዘይትቅልቀሉ ብዚ ግደፍዶ ብናይ ገድሊ ተመክሮኦም ብትምህርቶም ኣዝዮም ዕሊት ዝኾኑ ሰባት እሞ ድማ ናይ ዕድመ ፀጋ ዘለዎም ኣብ መንጎ መስርዕ ከይሓዙ ነምፅኦም ኢና ንሓሙሽተ ደቂቕ ንሰለስተ ደቂቕ ደይከውን ዓቕሊ የብልናን ፕሊስ ንድሕር ሕጂ እውን ድሕር ተጋዳላይ ሕሩይ ኢሎም ኣይመፀን ኔክስት ፍራይደይ
اسماعيلو زعابه بكل انتو انتلو نعو حدا جزي نقدم إنا سلازي مسرع سلازي حاسكم كم زعمتناكم غيركم كي تردقوا ባህሊ ናይ ዝገዛ እዩ ንኤሊት ናህና ብፍላይ ከዓ ናይ ፀጋ ዕድመ ዘለዎም ነቐድም ኢና ይቐኒየለይ ثانك يو معشو اوكي اوكي هني كتب الشو كور حاو ريدي باشاي اوكي نعرفها مرحبا እሺ ይቀኒልና ሕዋር ከምኡ ድማ ፕሮፌሰር ግርማይ ነጋሽ ድማ ብዓብዩ ኣፀቢቐ የመስግን ፅቡቅ መዓልቲ ውዒልና ናብ ሕቶይ ከኣቱ ከምቲ ኣቐዲሞም ገለ ዝበልዎ ሰፊሕ ነገራት ብዙሕ ዝርዝር እዩ ተዘሪቡ ብዙሕ ሕቶታት ኢኻ ተቐምጥ ግን ምእንቲ ፅሙቕ ክብለልና ናብታ ርእስቲ ገፀይ ክፅጋዕ ሃገር ከም ሓሳብን ክውንነትን እያ ትብል ስቴት as an idea and as a reality there ገለ እያ ትብል ዘላ ማለት እዩ ሕጂ ኣነ ናብቲ ኢማጂኔሽን ናይ ሓሳባት ገለ ዘይኮነስ ናብታ ሪያሊቲ ዘለና ኩነታት ዘተኮረ ገይረ ሕቶይ ከቕርብ ማለት ዘለናዮ ኩነታት ማለት እዩ ህልው ኩነታት ሓደ ኣዘራርባ ዘበናውነት ዝበልካዮ ናብኡ ክጥምት ምክንያቱ ዘበናውነት ንባዕሉ ፅባሕ ንጎ ዘይዘበናዊ ክኸውን ይኽእል እዩ ቁሩብ ፅንሕ ምስ በልና ከምኡ እንዳልና ኢና መፂና ዘለና እሞ እቲ ኣብ መግለፂኻ ዝጠቐስካዮ ኣገባብ ኣካይዳን ኣብ መንጎ ሃገርን ኣብ መንጎ ስተይትን ዘሎሲ ከም ምምሕዳርን ከምኡ ድማ ከም ህዝብን ሓደ ከም ምሕደራት ስተይት እቲ ሃገር ከዓ ከም ህዝቢ ቀሪቡ ኣሎ ብካልእ ኣዘራርባ ከምዚ ጓሳን መጓሰን ክንብሎ ንኽእል ማለት እዩ በዚ ዓዳዊ ዘራርባ እናትና ማለት እዩ ተሪተሪ ከዓ እተን መጓሰ ዝውዕሎ ክበዝሓ ክእላ ማለት ሃገር ማለት ብዙሕ ማለት እንዲ ብትግርኛ ክትሪኦ ከለካ እተን መጓሰ ድማ ሓደ በትሪ ክልተ በትሪ ኢሎም ዝፅውዕወን ይኽእሉ እዮም ማለት እዩ ንዕን ከዓ ጓሳ የድልየን ማለት እዩ እቲ ስቴት ማለት እዩ እቲ ምሕደራ ማለት እዩ ስለዚ ኣገባብ ኣካይዳና ብፍላይ ኣብ ስሉስ ዓለም ዘሎ ሽግርና ከምቲ ዝበልካያሲ ቅዳሕ ናይተን ገዛእቲ ሓይልታት ይብልካዮ ስለዚ ካብዚ ቅዳሕ እዚ ክንወፅእ ሲ ወይ ዝሓዝናያ መስራሕ ኣሎ ዶ ሶፋር ንስኻ ክትገልፆ ትኽእል ወይ ድማ እንታይ እንተገበርና ኢና ከመይ ኢና ክንገብር ዘለና ካብዚ ቅዳሕ እዚ ክንወፅእ ምክንያቱ ኮምፕራደር ገለ ዝብል እውን ጠቂስካ ነርካ ማለት ሲ ኣብ ክንዲ ወይ ሃዋርያ ናይቶም ገዛእቲ ወይ ከዓ ኣምባሳደራት ናይ ገዛእቲ ኮይኖም እዮም ተኻኽ ዘብሉና ዘለዉ ማለት እዩ ነተን ሃገራት ተባሂለን ዝፅውዓ ዘለዋ ኣብ ስሉስ ዓለም ሕጂ እቲ ቃልሲ ክኸይድ ንሪኦ ኣለና ገሊኦም ካብዚ ቅዳሕ ዝበልካዮ ክወፁ ዝቃለሱ ኣካላት ኣለውና ገሊኦም ከዓ ናብቲ ቅዳሕ ዝፅጉዑ ኣለዉ ኣገባብ ኣካይዳና ሕጂ ንሕና ኣብ ዘለናዮ ደንበ ተቃውሞናትና ወይ ንፍትሒ ንቃለስ ኢልና ንሓስብ ኣበይ ገፅና ኢና ዘለና ካብኡ ክንወፅእ ብዘመልክት መንገዲ ኢና ንቃለስ ዘለናስ ወላ ናብኡ ዝተፀግዐ ኢና ንኸይድ ዘለና ማለት እዩ ሓንቲ እዚኣ ተኸላይቲ ሓንቲ ደቐ ተወሲኽካኒ እንታይ እያ ክትከውን ናባኻ ዘተኮረት እያ ክትከውን ንሳ ድማ እንታይ እያ እዞም ትሪኦም ዘለካ ኣብ ቅድሜኻ ገሊኦም መሃራነይ ዝበልካዮም ንስኻ እውን መምህር ነርካ ማለት እዩ ኩላቶም ሲ ዓበይቶም ንኣሽቶም ብተመክሮን ብትምህርትን ክዋስኡ ሲ ብዙሕ እየ ዝሪኦም ኣነ ማለት እዩ ዝቕበሎን ዘይቅበሎን ኣገባብ ኣቃላልሳ እኳ ዋላ እንተሃለዎም ኩሎም ላዕልን ታሕትን ክብሉ ንሪኦም ኣለና ማለት እዩ ንዓኻ ብዙሕ ኣይርኤካን እሞ ካብ ፃዕቂ ስራሕ ድዩስ ወይ ካልእ ኣገባብ ኣቃላልሳ ስለ ዝመረፅካ እዩ ይቐኒየለይ شكرا باشاك يعني رمي زمكن اوكي موضوع اليوم هو موضوع الأمة كمجتمع متخيل سوف أركز في هذا الفكر وحداثته أي الأمة والدولة ذكرت الأمة وأيضا الدولة كإدارة سياسية وهذا كان حديث اليوم هو حديث واسع ومتشعب ولكن بالاختصار ممكن أنا أطرح سؤالي من ضمن المشاكل كما ذكرت أنت يعني التي تعاني منها دول العالم الثالث أي دول ما بعد الاستعمار هو اقتباس الدولة الاستعمارية
أيضا مقتبسي هذه التجربة أو تجربة الدولة الاستعمارية، البعض منهم هو يعني ينجذب إلى حنين الماضي وإلى المستعمر، والآخر هو رافض قلت. إذا نحن أين نوجد من هذه، وكيف يجب أن نخرج من هذا الاقتباس، وأن نؤسس دول أمة يعني تعكس نفسنا، ودولة أيضا تشبهنا في كل شيء. هذه سؤالي الأول. السؤال الثاني، أنت طبعا ذكرت هنا أن كثير من الوجوه اللي موجودة هنا أمامك أو البعض منها كانوا يعني مدرسين لك، وأيضا كانوا معك في آن واحد في فترة معينة، وهذه العناصر اليوم أيضا موجودة في ساحة النضال. أنا أتفق ونختلف معها أو نختلف مع بعض مع طرحنا، ولكن أنا لا أراك بروفيسور جرماي في هذا المنحى. فهل هو لأنك اخترت طريق آخر أو طريق نضال أو منحى نضال آخر، أم ماذا؟ شكرا جرماي. بروفيسور جرماي الميوت بقى. اوكي غنيلا يردي بشاي መጀመርታ እቲ ቋንቋ እቲ ሜታፎር ናይ ዝገበርካዮ ብዘይ መጠን ኣገዳሲ እቲ ማለት ብሓፂሩስ ብባህላዊ መንገዲ ብቋንቋ ጌርካስ ብባትር እንዳመሰልካ ናይቲ ባህሊ ቨሪ ፓወርፉል። ስለዚ የቀኒየለይ ህዝቢ ከም ዝጓሰ እቲ ስቴት ሲ መሳርሒ ምዃኑ ማለት እዩ። ሕጂ ብዛዕባኡ እቲ ቀንዲ ሕቶ ግን ምስ ተኣሳስ ቀዳመይቲ ሕቶ እቲ ናይ ኣፍሪቃ ብሓፈሽ ሳልሳይ ዓለም ግን ናይ ኣፍሪቃ ክንዛረብ ቅርቡ ከነፅብቦ ናይ ኣፍሪቃ ሃገራት ከም ቅዳሕ እዩ፣ ኮፒ እዩ፣ ብዙሕ ቋንቋ እዩ ዘለዎ ኣብቲ ሊትሬቸር ኣብቲ ሚሚክሪ ሰምል ኣክረ ሙዚታት ኩልታት ኣለዎ። ነን ገዛእተን ናይ ቅድም ገዛእተን እየን ዝመስላ። ሕጂ እንታይ ተገብረ ይሓይሽ ዝብል ሕቶ እዩ። ሰብ በብዓቕሙ ፈቲኑን ድዩ? ኣነ እውን ፅሒፈ ነይረ መንገዲ ዓድና ዝብል ሕሪ እውን ፅሒፉ ነይሩ፣ ካልኦት እውን ፅሒፎም ምኾኑ እዮም ብየንበብኮ ማለት እዩ። ኩሉ ይፈልጦን እዩ ኣነ ድግበር ሕጂ እዚታት እቲ ክስታይ እቲ መበቆላዊ ወይ ከዓ ኦሪጂናሊቲ ዘለዎ ኣተሓሳስባ ዋላ ይቀዳሕሲ ስቂልካ ክስታይ ክትገብር ኣይትኽእልን ኢኻ፣ ምህዛ ኣይትኽእልን ኢኻ ማለት እዩ። ማለት ሪኢንቨንቲንግ ዘ ዊል ገለ መላ የድልየካን እዩ። ግን ነቲ ዘሎ ሞዴል ሲ ክትቀድሖ ከለኻስ ብናትካ ናይ ሃገርካን ናይ ኩነታትካን ፍሉይ ኩነታት ናቱ ኤሌመንትስ ወይ ከዓ ካራክተሪስቲክስ ዘለዎ ነገር ትመልኦን ድዩ? ኣብኡ ተፈቲኑ ነይሩ እዩ። ኣብቲ ናይ ቅዋም ክንደፍ ከለውን ብዙሕ ኣብቲ ግዜ ትመላለስ ኤርትራ ኣነ ይዛረቡ ነይሮም ኣብ ሕብረተሰብና፣ ኣብ ቋንቋና፣ ባህልና፣ ኣብቲ ናትና ስልጣኔ ናይቲ ህዝቢ ኣብኡ ዝተመርኮሰ ክኸውን እዩ ተባሂሉ ይዝረበሉ ነይሩ። ሕማቅ ኣጋጣሚ ኮይኑ እቲ ንፈልጦ ታሪክ ማለት እዩ ኣይኮነን። ሕጂ ፋስት ፎርወርድ ኣብዚ ግዜ እዚ ካብቲ ዝሪኦ ኣነ እንታይ እዩ ከምዚ ፕሊስ ዶንት ፊል ኦፈንድድ፣ ግን ኣብዚ ክትዓት ናይ ኤርትራውያን ብዙሕ ግዜ ድሪኦ ኣነ ከምዚ ዓቕምና ዘይምፍላጥ ዓይነት ኣለና መስለኒ። ብዛዕባ እቲ ናይ ሃገርና ወይ ከዓ ብዛዕባ ናይ ኣፍሪቃ ኣፅቢብካ ተባላሓቲ ዝኾነ ሓሳባት ኣብ ክንዲ ምምፃእሲ ከምዚ ንሕና ግሎባል ቲንከርስ ኮይናስ ነኩሉ ነገራት ፊክስ ክንገብር ከምኡ ፕሮፐንሲቲ ኣሎ መስለና ኣብቲ ዲስካሽን ናይ ኤርትራ ተተጋጊ ቅሬታ ከምኡ ዓይነት ስማዕና ነ
ሕጂ ከምኡ ኦሪጂናሊቲ እዮም ፀልካኒ እንድሕር ኣብ ዓጥልያን ከምዚኦም ድገብሩ ኣብ ዓዲ ክስተ ከምዚኦም ድገብሩ ኣብ ዓዲ ክስተ ከምዚኦም ድገብሩ ተተኮይኑ ነናይ ዝተሰደድናዮ ጉዳይ ክንዛረብ እንድሕር ኮይና ኦሪጂናሊቲ የብሉን መፈላለየ ነጥቢ ይኸውን ማለት እዩ ስለዚ ኣነ እንታይ ብል ከም መፍትሒ ዝብሎ ዓንተ ጠቂሰ ነይረ እቲ ፓርቲታት ክመፅእ ግድን እዩ ብዘይ ቡሱል ዝኾነ ፓርቲታት ዝግበር ነገር ዘለኣኑ ኮይና ኣይስማዓንን ኮፍ ኢልካ ፍልልይካ ክትዛረብሉ ዘይትኽእል ብህድኣት ኣብዝን ኣብዝን ይደፈላለየና ዘሎ ንስኹም ከም ዝደልዩ ኣለኹም ከም ዝደልዩ ኣለኹም ብግምት ደይኮነ ብምጥርጣርሲ ብግልፂ ቡሱል ዝኾነ ማቹር ዝኾነ ፖለቲካዊ ፓርቲታት የድሊ ኣብኡ ምስ ቀረብካ ከዓ ኣለኮ ቁሩብ ክስታይ ንፍተዎ ንፅንኣዮስ ኣብ ኤርትራ እተፈተነ ነገር ኣሎ ናይ ኤርትራ ቃልሲ በይኑ ተነፂሉ ኣይተዓወተን ሓገዝ ነይርዎ እዩ በትን ግን ናይ ኤርትራ ቃልሲ ደዓወተ ከዓ እቲ ሰልፍ ሪላያንስ ድበሃል ኣብቲ ህዝቢ ዝተመርኮሰ ብገንዘቡ ኹን ብንብረቱ ኹን ብፍልጠቱ ኹን ስለዚ እቲ ናይ ነብስኻ ምኽኣል ድበሃል ነገር ምዕፃው ደይኮነስ እሱ ክሰፍሕ ይከኣል ብፅቡቅ ብዝኾነ መንገዲ ክሰፍሕ ይኽእል እዚ እቲ ካብ ምልማን ማለት እዩ ድሕር IMF ትልምን ኮንካ whatever they call it World Bank እንድሕር ትውዕል ኮንካ ወዘተ ወዘተ እሳተምካ ከልኦካ ተኣሲርካ ማለት እዩ ካልእ ኣነ እውን ዝረኣየኒ ግን ኣነ ፖለቲካ ፕላትፎርም የብለይን ስራሓትከና የድብል ዝደልኹ ከም ክስታይ ከም ሕዋር ከም ውሰዶ ከም ነቃሽ ገለ ውሰዶ ካልእ ዝረኣየኒ ናይ ኣፍሪቃ እውን ኣለዉ ንሪኦ ብዙሕ ኣለዉ ተንብቦ ኣሎ ከድካ ትመላለሰሉ ኣሎ እቲ ኣብ ሰራዊትን ኣብ ገለን ዝጠፍእ እቲ ኣርሚ ኢዝ ሂጅ ብዛዕባ ክትሓስብ ክትክእል ኣለካ ኦኬ ማይ ፕሮዳክቲቭ ክኸውን ክንዲ ዝፅዋር ከድልየካ ድዩ ንእሽቲ ሃገር ወዘተ ወዘተ እዚታት ግን ሓንቲ እንታይ ይብል ነይረ እቶም ፖለቲካል ጃጅመንት ዘለዎም ኣንደርስታንዲንግ ዘለዎም ናይ ሊደርሽፕ እዚኣቶም እዮም ክሓስብሉ ዘለዎም ናተይ ርእቶይ ግን እተን ፓርቲታት ክቆማ ተኽኢለን ሓቢሩ እዩ ድኸይድ እቲ ካብ ቅዳሕ ምዃን ክትድሕን ትኽእል ኢኻ ፈፂምካ ካብ ዓለም ክትንፀል እውን ፅቡቅ ኣይኮነን ኣድላዊ እውን ኣይኮነን ምክንያቱ ኩሉ ግዜ ኢንተርዲፐንደንስ ኣሎ ጨው ትሸይጥ ዘይትበጋገለ ዓይነት ኢና ከነቕልሎ ትዘረባ ከምኡ እዩ ስለዚ ንዕኡ ማነጅ ዝገብር ቡሱል መሪሕነት የድሊ እጂ ብዛዕባ ሓቲትካኒ ኣነ ክስታይ ብሓደ ወገን ናተይ ምጥፋእ ገለ ብዙሕ ጠፍእ ኮይኑ ኣይስማዓንን እዩ ከምዚ ናተይ ይስምዒ ከምወይኒ ይስማዓንን ሰሙን ሰሙን ኣይከብኒ ስራሕ በዝሓኒ እዩ ዳርጋ ክስታይ እዩ ከምዚ ሰባት ከምኡ ክብሉ ከለዉ ሽበትን ኣይሰኣን እየ ድብል ምክንያቱ ኣብዚ ዩኒቨርስቲ ብዙሕ ስራሕ ይዘለኒ እሱ ሒዘኒ እዩ ካልእ እውን ናተይ ፐርሰናል ነገር ማለሲ I'm ready to share it with you እንድሕር ዝደጋገም ነገር ኮይኑ ደይሓሰብ ኩሉ ነገር ተኮይኑስ እንታይ እየ ክበርክት ዝብል ስግኣት እውን ኣለኒ ስለዚ ተሓሳበይ ክውዳእ ከሎ ስቕ እየ ድብል ኣነ I'm open ብዛዕባ እዚ ስለዚ ዘደጋገም ከሎ ገለ ወይ ሓሳብ ከምዚ ዘበርክቶ ነገር የለን ክብል ከሎ ሓደ ግዜ ሳተፍ እየ ግን ከምቲ ሰብ ዝፅበዮ ዘይክሳተፍ ይኽእል እዩ ዲስኣፖይንትመንት ኣልዩ ቅሬታ ክብል ይደሊ ግን እቲ ከድሊ ከሎ ግን መስለኒስ እሳተፍ ኮይኑ ስምዓኒ እዚ ግዜ ኩናት ከሎ ሕጂ 3 ዓመት 4 ዓመት ናይ GCE ድበሃል ውጅለ ፈቲና ነርና ገለ ምስ ብዙሓት ማለት ዓበይቲ ሰባት ገለ ኣይኮነን ኢንፋክት ሽዑ ኣነ ዳርጋ ሙሉእ ዓመት ዳርጋ ካብቲ ዩኒቨርሲቲ ስራሕ ኩሎም ናብኡ እየ ድውዕል ነይረ ብትክስታይ ኣብዚያስ ክንስዋ ኣለና ገለ ዓይነት ግን ኣይኮነን ብድሕሪኡ ተመሊሰ ማለት እዩ ናብቲ ኦርዲናሪ ስራሕ ያ መልስ ይመስለኒ اوكي ግርማይ ዘምኬን اوكي شكرا على المجاز الذي استخدمته لشرح الموضوع الذي كنا نتناوله وكان مجاز جيد جدا بالنسبة للتجربة الأفريقية واقتباسها ماذا يمكن أن نفعل أن نخرج من هذه الفعل الكل يعني للخروج وماذا تنصح بالخروج طبعا أنا بقول هنا الكل له محاولاته للخروج من هذا
الأسلوب يعني عندما أقول الكل الإريتريين يعني كل بطريقته بيحاول. وأنا في حد ذاتي كنت طرحت يعني خارطة معينة أو تصور معين في كتابي الطريق إلى الوطن، أي من قد عدي من قد عدنا. يعني آه، وعندي طبعا أنا لا أقول أنه أنا بالنسبة للشيء اللي أعمله لا أقول أنه هذا يعني كله هو يجب أن يفعل، لكن عندما أيضا عندما نرى أنه ماذا يمكن أن نفعله، يعني الاقتباس بحد ذاته قد لا يكون كله سلبي، ولكن ما نقتبسه يجب أن نطوعه على مع خصوصياتنا، يجب أن نحوله إلى الشيء الذي يخدم مصالحنا وخصوصياتنا. ولكن أنا قد أكون مخطئ في هذه المسألة. نحن كإريتريين قد يرجع إلى معرفة أنفسنا أم إلى ماذا ما أعرف، ندخم نفسنا كثيرا ونتحدث عن أشياء كثيرة كل بالطريقة التي يراها، وهو الطريق الذي يراه هو الأنسب والأجدى. وهذه في الحقيقة لا توصل إلى أي من الأهداف. أنا أقول أنه يجب أن تكون هنالك لدينا أحزاب مسؤولة وناضجة وتؤمن بالحوار وتعطي وتأخذ، ليس تأتي لكي تبيع كل ما لديها، أو لكي يعني تعطي ولا تأخذ من الآخرين. هذا يعني هذه الأحزاب يجب أن تكون أحزاب متطورة وتفكر بمصالح المجتمع الإريتري، وقنوات الحوار أن يكون مفتوح فيما بينها. حتى نحن طبعا في تحرير إريتريا صحيح أنه لا يجب أن نقول شيء واحد اللي وهو حقيقة أنه كان لنا يعني لم يتم دون مساعدات الآخرين. أيضا كانت لدينا مساعدات الآخرين، ولكن الاعتماد على الذات أيضا هذا كان موجود ويجب أن يستمر، لأنه الاعتماد على الذات أيضا يعني يجنبك التسول على أبواب البنك الدولي أو النقد الدولي، لأنه هذه الاتجاهات أيضا تعطي يعني القليل وتأخذ الكثير، فبالتالي يجب أن لا نتسول أمامها. ولكن مسألة الخروج من هذه الحالة التي نعيش فيها هو أن يتقدم الصفوف، وأن نترك أن يتقدم هذا الصفوف الجهات أو العناصر الإريترية ذو رؤية بعيدة وذو رؤية ثاقبة، يجب أن يتولوا أمورنا. هذا اللي ممكن أقوله في مسألة الخروج من هذه المشكلة. بالنسبة بخصوصي ليس أنا أرى نفسي أن أنا ليس مبتعد من ساحة، ولكن قد لا يكون بالشكل المطلوب. ممكن القول ذلك، وذلك لدي عمل كثير ما أعمله في المهنة التي أعمل فيها، وأيضا قيابي من جانب آخر بجانب العمل قد يكون إذا كان لدي أشياء أقدمها لا أتردد من تقديمها، ولكن بعد أن أقدم ما كان لدي لا يمكنني أن أظهر بخفي حنين ويعني لا توجد في جعبتي شيء. فهذا يمكن من الأشياء اللي يخليني ما لم يكون عندي شيء جديد أقوله، فبالتالي لم أكون قد لا أظهر كثيرا في مثل هذه الحالة. ولكن في اعتقادي أنا لست بعيدا عن الوضع الموجود، حتى في الفترة يعني في فترة جائحة كوفيد والحراك العام اللي كان على مستوى الساحة والحروب اللي كانت دائرة في المنطقة، كنت حاضر وكنت أعمل بكل
وسعي هل يعني أدت الغرض، أو يعني هل يعني كانت مفيدة؟ هذا هو شيء آخر لا أقيمها أنا، يقيمها الآخرين. وهو هذا، فأنا لا أرى أنه كثيرا مبتعد من الساحة. شكرا جرماي، شكرا. قتلوا كبر حاو خالد كاجراي. حاو خالد أنميت قبرهم. مرحبا. لو مساء الخير. أهلا وسهلا. السلام عليكم. أول شكرا لإدارة إدارة الغرفة، وثانيا أيضا للأستاذ قرماي لترجمته الضافية، والشكر طبعا لبروف قرماي نقاش الندوة القيمة عن مفهوم الدولة والأمة، وده هو دور النخبة في التنوير. طيب أنا هتكلم عن الأمة وعن الدولة اللي هو نفس العنوان، أو فكرة الدولة. في يمكن نحن بنخلط كاركترين مثلا بين الشعب وبين الأمة. أنا في وجهة نظري إنه الشعب ممكن يكون زي أي شعوب واضحة ظاهرة، مثلا يكون من إثنيات مختلفة عندها تاريخ مشترك، لكن قد تختلف الثقافات والعادات بعض الشيء، أو تتشابه كمان. ممكن يعتنقوا دين واحد، ممكن يعتنقوا أديان كثيرة ومذاهب مختلفة، وده شيء طبيعي ما يدعو للخوف، وهو برضو إسراء للتراث في أي بلد. طيب احنا الأمة، طيب إذا جينا الأمة في وجهة نظري هي ما عندها علاقة بالشعب، لأنه هي مجموعة شعوب، يعني ما شعب واحد، مجموعة شعوب تجمع بينها روابط قوية في كل شيء: ثقافة ودين، تراث، عادات، تقاليد. طيب واختلاف عن الشعب هنا إنه الشعب زي ما قلنا إثنيات مختلفة يجمع بين تاريخ مشترك ممكن، وتختلف زي ما ذكرت أنا في العادات والتقاليد والثقافات وكده. طيب برضو لو جينا بالنسبة للحتة لازم نفرق مثلا بين الشيء المتخيل، مثلا التخيل. التخيل طبعا هنا ممكن الإنسان بيعمل يتخيل، لكن ممكن يعمل لتحقيق التخيل ده، وممكن يحقق هدفه أو ما يحقق. ونفرق بينه وبين المشاعر الوطنية اللي تحركها جوانب تاريخية مشتركة بين أبناء البلد الواحد، أو مشاعر الوحدة اللي تكون بين أفراد إثنية موجودة في أكثر من دولة، مثلا زي الأكراد، زي قبائل كثيرة. عندنا في أفريقيا مثلا يعني الشيء ده موجود. الدولة المتخيلة مثلا نرجع تاني في كردستان مثلا، قبل كده كانت موجودة بعد الحرب العالمية الثانية، جمهورية مهاباد في إيران عملوها الأكراد، وبعد ذاك فشلت. وكان في تخيل أيضا من أخواتنا العفر مثلا في الدول الثلاثة: إريتريا وإثيوبيا وجيبوتي. في السابق كان في متخيل إنه في دولة واحدة ممكن يكون والأكراد زي ما ذكرت مثلا في العراق وتركيا وإيران وسوريا والمناطق دي كلها. طيب لكن برضو في نفس الطريق بنفس الوقت في مثلا عندنا الهوسة، عندنا الفلاني، عندنا المساي. القبائل دي موجودة في دول كثيرة، لكن كل واحد موجود في دولته، ويعني تجمع بيناتهم اللغة وتجمع بيناتهم العادات والتقاليد، لكن هم في يعني مكتفين بتواجدهم في دولتهم. طيب أيضا إذا جينا مثلا آه، طيب إذا جينا مثلا برضو في الدولة، يعني أنا بالنسبة لي تقييمي مثلا أو رؤيتي مثلا، سواء كانت الرؤية هذه مثلا قانونية أو سياسية، إنه نحن في إريتريا شعب ليس أمة. ليش؟ لأنه هذا المفهوم هو يعني ترسخ في الذاكرة العالمية، أو الشيء ده رسخه الغرب، إنه كلمة نيشن هذه تختلف عن الشعب. كلمة نيشن هي أمة. طيب حتى يونايتد نيشن يقول هذه يونايتد نيشن معناها أمم متحدة، وهذا خطأ أنا في وجهة نظري، لأنه هي شعوب، يفترض أنه كان يكون شعوب، لكن مشى الحال على على هذا الوضع لأنه أخذ المفهوم بتاعت الأمة. الأمة هنا طبعا لابد، ممكن نقول الأمة كانت ظهرت في فترة من الفترات في ألمانيا مثلا،
تجمع بيناتها كل شيء، من دين لثقافة لعادات لتقاليد لتراث لفولكلور لأي شيء. طيب هنا اكتفي بده على حسب ما جاء في الندوة، لكن أضيف حاجة واحدة، إنه هو حتى مفهومنا القومية اللي هو كظاهرة سياسية ظهرت في أوروبا ويمكن ظهرت في فترات بعد الإشكالية مع الكنيسة، بين الكنيسة وبين النبلاء والإقطاعيين. الفيلسوف الإيطالي قام بها جوزيبي مازيني، ودي يمكن لما طبقت في إريتريا ما طبقت على أساس علاقة مثلا عندها علاقة بعلم السكان مثلا، لكن طبقت على أساس سياسي. وده أنا أشوفه خطأ كبير برضو، لأنه أنت ممكن آه، ترمي اللغة على الشخص مثلا، أو آه، آه، تظهر مثلا كينونة هذا الشخص مثلا بلغته، لأن الناحية الإنسانية واللغة في البداية هي تكون للإنسان، مش الإنسان للغة. وشكرا لكم، وشكرا برك أيضا. شكرا يا أخي. اوكي راي كجراي حتو اي كونتن ريتو ريتا ثانك يو. ابتخر يوز حسب ساي زبله بدحري يغني لنا امونغو هاجرن دولان فللي مهلاو كرينا كم حزبن هاجرن وي حزبن نحنا نبلت هاجر لنا يلنا ون فللي يالو حزبي وي از اثنيسيتي كم اتنيكاوي ترئيو حزبن تداوسنا ناي تاريخ ناي ባህሊ ناي لمدي سسار አለዎ ይብል እማ ግን ናይ እኩባት ኣሕዛብ እዩ ከምኡ እውን ኣብቲ ሃገር ከም ሓሳብ ኣብ መንጎ ዝተፈላለዩ ኣብ ሓደ ስሉሳዊ ቦታ ዝቕመጡ ሰባት እውን ከም ዘሎ ክርኤና ፀኒሑ ከም ኩርዳውያን ዓፈር እውን ኣብ መንጎ ኢትዮጵያን ጅቡቲን ኤርትራን እዚ ዓይነት ስታይ ምህላው ካልእ ኣብ ብዙሕ ናይ ካልእ ኣፍሪቃ ሃገራት እውን ዝጠቐሶም ምሳሌታት ነይሮም ከም ማሳይ ወይ ካልእ ኣህዛብ እንትኾይኑ እዞም ኤትኒክ ግሩፕ ወይ ኤትኒካዊ ጉጅለ እዚኣቶም ከም ኤትኒሲቲ ንገዛእ ርእሱ ኣብ ባህሊ ብፀቢብ እንተኣሽምኡ ኣብ ባህልን ኣብ ቋንቋን ኣብ ዝምድና ማለት ደማዊ ዝምድናን ድሕሪኡ እውን ልምዲ ባህሊ ታሪክ ገለ ዝኣተዎ ይኸውን እቲ ግን እዚኣቶም ናይዚ ሓድነት ኣብ ናይ ከምዚ ሓድነት ዝተመስረቱ ኮይኖም እቲ ሃገር ግን እቲ ህዝቢ ግን ወይ እቲ ኡማ ግን ኣብ ከምዚ እዚኣቶም ከም ህዝቢ ኣብ ከምዚ እምነት ኣብ ከምዚ እዞም ጉጅለ እዚኣቶም ኣብ ከምዚ ሓድነቶም ዘረጋገፁ ኮይኖም እቲ ኡማ ግን ከምኡ ኣይኮነን ኢሉ ጀርመን እውን ከም ሓደ ኣብ ሓደ ቋንቋ ወይ እምነት ወይ ኣብ ሓደ ደም ዝተመርኮሰ ስታይ ከምኡ ኢሉ እውን ገሊፅዎ እቲ ናታቶም እማውነት ወይ ሃገርነት ናይ ጀርመን እዩ ዝብል ነይሩ ብዙሕ ዝበሃል ነገር ክህሉ ይኽእል ይኸውን ኣብዚታት ከም ሓሳብ ግን ሓሳብ እዩ ቀሪቡ ዘሎ ዝምለስ ሕቶ ዳርጋ የብሉን ኣብቲ ሓሳብ ፕሮፌሰር ትብሎ ነገር እንተዳሃልዩ ፕሮፌሰር ግርማይ ኣብቲ ሓሳብ ኣለካ ሪቶ ወይ ክንቅፅል ንቐፅል መስለኒ ምክንያቱ ሓፈሽ ዳርጋ ብቐጥታ ወይ ብተዘዋዋሪ ተንኪፍናያ ስለ ዝኾናስ ንቀፅል ንኽእል ፅቡቅ ቀፂሉ ኣብ ሓዮት ክቡር ሓው ኣያና እብራሂም ገደም ሕጂ ኣድሚት ገበር እሞ ብርሃነ ረዳ እኳ መልእኽቲ ሰዲዱለይ ነይሩ ንዕኡ ዶ ተሕልፎ ካብ ቅድሚዞም ንኣሽቱ ኢሉኒ ነይሩ እሞ ድሓን ክዕገስ ክእል ኢለ ክሳብ ሕጂ ዘይሕለፍኳ እታ ናይ ብርሃነ ረዳ ተሰሚዕያ ነይረ የቐኒየለይ ክቡር እብራሂም ገደም ድሕሪ ዳንኤል ገለ ተገበርካልና ፅቡቅ ዶ ነይሩ ብኻም ትመፅእ
دحر ملكين شكرا. إلك يا أخا أناونس غير كان إركا هو دحر ملاكين نيرانا وستيخلو دانيال دحن تهجب. الراشي اوكي اوكي شكرا ابراهيم. عباي السلام عليكم. شكرا لحوار لوعي مشترك اللي دائما يزيد في جرعات الوعي لأعداء اللي يشاركوا في الأمسيات. واليوم أيضا شكرا للأستاذ الدكتور قرماي نقاش، وفعلا كانت أمسية ما تخليك يعني تزهج أو تمشي منها. أنا طبيعي يعني بعد الساعة 10 كل مرة النوم بيكبس علي، لكن اليوم لأنه كانت يعني الندوة دسمة واصلت معاه. بالاختصار عاوز أقول أولا بالنسبة بعد الأخوة يعني اللي كان يمكن سؤال الأخ إدريس نورو، واللي هو أو الابن إدريس نورو، يمكن عشان نكون ملتزمين يعني. بالنسبة لبنغلاديش المسألة مش بس لغة، يعني المسألة كانت السلطة نفسها بين كراتشي ودكة يعني. والبنغلاديشيين شعروا أنه هذه الوحدة اللي دخلوا فيها مع باكستان ما جابت لهم الخير يعني. عشان كده وفي نفس الوقت جغرافيا ما كانوا اسمه في الوسط بينهم موجود الهند يعني، لذلك ما تم. وبالنسبة للسودان كمان يعني أنا عاوز أقول أن السودان مع أنه استقل سنة 56 لكن السلطة نفسها كانت في جهة معينة اللي هم الشماليين وابتداء من مدني لفوق يعني. ولذلك ده خلى أنه الشعوب الثانية أو نقول عليها الأمم الثانية اللي موجودة في السودان تطالب بحقوقها. وبعد كده وصلت للمسألة بتاعت أن تحمل السلاح والسودان يكون في هذا الورطة اللي هو فيها. بالنسبة عندي المسألة أنا بالنسبة لإريتريا سياس والهجدف وأدوا ال... الأمة الإريترية يعني قبل ما تولد أو في لحظة الولادة بتاعتها قتلوها. وإلا ال30 سنة اللي كنا ننادل فيها مع بعض كانت حتخلق مننا وطن وشعب موحد في كل الاسمية بتاعته يعني. لأنه يعني زي ما يقولوا الميلتين بوت كان النضال جبهة التحرير الإريترية تبقى أول جبهة الشعبية يعني. لكن لأنه الجبهة الشعبية ما عاوزة هذا المسألة تستمر، حصل ما حصل. وموش الجبهة الشعبية، السياسة اللي ما عاوز هذه المسألة تستمر. ولأنه هو عنده ذاته فكرة تانية، واللي شفناه في أواسا لما كان يقول أنه سلم الوطن ده وكأنه هو وراثة لإسياس سلمه لأبي أحمد يعني. لذلك أخ قرماي أو البروفيسور قرماي يعني رأيك شنو في المسألة بتاعت أنه هو قتل هذه المسألة؟ نقطة سؤال ثاني معاها هو اللي اليوم ظاهر في إريتريا، في بعض الإريتريين بيقول أنه نحن مننتنا تجراي هاجرنا دم إريتريا يعني. هذه المسألة هل هي مبررة أم لا؟ بحصيروا انتهى يقول ذلك مجمر ثاني يغني لنا أو لحوار لوعي مشترك كمون زوم بصوت كل ذي ساعات مسانا قوينوم نيناتنا نقحات يكون تمهرتن زهو نازلو كم زحجي لوميني بروفيسور قرماي نقاش ممساخو مطعمي زمسقانيو وقصلو وخمو مخنياتو حنساب تي معلتا وبوليتيكان قديفنا كم زي تمهرتاوي انت مسيو نخلنا كمي بحالاية سيلة يعني إريتراني زي 3 عامات بحسب
ዘተቃለስናዮ ሓደ ስጡም ዝኾነ ማለት ኡማ ይኹን ወይ ሃገር ይኹን ወይ ከዓ ወጠን መገበረ ነይሩ ግን እዚ ኣይተገብረን ለኣኑ ኣብታ መጀመርታ ኢሳያስ አፈወርቂ እዚኣ ሃገር እዚኣ ክትቅፅል ስለ ዘይደሊ ቀቲልዎ ነቲ ከይተወልደ እዩ ቀቲልዎ ክብል ይኽእል ኣነ ምክንያቱ ሓሸውየ ዝበሃል የለን ገለ ኢልካ ዳሕሪ ኣብ ኣዋሳ ከይድካ ድማ ንኤርትራ ከም ዘላ ናብ ኢትዮጵያ ወይ ንኣብዪ ኣሕመድ ምሃብ ዝብል እዚ ሓደ ካብቲ ነቲ ናትና ናይ ኤርትራውነት ዝቐተለ እዩ በሃላ ኣነ ከመይ ትርእዮ ከምኡ እውን እዚ ሕጂ መፂኡ ዘሎ ሓድሽ ሞዳ ናይ ብሄረይ ትግራይ መንነተይ ትግራይ ብሄረይ ወይ ዓደይ ካብ ኤርትራ ዝብል ከመይ ትርእዮ ትበሃል ويغني أو عقباي ني 4-5 دقائق زيادة صاحب كان شكرا شكرا إبراهيم. المايك رايزن كيف؟ ترجمه ترجمي بروفيسور جماي بروفيسور جماي سوري. أنا إبراهيم قدام thank you so much. ولا تي ناي ستاي ولا بعرف وانت ردي النير مثلا درجة 6% جلس قزار بدي كلمة بزخونة تي أبتي ناي دحرت ماليسكا أبتي ناي إرترا هاجراو ناي إرترا هاجر كت قملو تخيل زنابرت ويك ولا والناس أخذ وصلوا تخيل زنابرت سي ز صحتنا يو عدلات ويك تسحت عدلات بزحي عند حر دارغان مزخارين برت فلتو نغري اي ما استفلتو نغري جن دارغان مزخار نبعلو توقع حد نبعلو تخنتات دحراي اتي دسعبه مالتيو وشت ات بوليتيكا ناي جواغو ناي زواغون باركو نا وشت زنبر مفنيش علات دحارت ختماتات مستتحزه 77 يدحسب دلقو حجي شعز نبره مطللام ولا خنبلو دحار اب موداتا شنجاتا 880 انا حدن زنبره بالزراي مستقال لحنات ارترا موصا از كلታት سي أدنابيوي نتي هاجراونات نايرترا بوزعبو سب بتصفف تب زغنا من قدي أنالايز جوران كسنو دونال يجبا أمبر توم أبزلهم مرات من أسيات كأقوم يسرحهم مثلا غمو تقبر لكم جوارهم وبجهم زيتات this is a missed opportunity سينيرو تناوي حمالتي أب زيد الله جي دحري ناس النتون بزح تصبق دليات نيرو بزح سب آتيو بزح سب نعتبر أول كتات قبر فتينو أي تخلين مدقامو مالي ست خناتات أي تعامن تي أوزلو سرعات مالتي سلا زي دليا بفلاي كات بريسيدنت نايت هاجريو أو مستيري لن مالي تذكر آخر نجري لن زغلو دانا بيوي أجي أبز مودة دمت تدليخات هاجر دلايكا جبرا kind of the exact wording أجن هيبنا كلنا وكاهيبا كله وسو بزح سب زدناجر زحسين تهاجراونات ون مادسي أم ترتار أتو نجار سلزونه هاسي كران سو إتي عندون توصنيره حجي بعيني كونسبيرسي تيوري تقبرت خليها بعين تنتنا تقبرك يقول زحاشي زبالة خوي نسمع أنا بعين تنتنا نحر جيرك أزيز سند نجار سلازقناس ذات أراتر كمان يقولون تباهيل يو تسني ديو سلازن تاي مالتين هاجراونات ناير يترأي دلني دلاي كاجبر مبال مستي أبتي ناي مدمر جزيل دمت مالتي أبتك زيتون تزاري من يرب زعما مدمر نت حدا ويتي ولا غطي وتوليهم ولا خمزي إشوخ عقام قال يدبل أبت مصحف ناي مدمر نت إذا قربت سيد زنا إريترات ميتافور أبي أحمد كم يتكلم كم إشوخ عقام سي تدميكا قربت كتكون كمان أشجاري عينتي سلازم قدائي أزي قدائي نيرو بزعبا زيناي حجي
من قسقاسات أنا تግራይ ወይ ከዓ ትግራዋይ ትግርኛ እዚታት ድብል እቲ ኣብኡ ብዙሕ ብሩህ ክኸውን ዘለዎ ነገራት ኣሎ ቅድሚኡ እውን ነይሩ እንድዩ ከምዚ ኣዝያን ዝበሃል ምንቅስቃስ ነይሩ ፀኒሑ ድመፅእ ነይሩ ቅድሚኡ ናይ ማሕበረኣነት ነገራት ነይሩ ብዙሕ ነገር እዩ ሕጂ ኣነ እንታይ እየ ድብል ኣብቲ ፖለቲካ ብዙሕ ስታይ ኣብቲ ድሩቕ ፖለቲካ ከይኣተኻ انت انا ايد لي انني ارترا هاجر دبل اوكي يعني هاجر انا يد لي كاني جن عند حر كم ناي من كف عينت ويك اخم ناي مفرارعي دتقوموا لسوات اللو انا انت اقبل تدلن عاتهم يحج زاره ودلو مالتي عابي الريسك اللوزي عابي الريسك اللو مغنياتو نتزبي كمقلو غالي ስለዚህ ነዚ ክሕሰበሉ ዘለዎ ነገር ማለት እዩ ካልኣይ እቶም ትግራወት are they being taken for granted ምስ ኤርትራ ኾኑ ዋላ እንታይ እቲ ነገር ምዝኻር ዝድልዮ ነገር እውን ኣለዎ ሕጂ ናይ ኤርትራ ሃገር ወይ ከዓ ሃገራውነት ንዛረብ ፀኒሕና ግን እዚ ሃገር እዚ ሶቨረን እኳ እዩ ሕቡራት መንግስታት ዝፈልጦ ስቴት እኮ እዩ ጥራሕ ሃገር ደይኮነስ ስቴት እኮ እዩ ናቱ ሰልፍ ዲተርሚኔሽን ብቃል ተደረጋገፀ ድሓር ከዓ ብደረጃ ኣህጉር ከዓ ናቱ ናፅነት ተረጋገፀ እዩ ስለዚ ኣነ ክሕውሰ ዓንተ ጠቅስ ነረ ክሕውሰ ከም ክገብሮ እየ ዝብል ነገር ሸለል ምባሉ እኳ ኣድላይ እንተደይኮነ ማለት ሰብ ክቃለሶ ኣለዎ እቲ ኣገዳሲ ነገር ኢብራሂም ኮይኑ ዝስምዓና ኣነ ሕጂ እቲ ዲስኮርስ ወይ ከዓ እቲ ክትዕ ናይቶም ክእለት ዘለዎም መራሕቲ ናይ ኤርትራ ክልዕል ኣለዎ ሕጂ ናይ ብሓቂ ክልዕል ኣለዎ እንታይ ማለት እየ ክልዕል ኣለዎ ጥራሕ ምቋም ዘይኮነ ከምዚ ኣብ መዓልታዊ እንካን ሃባን ደይል ከምዚ ኢሎም ደይኮነሲ ኣብቲ መሰረታዊ ሽግራት ወይ ከዓ ፀላእቲ ናይ ህዝቢ ኤርትራ እዮም ዝበሃሉ ኣብኡ ኣተኪሩ ክዛረብ ክኽእል ኣለዎ እቲ መሪሕነታት ፖለቲካዊ መሪሕነታት ፕላትፎርም ንሳቶም እንታይ ማለት እዩ እቲ ድንቁርና ድበሃል ፀላኢ ኣብ ኤርትራስ ከመይ ይቃለሶ እቲ ድኽነት ሽሙ ፀላኢ ኣብ ኤርትራ ደሎስ ከመይ ገይረ ይቃለሶ እቲ ምፍንጫል ዝፈጥር ዘሎ ኩነታት ምስ ስእነት እውን ተተሓሓዘ እዩ ምስ ድንቁርና እውን ተተሓሓዘ እዩ ኣብ ኤርትራስ ከመይ ገይረ ይቃለሶ እቲ ናይ ፓብሊክ ሄልት ሽግራት ናይ ኢንቫይሮንመንታል ዲግሬዴሽን ዘሎ ካልእ ነገራት እውን ምስ ተተሓሓዘ ዘሎ ምስ ፍትሒ ተኣሳሰረ እዩ ኩሉ እዚ ነዚስ ከመይ ገይረ ይቃለሶ ኢሉ እቲ ፖለቲካዊ ሓይልታት ፕላትፎርም ከምፅእ ኣለዎ በዚ እዩ ዝህነቲ እቲ ሃገራውነት እቲ ሕጂ ንብሎ ዘለና ማለት እዩ ኣነ ከምዚአ ነናቱ ለለ ይበልቲ ሂቡ እንድሕር ከምኡ ኮይኑ ማለት ነናቱ ምርጫ ኣለዎ ሰብ ኣለ عقباي مرحبا بروفيسور جرماي تا حطو زغربا بفلايسي تي حجي أبزوان الزي أنا مننتي تقراوي زيقنتي قن إرتراو الزبل حجي زب خمين مزنا يعني تي مننتن تزيقنتن سي أمنتاي ذلو تي فللياتو بزيادة اوكي ኣው እንታይ እቲ ዝርአ ዘሎ መስለካ እቲ ኣብ ኤርትራ ዘሎ ብሄረ ትግርኛ ኣብ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ዘሎን ብሄረ ትግርኛ ንሓደ ቋንቋ ዝዛረብ ባህሉ መሳሰል ልክዕ ከምቲ ኣብ ምዕራብ ቆላ ናይ ኤርትራ ዘሎ ናይ ብሄረ ትግሬ ወይ ናይ ሕዳረብ ልክዕ እዚ ኣብ ቦርደር ዘሎ ጉዳያት እዩ ኦኬ ሕጂ ሓደ ሰብ ኣነ ትግራዋይ እንድሕር ኢሉ እቲ ትግራዋይ ኣነ ከም ዝርዳእኒ ትግርኛ ናይ ኢትዮጵያ ትግርኛ ተዛረባይ ማለት እዩ ከምኡ እዩ ትርዳእና ስለዚ እንድሕር ትግራዋይ ኣነ ኢሉ እንታይ ማለት እዩ ኢትዮጵያዊ ክኸውን ዘለኹ ማለት ድዩ ዋላስ ትግራዋይ ኮይነ ወይ ከዓ ትግርኛ ዘራዊ ኮይነስ ናይ ኤርትራ ዜግነት ኣለኒ ኢሉ እንደሎ
እዚ ዝፈጥሮ ሽግራት ኣሎ ኮንፊዥን ዝፈጥሮ ኣሎ ነዚ ክምልሽ ዝፍትን ዘለኹ ሕጂ ኣነ ሓደገኛ እዩ ሪስክ ኣለዎ መቃሊ እዩ ስለዚ እቶም ከምኡ ዝብሉ ዘለዉ ሰባት ክሓስብሉን ክጥንቀቁን ኣለዎም እንተ ደኣ ናይ ኤርትራ ሃገራውነት ክዕቅቡ ዝደልዩ ኮይኖም ታሕቶ ተተረዲኣ ተነሲ اوكي شكرا السيتي مرسي شكرا اوكي يعني عقباي فسحة أدمين كلكم اللي قالوا نزنا جرماي زبالو تفقد علي دها حري ترجمة ما قرما إذا مكيت ديا كي توسعه كي بزعه أوكي حرك ما بين ذات وجه أنا بالنسبة للكلام اللي يقال عن إراث النظام في إريتريا هو الكثير وأشياء كثيرة تاريخية موجودة يجب أن ندونها وهذه ممكن تبدأ من إدخال الجسم القريب في الساحة الإريترية وخوضها لمعارك ضد فسيل وطني كل هذه المسائل يعني هي واضحة أنه كعمل كان معيق وليس معيق فقط بل إنما كان مسبب لكثير من المشاكل وكثير من الشكوك في الساحة الأريترية فبالتالي اليوم يعني ممكن أن نتحدث كثيرا في هذه المسائل في هذه المشاكل اللي حصلت وممكن تحليلها لماذا حصلت هذه الأشياء هي كلها واضحة أيضا حتى الكلام اللي بدأ يتحدث به مع رئيس وزراء لدولة أجنبية والذي حتى أنا قرأت كتابه مدمر يعني بمعنى التوحد ويمكن ترمز إلى الكلمة إلى هذه الشيء وبيصف إريتريا أنه هي يعني شوك من أنواع الأشواك التي لو اقتربت منها تدميك دائما وهذا يعني كلام غير يعني سليم وممكن أن ينذر بأشياء غير حميدة ولكن هذا يعني صحيح موجود وكتاريخ يجب أن يثبت وأن يستفاد منه لبناء الأمة ولبناء دولة صحيحة. الشيء الثاني بالنسبة للجنسية والوطنية إذا وجدوا شيء أو أناس يقولون أنه أنا يعني جنسيتي يعني الجنسية اللي أحملها هي إريتريا لكن أنا الوطنية تبعتي هي تيغراي الهوية لا ما تلخبطني من هو الهوية ما هي هو قاعد يقول يعني أنا حأربط الهوية بالوطنية ما أدري من هو لأنه ليس الوطنية فيها التزام فيها خضوع وفيها أنه تأخذ حقوقك أنه أنت أصلا تنتمي إليها مسألة انتماء هي فممكن نربط معها الهوية اللي قال لكن هو اعتقد مش اعتقد انا اقول جازما انه لما يقول هويتي انه انا انتمي الى هذا الوطن اللي اسمه تيغراي انا عندي جنسيه انه باراده الاريتريين او باراده الدوله الاريتريه او باداره الناس الاصليين اللي موجودين في اريتريا منحوه جنسيه بموجب القانون فبالتالي إذا كان هو أراد أن يتخلى من الوطنية بتاعته الجنسية بتاعته دي الدولة الإريترية تتعامل معه كيف تتعامل معه ده شيء آخر لكن إذا كان يريد أن الهوية بتاعته ليس هي إريتريا هويته هي هوية دولة أخرى فليذهب يقول الدكتور هذا رد الدكتور البروفيسور جرماي نغاشي يعني أو إذا نربط مع الوطنية الهوية الوطنية أقصد هنا الوطنية لما أقول لأنه المفردات قاعد تتلخبط فينا كمان ولكن إذا كان هو يريد يتحدث أنه
يقول انه انا يعني هويتي او وطنيتي هي تجراي، ويريد ان يخيف الاخرين او يخلق بلبله. هذه كلام يعني هو كلام خطير وله ما بعده، ويجب ان يتنبه اليه. إخافة وزعزعة الآخرين من خلال هوية وطنية أخرى. هذا هو شيء غير مقبول. ولكن إذا كان هو خياره وهذا، فليترك الوطن ويرجع إلى الوطن الذي ينتمي إليه. وأيضا أنا هنا موقف التجراء أيضا ماذا يجب أن يكون هذا، أنه إريتريا هي دولة ذات سيادة ومعترف بها دوليا، يجب أن يفكروا بهذا الطريقة. ولكن وقبل كل شيء الشيء اللي بيهمنا هو في مثل هذه الأوضاع دور القيادة الإريترية يجب أن يرتفع وأن يواجه هذا الشيء مواجهة صحيحة، وأن يتصدى لها بكل حزم. ويجب أن لا يترك هذا الكلام دون المواجهة، فالمسؤولية تقع على القيادات الإريترية وأن ترتفع إلى مستوى هذه الأحداث ومستوى هذه الأقوال، سواء أتت من الرئيس أو من غيره، والتصدي لها هو أن يكون دورها. شكرا ግርማይ شكرا ትብገርካ ገሊፅካ ኣለካ ሓው ብርሃነ ኪዳነ ብርሃነ ጃርለ ማለት እንድዩ ኣብ ተራትካ ግዜ ክልተ ደቂቃ ክወስኸካዮ እሞ ነዚኣ ክገልፃ ምንቲ ነዞም ክቡራት ኣሕዋት ቅድሚኻ ዝፀንሑ ነዊሕ ገይሮም እንድዮም ንስኻ ከማን ጠጠው ኣቢለ እየ ኢለ ነይረ ኣብ ዳንኤል በየነ ክውዲ ኢለ ነይረ ግን ኣብኣ ክበካ እየ ሕጂ ግን ድሓን ሓው መንግስቲ ኣብ ኣስመሮም ክቡር ሓው ናባኻ اوكي يغني عقباي مجمريا مسقانا نقاشنا قموقان مجموعات الحوار كقرب فوتو مالتي كتسيلا أنبتي ناي إرترا كم هاجرسي ما آسيا تمسريتا زبل قرب مبره دلوخو مالتي إتهزبي إرترا نيري مالتي قد مجزأة الطليان وزتات هزبي وز حج زلو عبد خباب التنيري مالتي جن إتا أبتحت مسافنتي زنبرتي إرترا جن نصور دوبات هاي نبرا زبل ترد إيدا لنا أنا مالتي برأستات بدقللات بسلطانات تمرح زمرح كلها أكا كبابيو زقوا صاصرو زوي زم حدرو حزب المريت نيرو مالتي بنتم استمريت عب جزي مسفنነት ወይ ካብ ግዜ ኤምፓየር ዝነበሩሉ ማለት እዩ ትዶብ ሓንሳብ ሓይሊ ክትረክብ ከለካ ይሰፍሕ ማለት እዩ ይኸይድ ይውስኽ ግዛኣታት ተዕቢ دحار كدكم كل خاخة يشبت مالتي نصر دوبات سي أي نبرن زبل ترد إذا لن نبتدي زي مسافنتن زي إمبايرس زنبرو وان مالتي دحار جن مستي إندسترياليزيشن كنت عنتو كمتي دكتور بروفيسور زبلوها معرب أوروبا أزمة معبالينا هي إندسترياليزيشن قال مالي نجزار سم ناتاتهم دوباتن من محدارن قلنا نسيرهم لك أخمانا ونسم قدم إندسترياليزيشن لأن حدهم واقو يزاموتو يبولي أمنيرهم معلتي دحريو قل نتناتهم شقر فتيحهم نعنا هو الرجميرهم معلتي نتسقاتات نايتنقوزات هاقرات تتقيمهم نهاجراتهم معبيلهم مالتي سلازم نحناس كم هاجرات نتصر ضب كل الناس جمرة بحدا عينت من محدار كن محدر زجمر ناسي مس ممصعناي مجزاتي
ቅድሚ እንተኮይኑ ግን ብሓደ ምምሕዳር ወይ ብንፁር ዶብ እዛ ሕጂ ንፈልጣ ዝነበርና ዘለና ኤርትራሲ ኣይነበረትን እየ ዝርዳእነ ማለት እዩ። ስለዚ ኣብዚ ሲ ቁርብ መብርሂ እንተዝወሃበና ፅቡቅ እዩ ነይሩ ማለት እዩ። ካልአይቲ ከዓ ኣብዚ ኤርትራዊ ክስታያት ክትዓድ ዘምፅእ እዚ ናይ ሶቨሬኒቲ ኣሎ ማለት እዩ። ሶቨሬኒቲ ክበሃል ከሎስ ናይ ህዝቢ እዩ ዝብል ክስታያት ይመፅእ እዩ ማለት እዩ። ስለዚ ብኤርትራስ መንግስቲ የለን ሃገር የለን፣ ምክንያቱ እቲ ህዝቢ ሶቨሬን ስለዘይኮነ እሱ ስለዘይተቆፃፀሮ ነቲ ስልጣኑ ዝዓይነቱ ክትዓድ ዘልዕሉ ኣለዉ ማለት እዩ። ሶቨሬኒቲ ግን ብክልቲኡ እዩ ማለት እዩ። ሶቨሬኒቲ ሓደ እቲ ብዩኤን ትረክቦ ኣፍልጦ ንሓደ ሃገር ኣብቲ ሃገር ዘሎ መሓዳር እንታይ ምዃኑ ብዘየገድስ ዲክታቶር ድዩ ዲሞክራቲክ ድዩ ብዘየገድስ ሶቨሬኒቲ በቲ ኣህጉራዊ ስታይ እንድሕር ተዋሂቡ ከም ሃገር ትፍለጥ ማለት እዩ። ሶቨሬኒቲ ናይ ህዝቢ ክንብል እንድሕር ኮይንና ግን ግድን ዲሞክራቲክ ዝኾነ ስርዓት ክኸውን ኣለዎ ማለት እዩ። ኣብኡ ጥራይ ህዝቢ ሶቨሬን ዝኸውን ማለት እዩ። ህዝቢ ባዕሉ ቅዋም ይገብር፣ ባዕሉ መራሕቲ ይመርፅ፣ ባዕሉ መራሕቲ የውርድ። ኣብ ከምዚ ዝኣመሰለ ኩነታት ጥራይ እቲ ህዝቢ ሶቨሬን እዩ ክበሃል ዝከኣል ማለት እዩ። ተኻልእ ግን ዲክታቶር ይኹን ዘመሓድራ ነታ ሃገር ዋላ ዲሞክራሲያዊ ብኣህጉራዊ ማሕበረሰብ ወይ ብዩናይትድ ኔሽንስ ኣፍልጦ ዝረኸበ ኣካል እዩ ንምባል እያ ትመፅእ ማለት እዩ። ኣብታ ናይ ኢድሪስ እውን ናይ ኣብ ግዜ ቅድም ህንዲ ጥራይ እያ ነይራ እየ ዝብልቲ ኣነ ብተረድአይ ድሓር ግን እዛ ህንዲ እዚኣ ከዓ እቶም እቲ ሂንዱ ዝኣምን ሬሊጅን ዝዕብልላ እያ ነይራ ማለት እዩ። ስለዚ በዓል ፓኪስታን ተፈልየን ፓኪስታን እኩል ዳርጋ ኩሎም እስላም እዮም ማለት እዩ። ስለዚ እቲ ሬሊጅዮስ ናሽናሊዝም እዩ ትቐንዲ ምክንያት ኮይኑ ኣንፃርቲ ሂንዱ ናሽናሊዝም ካብኡ ተፈልዩ ማለት እዩ። ድሓር ከዓ እቲ ናይ ባንግላዴሽ ከዓ ኤትኒክ እዩ ማለት እዩ። ናይ ስልጣን እዩ ከምቲ ዓንቲ ወይ ዝበሎ ኢብራሂም ግን ክልተ ዝተፈላለየ ኤትኒክ ግሩፕስ እዮም ሽዑኡ። እቲኣቶም እቲ ሓደ ኤትኒክ ከዓ ኣብቲ ትሕቲ ፓኪስታን ከም ጭቁን ኮይኑ ስለ ዝተሰምዖ ተፈልዩ ናቱ ከዓ ባንግላዴሽ ገይሩ ዝብል እምነት ኣለኒ እሞ እቲ ናሽናሊዝም ሓንሳእ ናይ ሬሊጅስ መልክዕ ክሕዝ ይኽእል፣ ሓንሳእ ኤትኒክ መልክዕ ክሕዝ ይኽእል እዩ ዝብል ርእቶ እዩ ዘለኒ። ተንኪዩ ወዲእ ኣለኹ። أولا أشكر الغرفة لهذه الأمسية، وأيضا شكرا للبروفيسور جرماي نقاش. وأيضا أنا أقول إريتريا كدولة متى تم تأسيسها ومتى ظهرت، لأنه أنا بالطريقة التي أنا أراها الشعب كان موجود من قبل مجيء الاستعمار، وأيضا كانت هنالك إدارات إقطاعية محلية وكانت موجودة تقوم بإدارة مناطقها. في كل منطقة بتختلف، في مناطق فيها السلاطنة، في مناطق فيها أيضا بتسميات أخرى اللي هي إدارات إقطاعية، دون حدود محددة ومعروفة، لأن هذه الحدود كل هذه القوى الإقطاعية كانت تدور حروب فيما بينها وحروب من أماكن أخرى. فمع منطقة نفوذ إقطاع معين تتوسع عندما يتقوى وتتقلص عندما يضعف. ولكن إريتريا اليوم الذي نتحدث فيها والإريتريا التي نراها بالحدود الذي نعرفها اليوم هي أجت مع الاستعمار الإثيوبي. حتى الدول الاستعمارية الإثيوبية أيضا كانت تعاني نفس المشاكل التي تعاني منها دول العالم الثالث. كان هنالك الإقطاع ولكن هم تخلصوا من هذه المسألة ثم أسسوا
إلى دولة حديثة، والدولة الحديثة هذه تغوت في داخلها وأرادت أن يكون لها أن تمتلك ثروات دول أخرى وقوة عاملة دول أخرى، فقامت باستعمار هذه دول العالم الثالث. فهكذا أنا في رأيي ظهرت الدولة بحدود معروفة. هل قبل هذا الوقت كان حدود يعني معروف لإريتريا؟ أما بخصوص السيادة هي يعني ممكن أن ننظر إليها من اتجاهين. السيادة طبعا هي سيادة الشعب في إريتريا لم تكن موجودة، لأنه في ظل نظام قمعي وغياب الديمقراطية ونظام ديمقراطي لا يمكن هنالك أن تكون سيادة الشعب. لكن السيادة اللي موجودة في إريتريا هي سيادة يعني الاعتراف الأممي ثم اعتراف الدول الأخرى. هذه موجودة لأنه بالذات يعني الأمم المتحدة عندما تعترف بسيادة دولة معينة لا يهمها كيف تحكم هذه الدولة ومن يحكمها وإيش هي طريقة الحكم، هل هي ديمقراطية هل هي قمعية. هذا قد لا يدخل في اعتبار لمنح للاعتراف بسيادة هذه الدولة. فالدولة اللي موجودة في إريتريا هي هذه النوع من الدولة. ايه منقستاب قالت ترسي أذكرني تتلو عن كذكرك يصنع ما بروفيسور جرماي تاناي باكستاني هذا لا ناي ناي باكستان. هندي باكستاني. هي وأيضا ذكر بعد بخصوص باكستان. طبعا الباكستاني القضية الباكستانية طبعا ظهرت بعد استغلال الهنود في كذلك يعني الهندوس او الديانه الهنديه يعني تغولت على هذه الاتجاهات. فهم تم انفصال باكستان يعني. والانفصال اعتقد هذا معترف به دوليا كان مبني على اساس ديني. وبعد ذلك ايضا البنغلاديشيين ايضا لم ينالوا ما كانوا يتوقعونه وما كانوا يأملونه من دولة باكستان. فبالتالي ظهر الانشقاق بينهم بين باكستان وأفغانستان. كان رأيي برضو يعني أنه لم يكن الانشقاق على أساس الثقافة اللغوية، بل هو كانت تغول الجهة الحاكمة يعني بين هذا كان ذكرها الأخ مين كان اللي ذكرها؟ كان ودعت الاسم. المهم أبو حيوت كان ذكرها. لكن الجهتين برضو الإثنيات الحاكمة كان ذكر اسمها. كان نتيجة هذه الأسباب اللي حصل وليس لعامل اللغة. فهنا الأستاذ هل يعتقد يتماهى مع من يقول أنه الانشقاق حصل نتيجة لاختلافات بينهم مبني على ايش؟ ما مسكتها، كنت ماسكها في ورقة لكن الأوراق كثرت. على العموم الكايغة أكرماي دينية لا لا. هي المسألة هذه نحن كثير لو ما نختلف فيها لأنه شيء مثبت موجود إنه الإثنيات دائما عندها أكثر من عامل فتتفق في عامل، بعدين لما تحقق هذا العمل أيضا يظهر عامل آخر عامل فراغ وتنفصل.
هذه موجود لأنه المجموعة الإثنية هي تتحد على أكثر من عامل، عامل دين، عامل ثقافة، عامل لغة، عامل. فإذا كان في واحد اتفق ويجي الآخر، الخلاف يأتي من الآخر. أوكي. شكرا جرماي. أوكي بروفيسور جرماي أبتي منصد هاو من باب أب قليل دولة مالتي حتى كبلو أبتي اتقندي أبتي بوستر دواتس اتي أرستي the state دايكونس nation يخون يرو سلازي انت دا حوار كرموغ إلو the nation as an imagined community and reality قوم انت تخون confusion ينفترن نيرو مغنيات قوم إلى تلابيا نيرو دقاقيمة حجي السو ريغا شقرات فترلنا له وضح. سلازي الصحة زواعكم قد قيروا تغيلكم إذا مس قرماي أنا أبزي أن كل خالهم بورد ناي قوان قوان ترقامي خنقومي نزل. سعري وهم مغني ريغا الغاز يا confusion الله عبي confusion. هو حجي زامنا نابزانا يودس مرم زل على انتايو اتي ناي كونسبت دينا نزارب دلنا بنصور نات حجي يس اور نو حتى يخملش مالتي اوكي قدمي مجزاتي نا اوروبا اب افريقيا زمناوي هاجر نيرودو اينبرن تما برايو اينبرن سلازي اتي السو بروهي اتي زمناوي اقواقما تهنانصان نايتي نيشن نبلو دلنا امر كم حدا ايماجيند كوميونيتي كم حدا بقالسن بمجزاتن مستجزء نحنا منينا زبل حتو متص نحنا خمزينا متص تقاوم متص اتعنتو تقصص نوركو ناريشن السيدو فترو نويح مسرحي انا يطرح جمال السقا 100 عام زياده زوسد مسرحي افريقيا كله تي ناشوناليزم كومي تتغير بزح شجرات زلو مغنيات كاسي مغنياتو تسب مريص يكونن شعوب تجزيتس ولا اي رخبن وني رخبن غلي بابور يله منقد صرقيا يله نايبا تليفون يله سمو حسب وسوق اي تكنولوجي كو يدرغ بكاغا سلازي صرقيا قباصع نسمرا خسرع مستجمره اب كله برينتينج بريس مستقبره كبرينتينج بريس ناي كله ناب كرن كيدو او اتي ناي ميشنريز مصحفتن سبخان قال من طاحن مش جمره ازي تاتيتي اسمرات من قدوار مس عسكرنا مس توم طليان ناتوم صوام سقبرو نسمرا خان صوام مش جمرو سوا وخرخم مش جمره تسب كأنا تصوح قبر مش جمرة إيزي internationalism زوترو I think إنه بزعبازي أنتو أنت إسانيرة دحر عسر شمان تنتيس عن إيو جمر ناي كل أفريقيا هقراتكم إيو أكرا خرينا قرق خون زغل إدمي يوسي أحزاب نيرو ودو قل عينة من محدار اندي هو دولة ويك أستيد بلوكو سكوي أب حماسيناتهم محدار نيرو أب أكلك زيناتهم محدار نيرو أب سرايناتهم محدار نيرو أب سنحتناتهم محدار نيرو أب باركاناتهم محدار نيرو ناي دقلل دفتر ناي دقلل مرحنا دلولا يديوم بغال كونفدرال دلولا يديوم برأستا دلولا يديوم زي أب إرترا نيري يسقيلو أي بردا قالسي بحساب سلازمته شيرد انترست شيرد فاليو سلازم عمله نحنا ازيات واصانا ازيات واصانا كتب لك يقول له لو تزروا جنكم يغتمرص لك ازيات ما نختب لك بوي ناشوناليزم زفتر انتم بنغلاديش كنت تقول باكستان كومو عندكم حجي سبيسيفيك نغرات ون الله جن اتا مسكن سعد حشمت انت عنكم كلنا افريقيا غرات colonization فتير وانا internationalism عادي قال اي it is sovereignty دبل قداي حدا ناي بانديرا نصات وص مالتيو مسو حجي state جن it sovereignty راح تفلاقا يكون مسؤوز مصال لوخستاي ناي نتهزب زغون ناي تهزب مصال وتهزب كمرت كخلال وانا احنا
ብህዝቢ ምእንቲ ህዝቢ ክኸውን ኣለዎ እሱ እውን ማለት እዩ እቲ ልኡላውነት ድርብ እዩ ክልቲኡ ዝተኣሳሰረ እዩ ድርብ እዩ ሕጂ እቲ ካልኣይ ስለ ዘይመፀ ማለት እዩ እቲ ብህዝቢ ስለ ህዝቢ ናይ ህዝቢ ዝብል ምሕዳር ስለዚ የለ እዩ እዚ ሽግራት ፍጠር ዘሎ ግርማይ ደምኪ اوكي آه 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 نعم موضوع عن الأمة ليس هو عن الدولة حديثنا هو اليوم عن الأمة وهذين شيئين مفهومين وكيانين يعني مختلفين فعلا الدولة في إريتريا تشبه الإريتريين كلهم في موقعه كانت لهم دول كانت لهم إدارة وإن كانت هذه الإدارة ليس هي بمستوى الدولة الحديثة ولكن مجيء الاستعمار هو ممكن أن نقول خلق الدولة الإريترية لكن لم يخلق الأمة الإريترية الأمة الإريترية جاءت مع مجيء الاستعمار حتى قبله وإن كان يروا كل يتخيل ما يعني الذهاب معه هو مربح بالنسبة له هو الآخر هذه وإن كانت موجودة ولكن مع مجيء الاستعمار ووجود مجيء الأشياء مجيء التطور إلى إريتريا أنه تم إنشاء تأسيس مطبعة في أنكلو ثم انتقلت إلى كرم وبناء سكة الحديد والتجنيد وبناء أسمرة وكثير من الأشياء التي هنا انطلقت مسألة إنه الناس حتى اللي ما تعرف بعدها بدأت تتخيل بعدها البعد فنحن اليوم حديث الناس تلتقي وعندما بدأت هذه الدولة أخذت شكل حديث الدولة الاستعمارية في إريتريا تلاقي الناس بدأت تفكر والسرديات المختلفة اللي ذكرتها السردية اللي تطالب بطرد الاستعمار سردية التي تتجه إلى أثيوبيا والسردية التي تقول أنه يعني تستمر مسالحها لفديات الإريترية التي كانت أساس لبناء هذه الأمة أو كانت بذور للتفكير بالأمة في إريتريا يعني حتى بعد مجيء الاستعمار وبدأت الشعوب اللي موجودة في إريتريا تأخذ خياراتها ومع ما يتناسب مع طموحاتها هذا التفكير بدأ ينمو أيضا في السيادة أنا قلت أنه السيادة هي السيادة الرمزية هذه لا خلاف عليها أنه هي العلم الأناشيد الوطنية وكل الرموز التي ترمز إلى السيادة الوطنية لكن هذه لا تعني أن هنالك سيادة الشعب سيادة الشعب لا يمكن أن تتحقق إلا عندما يأخذ الشعب
بإيده خياره الديمقراطي ويكون له وينال حقوقه ويدي واجبه ب على المؤسسات الديمقراطية التي ممكن أن تنشأ في البلد. ولانعدام هذه المسألة أيضا كنت أطرح أنه يجب القوة أو الأحزاب الإريترية أن تسعى وأن تعمل بكل جهد أنه الجانب الفلسفي أو الجانب الحقوقي من السيادة أن يتحقق في إريتريا. شكرا جرماي، شكرا قتلو حاول تخلم لكن كور حاول نبغى. والله ثانك يو. اوكي تسمع ذا اللابتوب ذا ستاي تمام تمام. جمعنا له حوار بتاع من المسكين مالتي قرماي أبو ناصر كندي جديد الدحري خيد نيرو أم ودأت تعاويتنا مالتي نما جمعنا قدي بروفيسور قرماي كبلي مالتي بر ودنا قاش يزبلو ودنا قاش يزبلو قال انت قتل لحظه هو زرحاء كوس لازم مثلني البروفيسور ناي بحكي صبو مشيت همسينا صبو جلسة حالفنا صبو سلام الراهبون زي كي ترفه على العلو تزاربنا له والنيري مالتيو تي صبو ناي لو مزري أخوة بزعبة كمي يجيرو تهاجراونت همزم قبل زقلصو تنتاني نسو ناي بحكي بزعبة هاجر انت زي حسب كارلو زي حجي زمسي وزل انت زي حسب كارلوس كالتيفو كالتيف كارت حزي تخليني هذا مالتي اتي كمي جيرو هاجراونت يتأساسر زي فالت كنسو زي تراخب كنسو كمي جيرو هاجر هاجري يبل زبالونت بتاع هاجر داسي ايو ثيوريتيكالي يكون ولا بتكبر ክትዕዘቦ ትኽእል እዩ ማለት እዩ ብዙሕ ነገራት እዩ ተቐይሱ ከመይ ገይሩ እቲ ህዝቢ ናተይ ይብሎ ነቲ ካልእ ማለት እዩ ብጀካ እቲ ብሓደ ኣብ ሓደ መግዛእቲ ምእታው ማለት እዩ ናይ ሓደ መግዛእቲ ምእታው ንፁር ነገር ይመስለኒ ብሓደ እዩ ዝምራሕ ዘሎ ብሓደ ሕጊ ከይድ ኣሎ ይሰርሕ እቲ መንግስቲ ዝኣዘዞ ክሰርሕ እንከሎ ዝራኸበሉ ليبيا خيد كله بحنساب سريع خبرلو زغرمكم أبوي بحقوي بليبيا خيدو مش حدا كل تياتم هبلو انت تبع هايلو بحقوي وخميد مسلك ودي قد يفهم خيم مرع خوبل بتصير ما قال قد يفلخو زي مرع خوت بس يوم مرع يوم قلنا شو سلنا ورا يكل الفريسو مالذي ስለዚ እዚ ከምዚ ዓይነት ዝምድናታት እናፈጠረ እናቀራረበ ዝኸደ እዩ ባቡር ክስራሕ ከሎ መንገዲ ክስራሕ ከሎ እዚ ኩሉ ብሓባር ይኩሉ ብል ማለት እዩ ብስራሕ ካብ ሓደ ቦታ ናብ ሓደ ቦታ ይኸይድ ሓደ ይፍዓል ስለዚ ነዚ ፅቡቅ ገይሩ ከፊቱልና እየ ዝብል ወዲ ነጋሽ ኦኬ ሕጂ እቲ ካልእ ብዛዕባ ናይ ሃገር ዝምልከት ተገሊፁ ዘሎ ብዙሕ ክዛረበሉ ኣይደልኒ ግን ንዓይ እቲ ድሕሪኡ ዝመፅእ ኦኬ دعك قتل حرقة توقع ንዓይ ግን እቲ ሕቶ እቲ ድሕሪኡ ዝመፅእ እዩ ስታይል ብለኒ ሓደ ዝክጠቕስዎ ዝፀንዕኩም ትግራይ ብሎ ወላ ከምዚ ዝብል ዝሕጂ ዝምዕብል ዘሎ ማለት እዩ እቲ ንዓይ ግን ዝጠቅመኒ ነበር ንምንታይ ንሕና ከም ኤርትራውያን ኣብ ብሄራት ንተኣኻኸብ ዝብል ክሳይ ኣለኒ እቲ ሕቶ ዘሎ ሓደ ሃገር ኮይና ከምዚ ክንብሎ ዝፀናሕና ኮይና ክነስናሲ ኣብቲ ቃልሲስ ንምንታይ ከምቲ ጠቂስዎ ነይሩ ግርማይ ኣብ ኣይዲዮሎጂካል ዝኾነ ወይ ንፁር ዝኾነ ንኩሉ ዝሓቁፍ ፓርቲታት ኣብ ምምዕባል ወይ ምፍጣር ዘይንኸይድ ሕጂ ሓደ ግዜ ድራርማ እንታይ ኢንተርቪው ይግቢሩኒ ነይሩ
ስለምንታይ ብብሔራት ሲ ግባት ኮይነን ሲ ኣብ ሽግር ንኣቱ ዘለና ኣነ እታ ሓንቲ ብሔር ጠለበቶ ጠለብ ገለ ፍሉይ ነገራት እኳ ክህል ትኽእል ብሓፈሽኡ ግን ንዓይ እውን ምልከተኒ እዩ ከም ካልእ ብሔር ነቲ ሓደ ብሔር እውን ይምልከቶ እዩ እንታይ ንማዕርነት ናይ ብሔራት ኢና ክንከይድ ማለት እዩ ትሕቶ ናይ ሃገር እዩ ዘሎ ኣነ ኢለዮ መንሳዕታ የለ እዛ መንሳዕ ዝወስደለ የለን ወላ ኤርትራ ናብ ኢትዮጵያ ትእቶ ወላ ሱዳን ትእቶ እዚኣ ዝወስደለ የለን እንታይ ዘፍርሕ ነገር ኣለና ብዛዕባ እዚ እንታይ ትገብር ኣለና ንስኻ ብለና ኢኻ ንስኻ እውን ከምኡ ዝወስደልካ የለን ስለዚ ሲ ኣብታ ሃገር ዘይነተኩር እታ ሃገር ኣብኣ ዘይነተኩር ኢለ ኢንተርቪው ዘገበርኳ ነይራ ማለት እዩ ስለዚ ኣነ ሕቶ ሃልዩኒ ይኮነን ግን እቲ ሎሚ ዝሰማዕናዮ ብጣዕሚ ሓንጎል ዝኸፍት እዩ يغني لنا خلي قديم الكتاب ما خمو الموريتات تبعنا تفاعل قبريان خبرتها هكا تغلي ترقام قرماي ترقام رحيل اوكي بزحف كويت زاربن تخلي هذا متاي لوتي ايوه هو طبعا اولا اشياء جميله فكثيرا ما سعوا لاحضار ابو ناصر لاحضار البروفيسور قرماي نقاش وأنا أيضا رغم أنه يعني قمت بمحاولة فتكللت هذه المحاولة بالنجاح أنا مبسوط من هذه الأمسية أيضا لأنه تطرق لمواضيع كثيرة كيف ممكن أن نبني أمتنا وعجبني طرح الأمة كمجتمع متخيل يمكن يمكن أن يعني هو بناءها يتم على هذه الطريقة المتخيلة وأيضا أنا هنا أقول يعني بالاختصار لماذا نحن اليوم يعني تجمعاتنا أو تكتلاتنا تكون على أساس الإثنية بدلا من هذا أنه كمجتمع سياسي يجب أن نفكر بمصالح أفراد هذه المجتمع بدلا أن نراها بالطريقة بالتفكير الأثني الذي ممكن يترك الناس يعني تنفصل عن بعضها البعض. فأنا اليوم طبعا سعيد بطرح هذه الفكرة والتطرق إليها بهذه العمق وبالاختصار أقول كانت أمسية مليئة بالفوائد. تاقستاي اللي تا ناي بهير بزملكتسي نفلوي بهير تقبر نقري مسالات ناس كلها أنا مسالات ندلينا توم بهيرات سلازي نايلوم حتى يكون بالي نعم حدا بهير زحاتته نعيوني بالكتلنيم شوية تبهير شوية صعبة هي دلوقتي أنا أتي إثنيكاو جروب يعني. إثنيكا أوكي أبكندي بإثنيكاو جروب نحسب بدلا ما نفكر بالمصالح الإثنية والآخر أيضا بيفكر بمصالحه الإثنية وننفصل يجب أن نفكر كما المجتمع المتخيل أنه نحن يجب أن نفكر بمصالح المجتمع بتاعنا ثم مصالح مجتمع الفرد اللي هو موجود في إطار الفرد في داخل الأمة. التفكير يجب أن يكون هكذا بدلا من أن يكون بمصالح الإثنية التي ممكن تؤدي إلى نتيجة انشطار لمجتمع معين إذا ما فكر كل بإثنيته وعلى مصالح الإثنية التي ينتمي إليها. شكرا جرماي بروفيسور جرماي أبو من الوقت اللي كوا نسبه ويزاربه مس كل سامع يغني اللي ود ملكين أجي نزارب نيرنا من الوقت ندحر غروب ريسبوند نقبر كوينا نزارب نيرنا أجي
ከምዚ መፅእ እንደለና መፅእ ተዛረብ ኣቅርብ ገለ ብለኒ ነይሩ ኣነ ናተይ ሽግር ኣላትና ናይ ብዙሓት ሽግራት ግን ከም ናተይ ሽግር ገይረ ኣቅርቦ ኣለዎ ናተይ ሓደ ነገር መፅናዕ ዘይገበር ኩሉ ዘይሓሰብ ኩሉ ሓድሽ ነገር ጠቅም ኢለ ይበሎ ገለ ስከፍ እየ ምናልባት እቲ ሰንሲቢሊቲ ኣካዳሚክ ስለዝኮንኩ ክኸውን ይኽእል እዩ ወይ ካልእ እሽስ እውን ክህልዎ ንኽእል እዩ ይነበርና ከመይ ተሰሪዕና ድሓን እሱ ነይሩ እምበር ከኣቢለ ኣይኮንኩን ስለ ቁርብ ደፋእኻኒ ቀኒ بس كانت راح نيرات ولا حنت هو خلاص مو ترجمانها اوكي كرب هطل ممكن نقتل ناب كبر حاو دانيال بينين أما كبر حاو ثانك يو መጀመርታ ነዚ ፕላትፎርም ሕቶታት እዩ እቲ መጀመርታ ዝኾነ እኩብ ዝኾነ ሕብረተሰብ ዓዲ ክፈጥር ኢሉ ዓዲ ክፈጥር ክእል ድዩ ከምቲ ስኻ ገለጽካዮ ኢማጂነሪ ኔሽን እዩ ኤቭሪቲንግ ኢዝ ኢማጂነሪ ገለ ዝኾነ ጭብጥ ዝኾነ ነገር የለን ማለት ይመስለኒ በቲ ናተይ መርድኦ ግን ሰብ ተኣኪቡ ዓዲ ክብል እንድሕር ኮይኑ ካልእ ናይ ዓዲ መግለፂ የለን ድዩ ዓዲ ክኸውን እንድሕር ኮይኑ ናቱ ዝኾነ ኢንተርናሽናል ሕግታት ኣሎ ዶ እቲኣ ካልእቲ ሕቶይ ነዚ ሕቶ ክትምልሰለይ ከለካ እቲ ዓሚነ እንተይ ድበላ ኣብ ርእስኻ ኢቲኻ ተመለስካለይ ደስ ብለኒ ምክንያቱም ንሕና ሕጂ ኣብቲ ፕሮፌሰር ናትካ ሌቭል ኣቲና ነቲ ኔሽንስ ወይ ድማ ዓዲ ንብሎ ዘለና ኣብኡ ነረድኦ እንድሕር ኣለና ከመይ ጌርና ኢና ናሽናሊቲ ወይ ድማ እዚ ማንነት ኣብቲ ኣመፃኢት ኤርትራ ድራፍት ክንገብሮ ንምንታይ ከምኡ ብላ ኣለኹ እቲ ትግሪ ቋንቋይ ትግርኛ ዓዲ ኤርትራ ድብል ሕብረተሰብ እንድሕር ተፈጢሩ ሓደገኛ እዩ ድበልካዮ ኣግሪ ዊዝ ዩ በንዕኡ ዓይነት ኣተሓሳስባ ዲስክሉድ ክንገብር እንድሕር ኮይና እቲ ናሽናሊቲ ናይ ሓደ ሰብ ኤርትራዊ እዩ ክትብሎ ብምንታይ ጌርካ ኢኻ ድራፍት ትገብሮ ኣብቲ ኮንስቲቱሽንስ ታንክ ዩ ቨሪ ማች ይመስገን Alright. Nyanaku. Daniel. Kurmay Zankian. عدي قرب التيم كاشم مستعين دخون دلو هاجر إلنا كي استيقظ بالسنيحو حجي عدي كميك وسدا تابوتانا هاجر ديتي وادلو بينا هاجر مالوتي بهاجر إيتي وادلو نيشن بنيشن كده دانيال الخمي دانيل واحد well, I don't know. أرموني أنس تي nations مجلسي عدي جيركا دوسدو مسلم بروفيسور سو عدي ليه عدي نبل دخون حبرة السبسني وحنساب كوينو we want to create nations عدي نفتر دلينا تيلسني فتر خيلديو ناتو دخونا international حقي لنديو مغنياتهم منزخ حتى تقول I hope እቲ ኣብ ከባቢና ዘሎ ተነቃፊ ኩነታት ሓሲበ እየ ዓፋር ዲኻ ገለመለ anyway ترديك إذا كان أرادت مجموعة معينة أن تخلق وطن زعبا أمة يكون نزارب دلنا همزة دانيال دبلاد له هاجر اللي هو توطن زبحر يود تستايدب بالزلو سلازي إذا كان أرادوا مجموعة معينة أن يعني بإرادتهم أن تكون لهم وطن هل بإمكانهم أن يعملوا وطن أو ولا في ضوابط دولية تحدد كيف تبنى الأوطان؟ والله قرمي بروفيسور قرمي
آه، هراي إذا قرب كنملس دليل اللغة ناي قوانقوا ناي ديسكورس نجر ሓደ ኣብቲ ናይ ፐን ኤርትራ ግልድፈነዎ እንተዛሪበ ነይረ ግን ካዕፅሮ እየ እዚ ኣብዚ ንገብሮ ሕዋር ወይ ከዓ ኣብዚ ኮንቨርሴሽን ማለት እዩ ኩሉ ግዜ ኣብ ቋንቋ ንጥቀመሉ ግዜ ዝተፈላለየ ደረጃታት ይደሎ ናይ ቋንቋ ኣጠቃቅማ ከዚኣ ክትርዳእና ክትክእል ኣለዋ ሓደ ሎቲ ከም መዓልቲ ንዛረቦ ሕጂ ባኒ እንጀራ ገለ ትብል ማለት እዩ ግን ከም ኢኮኖሚስት ክዛረብ ከለካ ግን ከም ኤክስፐርት ክዛረብ ከለካ ብዛዕባ ኢኮኖሚክስ ገለ ኢኻ ዝዛረብ እዚ ኣብስትራክት እዩ እቲ ሜታ ላንጉጅ ካብኡ ላዕሊ እውን ክትደፍኦ ትኽእል ኢኻ ስለዚ እቲ ዓዲ ክበሃል ከሎ ሕጂ ብትግርኛ ዓዲ ካበይ ዓዲ ተይልካስ ዓዲ ኤርትራ ትብል ማለት እዩ ኔሽን ማለት እዩ ብዙሕ ሰንሲቲቭ ኣይኑኽን ምክንያቱ ኒዋንስስ ኣለዎ እዚ ጉዳያት እዚ ክብል ደልየ ዘለኹ ዓድኻ ቆሸት ድኾነ ድያ ከተማ ድኽ ምስቲ ሃገር ዝተኣሳሰረ እዩ ዝተኣሳሰረ እዩ ከምዚ ካተናጆ ነገር ዝተተሓዘ ነገር እዩ ተናፅለ ነገር ኣይኮነን ብዙሕ ኣይንፍርሓዮ እቲ ቋንቋ ሕጂ ዓዲ ክብል ከሎ ኤርትራ ማለት እዩ ኔሽን ማለት እዩ ተረዲእና ኣነ ግን ኣብቲ ምትርጓም ብዙሕ ስታይ ካልእ ግዜ ንዛረበሉ ማለት እዩ ተረዲእና ዘሎ እንታይ እዩ ዝኾነ ሰብሲ ዓዲ ክፈጥር ወይ ከዓ ሃገር ክፈጥር ሓይሊ የለን ኣብ ዓለም ኣባጅጎ የለን something stay mysteriously manipulate ገብረካ supernatural ሓይሊ የለን this is really the basic point my point ሙሉ መዓልቱ ንዛረበሉ ዓልና እቲ ሃገር ድበሃል man made ነገር እዩ ታሪኻዊ ሂስቶሪካሊ ኣብ ዝተወሰነ ግዜ ዝመፀ እዩ ሰባት ደልዮም ተቃሊሶም ተሰዊኦም ዘምፅዎ ነገር እዩ እዚ ስታይ ጉጅለ ብሄር በሎ ቀቢላ በሎ ቋንቋ ደሓን ድግደፎ ኣነሲ ተወፂዐ በዝን ምክንያት ስለዚ ናተይ ሃገር ኣድልየኒ ኣሎ እንድሕር ኢሉ ኣብ ዓለም ዝኽልክሎ ሓይሊ የለን ብጀካ ብረት ሓያላት ክኽልክልዎ ክእሉ እዮም ግን መሰል እዩ ወዲ ሰብ ነፃ ይተወሊዱ ኣብ ዓለም እዚ ክርዳእና ክኽእል ኣለዎ ዝኾነ ዩናይትድ ኔሽንስ ጠጠው ከብለካ ይኽእል ገለ ሕጂ ፖለቲካ ኢና ንኣቱ ዘለና ማለት እዩ መሰል ናይ ሰብሲ ዝኾነ ኣነ ከምዚ ኮይነ ክነብር እየ ድብል ናቱ ፍሪዶም ወይ ከዓ ናቱ ናፅነት ናቱ ኦቶኖሚ ኣለዎ እዚኣ ብረት ትኾን እዚ ከምዚ እንድሕር ሓሲብና ኢና ሃገር ንኸውን እምበር ኣነ ነፃ ክኸውን እስኻ ግን ነፃ ከይትኸውን እንድሕር ኮይኑ ሃገር ኣይከውን ብግልፂ ስለዚ ነቲ ዳሓተተ መልሰይ እንታይ እዩ ዝኾነ ሕብረተሰብ ዝኾነ ኮሚኒቲ ኣነ እንድሕር ክኢሉ ማለት ቃልሲ ኣለኮ እንድሕር ክኢሉ ኣነ ኦቶኖሚ ዘለኒ ስታይ ክኸውን እየ ንእሽተይ ጉጅለ ኮሚኒቲ ክኸውን እየ ነብሰይ ኢማጅን ዝገብሮ ከምዚ እንድሕር ኢሉ ካልእ ነገራት ክፈትሐ ዘለዎ ናቱ ሽግራት እዩ ናይቲ ህዝቢ ሽግራት እዩ ኣብ ዓለም ስለዝነብር ከዓ ብዙሕ ነገራት ክኸውን ሕብረተሰብ ናይ ዝኾነ ይኹን ኮሚኒቲ ቋንቋዊ ሃይማኖታዊ ደርባዊ እዚ ኩሉ መሰሉ ምዃኑ ዝያዳ እውን ል ቢ ሞር ፕሮቮካቲቭ ኣብቲ ናይ ነፃነት ኣብቲ ኔሽን ናይ ኤርትራ ንብሎ ዘለና እሞ እቲ ናይ ኤርትራ ናሽናሊዝም ተኸፊልዎ ስለዝኾነ ክዕቀብ ኣለዎ ንብሎ ዘለና ኣብቲ ጉዕዞ እውን ኣነስ ምሳኹም ምዃንሲ ኣይምእምኣንን እዩ ድብል ጉጅለ እንድሕር ተረኪቡ that must be respected ተደይ ኮይኑ ዓመፅ ንኣቱ ኣለና ማለት እዩ ከምኡ ንኸይከውን ተደሊኻ ስራሕ ነፃነት ኣቦ ኣኽብሮ ዲሞክራቲክ ፕላትፎርም ትኸለሉ እዚ እዩ እቲ ትሕዞ ከይተደሊ ግን ክኸይድ እንድሕር ዓሚፅ ዓመፅ እኳ እታ ሽግር ትፈጥር ሕጂ ንሕና እዚ ፓራኖይድ ምዃን ወይ እንታይ ኢኻ ብበት ሒዝካ እዚኣ ጌርናልካ ስለ ዘለና ኣብኣእቶ እዚ ከልግስ ኣለዎ ሕማቕ ኣተሓሳስባ ኣየስርሐን ኢኻ ናብ ኣፍሪቃ ክንምለስ እንድሕር ገሽኩም ናብ ኣፍሪቃ ኣብዚ ሕጂ ናብረ ሰነ
قال كيدكا ناي مجلسي سنغالي بالسنغال ساعة تستيت متص دحر الله زعلال قال لهم زوينو قال لي أمدو الغامبر إتي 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 زبوني أبت بوتات ون إتزلهم تمازازاني إجن ديمقراطية ومسلات كبر سلا زبوني أزم هزب زيهم يحبوني لك السنغال موانو أبدو أفريقيا ون قومو أم قال لي أفريقيا تقولون مالسي لناتكم ديمقراطية لكم أنا قبيلة إيه أنا نعو ديمونايز قبر ذلك كون جن نبر هنا قبر هنا فتن دلو أنا قبيلة إيه أنا خمسة ندحر كوين السنات كان دحر أيدنتي كوين مثل كإيو جن أبتي هاجر دبهال دلو imagined community نخيت حوس زدف أكا وزيخ لكا نقر اللو مالتي أو إريتراخ إتي هاجراونت حيونو سلازي الله إتي سيفل ليبرتي سلازي الله إتي ديمقراسياوي تاي دولة لنا فاليس سلازي الله بتكبر كون بحسب إتي سب دارجة أمبيفالنت خون قال يخبر الله لا قدفنا هنكاد قدفوا إناز عادي زهاجرون ولا تدل يدفع وزات زمت زلو إتهاجراو الناس سلازي دلدلين أبز مسرح يدل انتهي ما بسرعة يزز عوات أنصار دون قرنا هتكالا سالك أنصار عمز كتكالا سالك consistently أنصار دخلنا كتكالا سالك زي أتم يمتم كندي زي أتم كا إتوم ناتي لو با حجون كدغمو إتوم political platform زلو حيلتات بتي political بارتات أبيلوم ناتوم articulate قبرو زلو مسابي سبك سحاب الله إتا دمنيا هاجر سي حدا لبن حدا هزبن دبلو حدا هزبن حدا لب حدا هزبن دحر كون كوينس أنس كفكرولن زي منالبات اوفر سمبليفيكيشن ريهم من يهم حجي عنده انا بشكلتان اقرا قدي على الى نيره حدث ادا ما باريس زناي فرنسا مالتي او سعر كله شمورسي حجي كما يتسب كستاوين بدحر يورا لي غيرو اوكي اتم كعسو تاريخ ارى هو يهم ناي الكسندر اساق نيوكاسل اب اوروبا حج بريمير ليج سرح زلو توم قالوا عزعوا له this is the form of nationalism بس شو ودنا ويفلت يعني جن ازي يتد ترنفو صباح نقو عسرت حدا ناي كعسو كاب كل بهراتنا ارترات اكيوم تساويتهم تشامبيونشيب ناي افريكان كاب ندحر سعيرهم ازو كويت ناراتيف كفتر زلو ازن كسرح الله حج ابز غزي زندحر بزح كستاي كوين ادكامي يرد ان مساكم الله مس كل لكم نابرايون اندحر ننقش نغرات كوينو نايب زبك نغرات عينت كوينو خنسرح وين ينغلينا ناوهم قتاتينا انا بتتحتي اتي بوليتيكال ديسكورس نلعل خيدالو بزعوا نقرنا غزاروا بزعوا غورنانس غزاروا وزت سلازي ابتي صبيب نغرات راح متقارن سي مستي زي معقاب زتاثر نغر وني يغبنتلي يسفا قبر تحت مالش يغون اوكي في الحوار دائما نستعمل مفردات في مفردات عادية ومفردات مختلفة وهذه لها يجب أن لا ننتبه إليها كثيرا. هنا يجب أن أذكره للمرة الثانية أيضا. الأمة هي صناعة بشرية، أي هي إذا أراد ذلك أفراد الأمة أن يصنعوا هذه الأمة، ينادلوا من أجل هذه الأمة، ولا توجد في الأرض أي قوة تمنعهم من القيام بهذا العمل، لأنه هو حق طبيعي لا ينزعه أحد. يجب أن نفهم هذه المسألة، ولكن يجب أن هذا الحق يجب أن نخدمه،
يجب أن نعمل من أجل تحقيقه. أنا لا أريد أن أكون ومن يقول أنا لا أريد أن أكون معكم، أي من يريد أن لا تجتمع كلمته مع كلمة الأمة، هذا هو يعني حقه وخياره، لكن يجب أن نقنعه لماذا لم يكن مع هذا الإجماع. فبالتالي نحن بالطرق ومن هنا أنا قلت إنه الممارسة الديمقراطية والاستماع إلى الآخر، كل هذه الوسائل يجب أن نستخدمها بحيث أنه لا يوجد أحد أنه لا يريد أن يكون فرد من أفراد الأمة، سواء كان بشكل جماعي أو لا بشكل بأي شكل آخر. عندما تتأمن الحقوق والواجبات على أفراد هذه الأمة وتؤمن مصالحهم ولا توجد هناك أشياء تخيفهم في خصوصياتهم، هذه هي من الأشياء التي تخلي أو التي تجعل أن أفراد هذه الأمة يكونوا يتماسكوا ويكونوا نادلوا من أجلها. ممكن هنا ضرب المثال ممكن في السنغال وجنوب أفريقيا، هنا تجد أنه يعني الانتماء لهذه للأمم يكون يعني قوي، لأنه هناك تدارب يعني تأكيد وضمان الحرية، بالذات الحريات المدنية عندما تكون مكفولة. لا تتصور أنه جهة ما أو فرد ما يريد أن يغرد خارج السرب أو سرب الإريتريا اللي هو الأمة الإريترية، بل بالعكس يكون يتماسك. ولكن نحن يجب أن ننتبه جيدا أنه في الوقت الحاضر كثرت أشياء يقول واحد تتركون من هذه أمتكم وأنا خلاص ما عندي لإريتريا وكل هذه المسائل طبعا أتت في ظل ضعف القوة، ضعف الدولة، ضعف الوطن أو الدولة الوطنية أو ضعف الأمة، لأنه لم ترى مصالح في هذا الوطن، فعدم رؤية مصالحه ممكن يقال هذا الكلام. ولكن نحن يجب أن نعمل بحيث أنه لحمة الأمة تكون متماسكة. أيضا في مسائل كثيرة اليوم نراها أمامنا، أيضا هذه تجسد مسألة الأمة عندما تكون في أشياء تظهر الأمة وتظهر السيادة. حتى لو رأينا يعني متسابقة الدراجة الهوائية عندما فاز في مباراة معينة، انه اصطف حوله كثير من الاريتريين بغض النظر عن اختلافاتهم، بغض النظر عن توجههم السياسي. فهذه هي الاشياء اللي ممكن لم توفر اذا توفرت مثل هذه الاشياء ايضا تدفع ببناء الامه. حتى اللعب في الدوري الانجليزي، رغم انه هو يعني جنسيته هي جنسيه سويديه، لكن اساء انه كثير من الاريتريين بيروا انه يعني هذا هو انتصار لهم وبيفكروا بهذه الاسئله. فمن هذه المسائل يعني مثل هذه المسائل هي من الاشياء التي تقود الى بناء المجتمع المتخيل. أيضا إذا كان في فريق ريادي وفاز بها، كل هذه المسائل هي من الأشياء التي يكون لها دور في بناء الأمة. ولكن صغائر الأمور تكون موجودة هنا وهناك، لو يجب أن لا نولي لها ذلك الاهتمام وأن
تصرفنا عن الأشياء الكبيرة التي يجب أن نبنى أن ندفع فيه أمتنا إلى الأمام، وأن نتمسك بالثمن اللي دفعناه من أجل أن يكون لنا هذا التخيل المجتمعي أو التخيل القومي. وذلك يعني لم يأتي من فراغ، بل كان يعني دفع عليه الثمن، والثمن كان غالي جدا. شكرا جرماي. اوكي نايمو داتا برهانة خلال برهانة جعلنا كبر حاونا بقى. اوكي تانك يو عقباي. يغني لنا حوار، يغني لنا بروفيسور جرماي نقاش نوع كوينو تتقفينا. أنا أب እተን ክብለን ዝሓሰብኩ ዳርጋ መብዛሕትኡ ኣብቲ ዳሕራይ ዝመፅእ ሕቶታት እንዳመለሰን ከይዱ ግርማይ እንታይ ክትንክፍ ደልየ ነይረ። ኣብ መጀመርያ ሕቶ ክቕርብ ከሎ እስማዒል ዘቕረበን ሕቶታት ነይረን ንቤንዲክት ኣንደርሶን እቲ ናይ ቦርደር ሊሚቴሽን ክሪቲካሊ ከቕርበሉ ፈቲኑ ብዛዕባ ቦርደርሲ ብዙሕ ኣይበለን ኣንደርሰን ኢሉ ኣቕሪቡ ሕጂ እዚ ምባሉ ነቲ ፎርሜሽን ኦፍ ኔሽን ወይ እታ ኔሽን ትበሃል ነገር ኣብ ፓራዶክስ ኣብ ኮምፕሊኬሽን ኣትይዋ። ግን ክጠቕሰሉ እየ ገለገለ ነጥብታት ኣንደርሰን ፅቡቅ ገይሩ ጠቒስወን እዩ ነዘን ነጥብታት እዚኣተን። ሓደ ብዛዕባ ኔሽን ኣኮርዲን ኣንደርሶን ኮት ክገብሮ in English are imagined communities because the members of even the smallest nation will never know most of their fellow members, met them or even hear of them. Yet in the mindest of each lives the imagine of the communion ብል ዳሕራይ እንደገና ዲፋይን ክገብራ እንከሎ ቤንዲክት ኣንደርሶን ኔሽን In imagined communities, Anderson argues that the nation is an imagined political community that is inherently limited in scope and sovereign in nature. ሕጂ ኣብዚ ብንጹር ገሊፅዎ እዩ እስማዒል እንተዳሃሊ ኮይኑ ኣንደርሰን ፅቡቅ ገይሩ ንኔሽን ዲፋይን ክገብሩ እንከሎ ሊሚትድ ኢን ስኮፕ ምዃኑን ሶቨሪን ኢን ኔቸር ምዃኑን ተንኪፍዎ ይኸይድ እዩ። እቶም ሶሳይቲ ኣብ ውሽጢ እቲ ኮሚኒቲ ዘለዉ ከዓ ወላ ነንሕድሕዶምን ተሰማሚዖም ዘይፈልጡን ወይ ዘይፋለጡን ክኾኑ ይኽእሉ እዮም ኢሎም። ካልአይቲ ነጥቢ ክትንክፍ እየ ኣብዚ ግርማይ ክምህረና ዘምሰየ ነጥቢ ሓደ ኤርትራዊ ፕሮፌሰር ኣብ ኡፕሳላ ዩኒቨርሲቲ ዘሎ ሓንቲ ኣርቲክል ኣብ ዝቐረባ ግዜ ፀሓፋ ኣብ ኣፍሪካን ጆርናል ኦፍ ዘ ኢንተርናሽናል ኣፋይርስ ቮሊዩም 13 ክትሕዝዋ ምእንቲ ከተንብብዋ እንተደሊኹም እውን ነዚ ግርማይ ኣምፂዎ ዝምፀየ ናይ ኢማጂነሪ ኮሚኒቲ ዴፊኒሽን ናይ ኣንደርሰን ብሞዴልስ ገይሩ ገልፅዎን እዩ። ክልተ ሞዴልስ ኣለዎ ኢልዎን። እቲ ሓንቲ ሞዴል ሲቪክ እያ፣ እቲ ሓንቲ ከዓ ኤትኒክ ሞዴልስ እዩ። ካልኣይ ነዘን ሞዴልስ እዚኣተን ክልተ ትምህርታት ኣለዋና፣ ክልተ ቤት ትምህርታት ኣለዋና። እተን ሓንቲ ሞደርኒስት ስኩል እዩ፣ እቲ ካልኣይ ከዓ ፕሬሞርዲያሊስት ወይ እቲ ፕሬሞዲያል ዝነበረ ቤት ትምህርቲ እዩ። ክልተ ቤት ትምህርታት ኣለዋ ኢሉ ሕጂ ነዚአን ፅቡቅ ገይሩ ይገልፀን እዩ። ረዲ ኣብ ኣናሊሲስ ከኣት ከሎ ንኩሎም ጠቕሶም እቶም ኣብ ክልቲኡ ቤት ትምህርታት ዘለዉ እቲ ሓደ ቤት ትምህርቲ እቲ ሞደርኒስት ዝበሃል በዓል ስሚት፣ በዓል ሆችሶን፣ በዓል ጊልነር፣ በዓል ሆስዋን፣ በዓል ኣንደርሰን ዘለውዎ እዩ። ከመይ ገይሩ የምፅኦም ንዑ እቲ ሲቪክ ሞዴል ዝበሃል ፖለቲካል እዩ፣ ፖለቲካል ኮሚኒቲ እዩ እቲ ኔሽን ዝፈጥር። ሕጂ እዚ ሲቪክ ኢንስቲቱሽንስ ኣለዉ፣ ፖለቲካል ኢንስቲቱሽንስ ኣለዉ። በዓል ፓርላሜንት ድዮም፣ ፓርቲስ ድዮም፣ ኤሌክሽንስ ድዩ፣ ሌጋል ኢንስቲቱሽንስ ድዩ፣ ኮርትስ፣ ጃጅስ፣ ጁሪ ገለ እንዳበለ ይገልፆም እዩ። ነቲ ሲቪክ ብምንታይ ክገልፆም ይፈትን? በቲ ኤትኒክ ቫልዩስ እዩ ክገልፆም ዝፍትን። ሕጂ እዚ እንታይ ክመፅእ ይኽእል? ቫልዩስ ክመፅእ ይኽእል፣ ኖርምስ ክመፅእ ይኽእል፣ ስፔሻል ታይፕስ ኦፍ ድረስ ክመፅእ ይኽእል፣ ፉድ መፅእ።
ክዳን ድዩ ገንዘብ ሕጂ እታ ዓንቲ ወይ ገዲም ተጋዳላይ ሓዮት መን ኢኻ ትብሎ ገደምን ዳሕራይ ከዓ መን ሽሙ እዚ ኣሚኖ ከብርሃ ዝፈተነ ሕጂ ንሪኦ ዘለና ኣብዚ ሶሻል ሚድያን ገለገለ እውን ቴዎሪስት ሲና ድብሉ ፊሎዞፈር ሲና ዝብሉ ዘቕርብዎ መንነተይ ኤርትራዊ ትግራዋይ እዩ ዜግነተይ ግን ኤርትራዊ እያ እትብል ነገር ኣብዚ ቤት ትምህርቲ እዚ ዝተመስረተ እዩ እቲ ሞደርኒስት ኤንድ ፕሮሞደርኒስት ዝበሃል ስኩልስ ዝፈጠሮ እዩ ሕጂ እቲ ሞደርኒስት ሲቪክ ቬሪ ሲቪክ ስለ ዝኾነ እቲ ሲቪክ ኢንስቲቱሽንስ ፖለቲካል ኤንቲቲ ናይታ ኔሽን እዩ ዘምፅእ እቲ እንታይ እቲ ፕሬሞዴልስ እንተዳሪናየ ግን ሞስትሊ ኣብቲ ቫልዩስ ኖርምስ ድረስስ ፉድ ሓደ ዘረባ ንዛረብ ሓደ ክዳን ንክደን ሓደ መግቢና ንበልዕ ወዘተ ዝኣመሰለ ነገር እናመፀ ይኸይድ ሕጂ እዚ ሽግር ኣብ እዞም ገለ ቴዎሪስትስ ኣብ ሶሻል ሚድያ ዝቐርብ ክትዓት እንተዳሪናየ ኮይና ዝሕቶ ዜግነተይ ኤርትራዊ እዩ መንነተይ ግን ትግራዋይ እዩ ገለ ዝበሃል ሓንቲ ሲምፕል ኤግዛምፕል ኣላ ኩሉ ግዜ ጠቕሳ ዝፍትር ኣነ ንስዊዘርላንዳውያን እዩ ጠቕሶም ስዊዘርላንዳውያን ሲ ሰለስተ ዝተፈላለዩ ቋንቋታት ኣለዉ ጀርመን ዝዛረቡ ፈረንሳ ዝዛረቡ ጣልያን ዝዛረቡ ኣለዉ ሓደ ወዲ ስዊድ ግን ጀርመን ስለ ዝዛረብ ኣነ ጀርመናዊ ኢሉ ይፈልጥኒ ሓደ ወዲ ስዊዝ ኣብ ፈረንሳ ስለ ዝዛረብ ኣነ ፈረንሳዊ ኢሉ ይፈልጥኒ ሕጂ ዝመፅእ ዘሎ እቲ ሞደርን ፎርሜሽን ኦፍ ኔሽን ስለ ዝተሰርሐ እዩ ፎርሜሽን ኦፍ ስዊዘርላንድ ተሰሪሑ እዩ ከምዚ መጨረሻ ግርማይ ዝበሎ ግን እታ ፎርሜሽን ኣብ ኤርትራ ኔሽን ቢልድ ናይ ኤርትራ ግን ኣይተሰርሐን ዘሎ እቲ ዘይምስርሑ ኻ ዘይምዕባል ናይ ኢንዱስትሪ እቲ ዘይምዕባል ናይ ዝተፈላለዩ ኢንስቲቱሽንስ ምዃኑ ርዱእ ነገር እዩ ንኣብነት ንበል እንዶ እንዳ ባራቶሎ ኣብ ኣስመራ ዘላስ ኣብ ዓሊግድር ተሰሪሓ ነይራ እንተትኸውን እቲ ኢንዳስትሪ ናይ ባራቶሎ ኣብ ዓሊግድር ተሰሪሑ ነይሩ እንተዝኸውን እቲ ኩሉ ካብ ከበሳ ዘሎ ህዝቢ ክሰርሕ ኢሉ ዓሊግድር ምውረድ ማለት እዩ ሕጂ ምስ ሶሳይቲ ቨሪ ኢንቴግሬትድ ዝኾነ ኔሽን ኢንቴግሬትድ ዝኾነ ሶሳይቲ ምፈጠረ ነይሩ እዚ ግን ኣብ ስርዓት ናይ ኢሳያስ ክስራሕ ሪ ኤትኒክ ተጠቢሱ ይነብር ማለት እዩ እቲ ሲቪክ ዝኾነ ምዕብልናታት ኣይንሪኤሉን ነዘን ነጥብታት እዚኣተን እየ ቁሩብ ትንክፈንደል እዚ ክትዕና እዚ ክትዓት እዚ ግን እቲ ሽግርና ከምቲ ግርማይ ክብሎ ፀንሐ ንፖለቲሽያንስ ከተማዕብሎ ኣለኩም ኣቲኹም ነዚስ ክድፍኣሉ ኣለዎ እዚ ኣርጉሜንት ናይ ሞደርኒስት ኤንድ ፕሮሞዲያሊስት ስኩልስ ዘማዕበልዎ ቲዮርስ ብሰፊሑ እቲ ፖለቲካል ልዕልነት ሒዙ ዘሎ ኣብ ሕቶና ብፍላይ ተን ፖለቲካዊ ውድባትና ነዚ ኣብ ምዝርጋሕ ኣብቲ ሶሻል ሚድያ ኣትየን ክትዓተን ሚያጣተን ኣብ ምክያድ ኣዝዩ ትሑት ኮይኑ እዩ ዝረኣየኒ ብዙሕ ፓርቲሲፔሽን የለን እዚ ስለ ዝኾነ ብዙሕ ነገራት እናተፈጥረ ብፍላይ ኣብዚ መንእሰይና ይኸይድ ኣሎ እሞ ነዚአን ክምልእ ኢለ ቴንኪዩ ይቐኒየለይ ቴንኪዩ ይቐኒለና ብርሃነ ባዕቂ ግርማይ ክትርጉሞ ዲኻ برهانه اندحري اذا كان دخل برهانه في من اول بدايه انه الفقره اللي بدأ بها بكلمات يعني تعريف بنديك أندرسون للمجتمع المتخيل هو مجتمع متخيل لأنه متخيل وإن كان لم يعرف بعده البعد ولكن ولم يرى بعد ولم يكون مع بعد في يوم من الأيام ولكن يزل أنه صورة بعدهم البعد موجودة أو صور شركائهم موجودة في ذهنهم وهذا طبعا قلناها في الشيء اللي أضافوا والإضافات الجميلة لبرهانة فيها أركز أنا إنه مسألة لم يقل بنديك أندرسون شيء عن الحدود بيقول إنه بنديك أندرسون قال عن الحدود كثيرا وقرأ الفقرة التي قرأها أيضا هو الحدود
يشير بنديك أندرسون مثل ما قال أيضا برهان الأمم المتحدة أو دولة، فالدولة هي ذو حدود، وإن كانت هذه الحدود هي مرنة اليوم. ممكن أن تتحول ما كان الحدود اليوم هنا باتفاق بين دولتين أو باتفاق بين أمتين لسبب ما، ممكن هذه الحدود هي مرنة، ليس هي حدود غير قابلة للمساس. ولكن الشيء اللي ذكره أنه في مسألة العلوم السياسية بالذات، أنه في الذي تتحدث عن هذه المسائل، توجد هناك مدرستين. هي المدرسة المدنية، هي المدرسة الحديثة، هذه الذي ترى أنه الدول يعني تبنى أو الأمم تبنى على أساس التخيل والمصالح والحقوق والواجبات إلى آخره، كل هذه المسائل. وأيضا من يروا يعني المدرسة البدائية الذي ترى على الدولة على شكلها الظاهري، من يتحدث لغة واحدة، ومن يلبس لباس واحد، ومن يأكل مأكل واحد، ومن يرقص رقصة واحدة، وإيقاعاتهم تتماثل وتتقارب، يبنوا على هذه الأشياء. ولكن هذه ممكن القول هذا ممكن أن يكون يسمع عندما لا تكون هنالك الدولة الحديثة اللي أصلا أو الأمة الحديثة التي تبنى من خلال أماكن تجارية، من خلال مصانع، من خلال مزارع، والناس تلتقي في هذه وتتوسع مخيلاتها بالنسبة لمجتمعها. ولهذا السبب لو عدنا لدحض ما يقولونه أصحاب المدرسة البدائية، دولة سويسرا يتكلمون يعني 3 لغات، بجانب عندهم لغة رابعة أعتقد، لغة هذه برهانة ممكن يقول لنا عليها. لكن المتحدث الفرنسي لا يقول لك أنا، هو يتحدث فرنسي، وهناك أنه على مرمى حجر موجودة دولة اسمها فرنسا بالنسبة له، لكن لا يقول لك أنا فرنسي. كون أنه تحدث اللغة الفرنسية لا تجعله فرنسيا. وأيضا بنفس المستوى أنه لو جيت اتجاه زيورخ، أنه ألمانيا موجودة في مرمى حجر من عنده، لكن لا يقول لك أنا ألماني. فبالتالي هذا التفكير هو تفكير بدائي، ومن يؤمنون بهذه الأفكار هم ينتمون إلى هذه المدارس البدائية، لكن في ظل وجود الدولة الحديثة أو الأمة، بناء الأمة الحديثة على أساس المجتمعات السياسية المتخيلة، لا يكون وجود لمثل هذه الأفكار، أنه تحدد أميتها أو انتمائها إلى أمة من خلال مظاهر واللي ذكرها الأخ برهاني. ولا ممكن نقول بريطانيا هي أمريكا، وأمريكا هي بريطانيا، أستراليا هي، وممكن الكلام يطول في هذه المسألة. وأيضا أسنى إلى مسألة أنه هنا يعني غياب دور الأحزاب والتنظيمات السياسية، وملء الفراغ اللي موجود في الساحة الإريترية، وبناء الوعي الوطني بالنسبة للإريتريين. ممكن كل هذه المسائل سوف لا تكون موجودة، فيجب أن يتعازم دور التنظيمات والأحزاب السياسية الموجودة في الساحة الإريترية. وشكرا. ፕሮፌሰር ግርማይ ምናልባት ኣብቲ ዝሃቦ ርእይቶ እዩ ነይሩ ደገፌታ ነትናትካ ዝሃብካ እዩ ገለ ክትብል ተደሊኻ ግን هو سمع يغني دقف እዩ እንታይ ክብል ደለ ኣነ ብቐጥታ ነቲ ናይ ብርሃነ ንምምላሽ ዳይኮነስ ካብዚ ሕጂ ክትቡ ንፀናሕኩም መፅእ ፀንሐ ዝኣኸኸብክዎ ሓሳብ እዩ። እቲ ናይ ፕሪሞደርን ዝኾነ ስተይት ዳውላ ኢና ክንብሎ ውዒልና ምስለኒ ግን ዳሓን ስተይት መተን ብርልና
ኣብ ግዜ ሃይለ ስላሴን ቅድሚኡ ግን ንሕና ንርከብናሉ ማለት እዩ ኣብ ግዜ ሃይለ ስላሴ ከመይ ከም ዝመስል ርኢናዮ ኢና እስዩ እቲ ፕሪሞደርን ዝበሃል ስቴት ኢትዮጵያ ሃገር ማለት እዩ ስቴት ደውላ ነበረ ሓደ ክስታይ ሓደ ተሪቶሪ ዘለዎ ከምኡ እዩ ዝመስል መስፍናዊ ተሓሳስባ ዘለዎ እዩ እቲ ስርዓትን እቲ ስልጣንን ከዓ ናይቲ ሶቨረን ከዓ እቲ ሶቨረን ከዓ እቲ ክራውኒ ማለት እዩ እቲ መንግስቲ እዩ እቲ ንጉስ እዩ ማለት እየ እቲ ንጉስ ከዓ ብመልክዕ ወይ ከዓ ኢን ኢሜጅ ኦፍ ስታይ ዲቫይን ፓወር ድመፀ እዩ ሕጂ እቲ ኣብሶሉት ዝኾነ ሞናርኪ ዝነበሮ ድሓር ንዕኡ ዝድግፍ ከዓ እቲ ሃይማኖታት ብፍላይ እቲ ናይ ኦርቶዶክስ ቸርች ናይ ኢትዮጵያ ዝነበረ ማለት እዩ ንዕኡ ድምርቀሉ እሱ እዩ እቲ ፕሪሞደርን ስቴት ሕጂ እዚ ድብሎ ዘለኹ ክብል ከለኹ ኢትዮጵያ ታሪክ ነይርዋ ዶ ናይ ነዊሕ ግዜ ናይ 3000 ዓመት ናይ ገለገለ ብዛዕባኡ ኮንትሮቨርሲ ክልዕል ደለይኮንኩን ናቱ ስታይ ኣለዎ ግዜ ኣለዎ ናቱ ድሓሰብሉ ሰባት ኣለዉ እሱ ግን እቲ ፕሪሞደርን ስቴት እዩ ኣብቲ ፊዳል ኦርደር ምስቲ ሃይማኖት ዝተሓሓዘ ማለት እዩ እዚ ክሊር ይኹን ብሩህ እዩ ንህና ኣብነት እውን ስለንፈልጦ መብዛሕትና እውን ብተግባር ዝረአናዮ ስለ ዝኮንና ሓደ ካልኣይ ነጥቢ ክብሎ ደሊ እንታይ እዩ ብዛዕባ እቲ ሃገራውነት ናይ ኤርትራ ኣብ ኤትኒካዊ መሰረት ዝተመርኮሰ ሃገራውነት ናይ ኤርትራ ምህናፅ ኣድልየና እዩ እንድሕር ኢልና እዚ እቲ ፖለቲካዊ ሓይልታት ክሓስበሉ ዘለዎ እዩ ግን ኣነ ከምኡ ኣይምረፅን ባህላ እየ ግን እዚ ናተይ ርእቶ እዩ ስታይ እውን ፖለቲካል ፕላትፎርም እዚ ግን ንክትዕየ ደምፆ ዘለኹ ናተይ ኣንደርስታንዲንግ እዚ ኢፒኣርዲኤፍ ርኢናዮ ኢና እሱ እዩ እቲ ሞደርን መለስ ዜናዊ እቲ ዘምፅኦ ስታይ ተሓሳስባ ማለት ኢፒኣርዲኤፍ ንበሎ ዳሓን ንዕኡ ጥራሕ ከይንኸሶ ፅቡቕ ነገራት ነይርዎ ግን ናይ ኤትኒካዊ ፌደራሊዝም ወይ ከዓ እቲ ኣብ ኤትኒክ ስታይ ዝተመርኮሰ ብሄራውነት ወይ ሃገራውነት ናቱ ሰዕብናቱን ርኢናዮ ስለዚ እንዳባህለልካ እኳ ኢኻ ትኸይድ ኣብ ኤርትራ ከምዚ ኣብ ሃይማኖት ዝተመርኮሰ ወይ ከዓ ኣብቲ ኣብ ስልጣኔ ናይ ሃይማኖታዊ ስልጣኔ ዝተመርኮሰ ሃገራውነት ምጥራይ ከኣል ዶ እንድሕር ተባሂሉ ኣብ ኤርትራ ሓዊ ምውላዕ ማለት እዩ ምክንያቱ ኤርትራ ዳይቨርሲቲ ናይ ሃይማኖት ኣለዋ እዚ ኣየስርሐኒ ባህላ ኣነ ካብቲ እቲ ቁዓንቲ ወድኪመኩም ንኸውን እየ ዝርዝሮ ዝነበርኩ ኣብስትራክሽን ዝመስል ዝነበረ መታን ክንድህስሶ ኢለ እየ ንዕኡ ክሓስብ ከለኹ ንዕኡ ከፅንዕ ከለኹን ግን this is the conclusion ንዓይ ኣብ ሃይማኖታዊ ናይ ባንግላዴሽ ናይ ፓኪስታን ገለ ዓንተወ ተላዒሉ እንድዩ ከምኡ ኣብ ኤርትራ ኣይክሰርሕን እዩ ሓዊ ክውልዖ እዩ እቲ ሃገር ክልተ ሃገር ሰለስተ ሃገር ኢኻ ክትገብር ማለት እዩ ተጌርካ ስለዚ እቲ መልስታሲ ርኢናዮ እንዲና ሕጂ እቲ ኣገዳሲ ዝኸውን ጠቃሚ ዝኸውን ኣብቲ ሰኪላር ድኾነ ኣተሓሳስባ ብሓሰብቲ ብምኩራት ኣብቲ ሃገራዊ ኣብቲ ሃገር ረብሓ ኣለና ብዝብሉ ሰባት ኣፓርታት ዝተመርኮሰ ዲሞክራቲክ ስርዓት ምቋም እዩ ነቲ ናይ ኤርትራ ናሽናሊዝም ጠጠው ደብሎ ባህላ ኣነ እቲ ካልእ እኮ ሰምዖ ኣለኹ ሪኦ እውን ኣለኹ ሕጂ እዚታት ግዜ ክወስድ እዩ ቃልሲ ክወስድ እዩ ፅሩይ ኣይኮነን ኣንተ ወስታይ ከምዚ ናይ ፌስታ ገለመለ ኣይኮነን ኢለ ነይረ ቀሊል ነገር ኣይኮነን ክራፀም እዩ ብዙሓ ሰባት ግን ናተይ ለወባ ብኡ እውን ክድምድም መስለን እንተተፈቂዱልና ሕጂ ንወዲእና ዘለና መስለና ሓቂ ዕቑባይ ናተይ ለወባ እንታይ እዩ እቶም ናይ ፖለቲካ መራሕቲ እቶም ጃጅመንት ዘለዎም ሕጂ እውን ክደግሞ እንታይ መክብል እየ ሰብ ክረክባ ይክእል እቶም ጃጅመንት ዘለኩም እቲ ነገር ኣይተጋብዖ ኣብቲ መሰረታዊ ዝኾነ ዕማም ፀላእቲ ናይ ኤርትራ ኣተኩሩ
ድንቁርና ድኽነት ምጥርጣር ጃስቲስ ዘይምህላው ንዕኡ ድምልሳእ ፖለቲካዊ ፓርቲታት ከዓ ምስራሕ ምክንያቱ እቲ ካልእ እቲ ኤትኒካዊት ሃይማኖታዊት ፈደራላዊ ገለመለን ኤርትራ ኣይዋፃፅኡን እዩ ዝብል ዘለኹ ስለዚ እዚ ሓደ እዚ ቀኒለይ ከም መደምደምታ ከዓ ብዙሕ ክብረት ይሃበለይ ማለት ኣብ ሰዓት ክንደይ ከም ዘሎ ግምት ኣሎ ክሪኦ ኣለኹ ኣብዚ ሕጂ መሲኡ ዘሎ ግን ክሳብ ሕጂ ምፅናሕኩም ብዘይ መጠን ከመስግን ዘሊ የድንቐኩም እውን ብሓቂ ኮፍ ኢልካ ለይቲ ሙሉእሸት ምሸሲ ቀሊል ነገር ኣይኮነን ሪኦ ኣለኹ ስለዚ ብዙሕ ክብረት ይሃበለይ ኣብ ዝጥዕም ግዜ ከዓ ክንቅፅሎ ትኽትዕ እቲ ሕዋር ማለት እዩ ተስፋ ገብር ክብረት ኣብካ ፕሮፌሰር ግርማይ ዘምኬል ነዛ ናይ መወዳእታ ቃሉ اوكي الدولة البدائية نحن طبعا رأيناها في عهد الإمبراطور هايلي سلاسي كانت في إثيوبيا دولة بدائية عندها حدود وعندها تتحدث عن تاريخ ولكن السيادة هي للوكيل الإلهي في الأرض اللي هو الحاكم وبجانبه كانت الكنيسة في الدرجة الثانية تقوم بهذا العمل يعني وبعد أيضا رأينا في إثيوبيا الأمة على أساس الأثنية يعني هذا كان أقول أنا خيار غير موفق يجب أن نناقش هذه المسألة حتى نحن إذا كان قلنا إنه على أساس الأثنية ممكن أن نأسس الأمة الإريترية يجب مناقشته ولكن أنا كل ما أقوله في هذه المسألة هو هذه المسألة ليس لها جدوى لأنه نتائجها والمدمرة رأيناها في إثيوبيا هل تصلح لإريتريا؟ بالتأكيد أنا لا تصلح هذه الإريتريا يجب أن تبنى على أساس الفكر العلماني وأن تكون الدولة أيضا على المتخيل الحديث يعني مصالحنا من كل جوانب أنه تكون تبنى الأمة على أساس المصالح المشتركة لهذه الأمة ورؤياها للحاضر والمستقبل والمدي قدما لتحقيق مصالحها يجب أن تبنى على هذا الأساس وتوصيتي بالاختصار هي أنا أقدم توصية أن يكون اهتمامات التنظيمات والأحزاب الإريترية على المشاكل الحقيقية الإريترية ودون أن تذهب أو تشتت اهتماماتها إلى أشياء أخرى عندنا الفقر الجهل في مسألة سيادة القانون في مسألة الممارسات الديمقراطية وبناء دولة علمانية ترعى هذه المسائل فنحن كل اهتماماتنا وعملنا يجب أن ينصب في هذه المسائل أما دولة يعني أن نبني على أساس يعني الأثنية الجماعية الأثنية سواء كانت أثنية دينية أو أثنية لغوية أو أي أثنيات ما يعني يجب أن لا نبني الأمة على هذه الأساس وأيضا يجب أن لا نؤسس على دولة ترعى هذه المسائل أيضا على هذه الأساس وهذه هي توصيتي وشكرا ክብረት ሃበልና ናይ ብሓቂ እሞ ክንዓፁ ኩልኩም ኣብዚ ዝተሳተፍኩም ብጣዕሚ ደስ ኢሉና ክብረት ሃበልና ነቲ ልዙብ ዝኾነ ኣቀራርባኹም ልዙብ ዝኾነ ኣዋህባ ርእይቶኹም ንዓና ነዚ ሕዋር ንኩላትና ከዓ ናይ ሓባር ኣረዳድኣ ንክህልወና ባይታ ስለ ዝገበረ ይቀኒየልና እሞ ባኻ ክጅምር ሓው ግርማይ ዘምኬል ስፋ ዘለካ ምስጋና ናይ ግርማ اوكي بمجمرتا بروفيسور مسغانا وسن يبلون بزح عميق نغرات حسكاز مسحكا غنات كيمتاني خا انا انتاي كبل مدلخو تازله نقضيتا مسغانا يبزو خوينا نبدح حجي وين انت خونه بخالق مدب كنت مسنات سفاي قبر بفلاي قد آرت أب مهناس هاجر زلوا قد
ወይ ኣብቲ ንሃገር ክንሃንፀሉ እንኽእል ዘለዎ ግዜ ኣብቲ ባህሊ ይኹን ኣብ ካልእ ኣብዚ ገለ ክትብለና ክደሊ እየ ብዛዕባ እዚ ኣስፊሕና ክንዘራረብ ክሓተካ እየ ብዙሕ ግዜ ደው ኢለ ክረክበካ ይከኣልኩን ቅድሚ ሕጂ ግን ሓደ ዓብ ነገር እውን ጎኒ ንጎኒ ምዝ ክኸይድ ዝኽእል ንሕና ናይ ስነ ቃላት ፀገም ኣሎና ብጣዕሚ ስለዚ ዋላ እኳ ከምቲ ዝድለ እታ ደውላ ስለዘይብልና እታ ደውላ ከዓ ናይ ትምህርታዊ ትካላታ ኣብኡ ክስራሕ ዝነበሩ ነገር እኳ እንተኾነ ገለ ብንኡስ ደረጃ ናይ ቋንቋ ቦርድ የድልየና መጀማዕ ለቐው ንብሎ ሕጂ ጥራይ ኣብዚኣተን ብሄር ሃገር ደውላ ኡማ መንግስቲ ኩሉ ግዜ ተሓዋዊሱ እዩ ዝኸይድ ስዕ ኣብ መወዳእታ ንጠፍእ ብዛዕባ ሓደ ነገር ክንዛረብ ጀሚርና ከይተረዳዳእና ናብ ካልእ ስታይ ነብል ንስቴት ምስ መንግስቲ ነወዳድሮ ንልኡል ድሓን እቲ ካልእ ስታይ ክነብል ስለዚ እዚኣ እንታይ ፀገም ይህልዋ ትብል ዶክተር ገለ ዋላ በታ ናይ ፔን ጌርኩም ድዩ ብገለ ጌርኩም ድዩ ሰባት ኣለው ካብ ኩሉ እዛ ቋንቋ እዚኣ እዛ ቃል እዚኣ ነዚ ትመስል እንዳበልካ እንተዝእተብ እሞ ክንፅበይ ንኽእልን ኢና ስጋብ ሓደ ናይ ልዑል ትምህርቲ ትካል ሃልንሕ ወይ ከዓ ብዝተፈላለየ ብዝመስለና እናተርጎምና ስለ ንኸይድ ኣብዚ ዝሓለፈ እዋን እኳ ኣነ ኣብ ብዙሕ ግዜ ዶክተር ገብረ ደኣየሎን እምበር እታ ኡማ ትብል ከም ዘላታ ኡማ ኣደ ገለ ትብል ወይን ካብ ትግረ ውን ስለትቐርብ ንግእዝ ውን ስለትቐርብ ቋንቋታት ከኣና ተለቃቅሐ ስለ ዝኸይድ ሕጂ ካብ ሓድሽ ክንፈጥር ሃሰውሰው ንብል እታ ኡማ ኡማ እንተበልናያ ከምታ ነታ ስቴት ደውላ ልናያ ዘለና ካብታ መንግስቲ ክንፈሊ ከምኡታት ገለ ንኣሽቱ ነገር ክግበር ዝከኣል እንተደኣ ኮይኑ ክቡር ፕሮፌሰር ይቐኒየለይ طبعا او معشو ثانك يو عقباي بروفيسور جرماي اي ثينك بشم از بورد ناي حوار ابولوجي حاتتي وي ار سوري كا شدشت ساعات ربعنا حزناكا اب كالئ غزيه نت مدرخان حتى المسن توديس ناي غرغشا غزيه اي نيرو نسلا عقلخا نسلا غزيخا يغنيلنا ان سينسر ابولوجي ተጋዳላይ ሕሩይ ኣብዚ ዕድሜኻ እዚ ከዓ ስጋዕ ሕጂ ን6 ሰዓትን ርብዕን ምፅናሕካ ኣይ ቴክ ፕራይድ ፅላል ኮንካና ኣምሲኻ ኣለኻ ሞራል ኮንካና ኣምሲኻ ኣለኻ ዊ ኦነር እዩ ኣብ መወዳእታ ግን ፕሮፌሰር ግርማይ ለጋስ ዝኾነ ንፅባሕን ንሓይልታት መርሕን ቀያሕቲ ዕምባባ ናብ ግምት ዘእተወስ ኣም ፕራውድ ኦፍ ደም ኣብዚ መድረኽ ናይ ሓርነት ኢልካ ክትጉሂለ ይኮንኩን ንስለ ሓበሬታኻ ግን 80 ካብ 100 ፅባሕን መሪሕን ዝነበርና ወይ ዝበረቐ ፀሓይና ኢልና ወይ ከዓ መብዛሕቶም ከዓኒ ነቲ ስርዓት እዮም ዝድግፉ ዘለዉ እቶም ውሑዳት 20% እታ ተኣሽሙኻ ተቐቢልና ኣለና ብዝተረፈ ፅቡቕ ምሸት ኢና ምሲና ኣይዝዋል ራዘይን ቢሮይን ሒዘ ክመሃር እየ ምስየ ቴንክ ዩ ቨሪ ማች ثانك يو معشو ثانك يو او امينو يا عباي أنون لعلم مسجنا كالك كبلوز ذلي يلن بطعمي بروفيسور جرماي بفلاي ون تي عقباي مسحتتك نابززلو عبيد سباتن كبراتن سي قدي فيهم كيد اي كلني كقصلي مبالكا بطعمي عبي اخبروت نتجزا بزد ماني نعاقها لعل مسجنا فرك قبل الكافتو مالتي وبتوسخون كمسجنا كاز ذلي إزجازا خمتي شمو ذات نحبرا نقحتنا إرتراوين كبنو مبالي لنا أبنو قبرو نايلو مشاد زقبر كاي أستواد سو بطعمي عبي نيرو ترأستي من البزحات أرتار استخدت كل سمينارات مغربايا كنت حستوغن ناي بحق عبين سفحن مهارن حستو حزكاس لزغاربكا
دقيمون لعل مسقانا يقربلك. thank you very much. شكرا. سلام أبو ناصر. أبو ناصر موجود معنا؟ يلا نسلمني. أما موجود؟ يلا أوكي شكرا. ما نايب حكي بتي زبرو أحوات حجي لك بناتي أقوات أزرع كريون كله شوعت ساعات جيرنا واجد شوعت ساعات الطعمي بفلاي نصاب أوروبا زورنو فرق اللي تحليفو خلي زخون مسانا مسحو بس يزبلك بروفيسور قرماي زي شو أتربعة تخين اللو عقباي نباش ريو ناخا ساعة أربعة تسمو الله بروفيسور قرماي إزي زحب خانا نويح جزي هيبكا سقيلو استدربي يكون حنقول زي برابر بطعمي نعنا عبد مرتو كوننا زخل هاجراوناتن أمان انتهي مخانو زفرقنا له مخمي جرا أنا مسحوي كمي جرا إيه أفكيريو نذكري كسسنا زخل سلزخونة تي أستمرو أنا بتعمي دس بلني قرماي كل 9:40 تزاريبكا بروفيسور قرماي مالتيو حوي قرماي زمي كيلكا 4 ساعات حوي قرماي زمي كيلكا 4 ساعات ربعن تزاريب ناي بحكي زي زبلوك نرلو قليل أيقونان ما بتعمي أخرعكم ناخم نزجزا أعجبكم دحان حضروا دحان أمسيو يعني لنا see you next week. اسكي بروفيسور قرماي كاك عقباي بروفيسور نحنا زيارة استبتعم سفيح سلزنا بزوح لو معلت كون خندي نايتي دردشان بلولو دحرت سمينار سي نتي زمسي سمينار قمقام قبرولو لومي خندي ناي عدل كلونا مخنياكو نوح ساعات سلتصنحنا نزمت زل عربي نزار استزياء العلنا ونندقنا تي زلو حسابات رئيتوتات كن وهابينا انت لأني تعيم كامالتيو كتفلو تصبغيو انت لأز تعم كوينو تلي كوينو جن تسقم يلم نايلومون بزوح كاب جيزيق اينا سريع ما دللا. thank you. اوكي سلام هدور بولو زرواي كلنا سلام هدور بروخ ليتي بروخ ليتي برهان ردا ايدو حفابيدو نيرو لو باري برهان ردا ايا برهان بمسودانا عندي خوينو جرماي مسودا كسجير هذا افان بحنساب قبل حراشي ايا برهان انت عارف دقيقه بلسكي حنسا عقباي قدمي مرحبا ايا حري بلاينا زي انتاي زبال بانل ديسكاشن تلمدنا صبوغي لومي مجلس عابة تمرتينا تمهيرنا تمرت لما انتايو بزوح چنفرات ناي كتع كفيتو سلازلو تمرتن رؤسو قد صالي يخون سلازي قنا نحناتي ناشنال ديبيت ناشنال ديسكاشنز بهالاي لمدنا ينالونا سلازي لومي مسرت ناي حادة حساب ممعبال وديقويو ندحري حجيقن كلتا سلسة سبات أربعة نبانل ديسكاشن تلمدنا يزحيش شعو يعمر قبل علي هاي انتلكتشوال تاشمو نتحتو انقصنا بلي خسرب يخيلي بولوا بو يعني أنا أنا فري استاذ برهان ردا برهان نمود داتا تزارب بل كله أنت نورهاني رمودلي نير نورهاني كيداني كا بزح زروانير مجن تعسونا لهم دردش هذه اللي غيركمنا زي عقب لا تبرمت يقولك سمعي برهاني خيداني كسمعي دلي والله انت تواب له امينو حجي تتواب له امينو